ኣይከኣልን፣ ኣይኮኑን እውን። ነቶም ጸለውቲ መንነታት እንብሎም በዓል ንዕኦም ብዘርኢ ወይ ነቲ ኣካል ናይዚ መንነት እዚ ዝኾነ መንነቱ ኣብ ሓደጋ ከም ዝወደቐ ዘርኢ ወይ ዘስምዕ ተግባራት ወይ ኣተሓሳስባታት ካብ ምዝውታር ምጥንቃቕ። እዚ ብኻልእ ኣዘራርባ መብዛሕትኡ ግዜ ብኣፍልጦ ይኹን ብዘይ ኣፍልጦ ኣብዚ ብዙሕ መንነታት ዘለዎ ኣህጉር ሰባት ብኣተሓሳስብኦም ንገለ ሰባት ኣብቲ ጸቢብ መንነታቶም ከም ዝሕጸሩ ወይ ከም ዝእሰሩ ይገብርዎም እዮም። ካብኡ ክወፁ ከም ዘይክእሉ ይገብርዎም እዮም። ከም ዝበሃል ከዓ ኣተሓሳስባኻ ጥዑይ ኣተሓሳስባ እንተደኣ ሃልዩ ጥራሕ እዩ ከዓ ካብዚ ጸቢብ መንነታቶም እዚ ከተውፅኦም እትኽእል። ስለዚ እዞም መንነታት እዚኣቶም ብጥንቃቐ ክረአዩ ኣለዎም። ምክንያቱ ጽልውኦም ከቢድ ዝኾነ ከምፅእዎ ዝኽእሉ ጸገም እውን ከቢድ እዩ። ማለት ኩሎም መንነታት ማዕረ ጽልዋ ኣለዎም ማለት ኣይኮነን። ኣየኖት መንነታት እዮም እቶም ዝያዳ ጸለውቲ፣ ኣስጋእቲ ወይ ብጣዕሚ ጥንቃቐ ክግበረሎም እንብሎም እንተ ደኣ ሃልዮም፣ ከም ናይ ቋንቋ መንነት፣ ከም ናይ ባህሊ መንነት፣ ከም ናይ እምነት መንነት፣ ከም ናይ መበቆል መንነት፣ እዚኣቶም ንገዛእ ርእሶም ብጣዕሚ ሓደገኛታት ስለ ዝኾኑ፣ እቲ ሰብ ኣብኣቶም፣ እዞም መንነታቱ እዚኣቶም ኣብ ሓደጋ ይወድቁ ኣለዉ ብዝሪኦም፣ ብዝመስሎ፣ ብዝስምዖ እውን ክኸውን ስለ ዝኽእል፣ ኣብዚኣቶም ከቢድ ጥንቃቐ ክግበር ይከኣል። ካልእ ምስዚ ተሓዋዊሱ ንገዛእ ርእሱ ኣየናይ ካብዞም መንነታት እዚኣቶም እዩ ኣብ ውሽጢ ሓደ ሕብረተሰብ ፍቕርን ሰላምን ከምፅኡ ዝኽእሉ፣ ኣየናት እዮም ከ ምንፅፃግ ክፈጥሩ ዝኽእሉ ክፍለጡ ዝከኣሉ ኣይኮኑን። ስለዚ ኩሎም ብጥንቃቐ ክተሓዙ ኣለዎም። ንምሳሌ ሓደ እዋን ኣፋቒሮምኻ ብሓባር ከቃልሱኻ ዝፀናሑ መንነታት ኣብ ውሽጢ ሓደ ስታይ ኣብ ሓደ እዋን ንገዛእ ርእሱ እቲ ናይ ፍቕሪ መንነት ዝነበረ ተሪፉ ካልእ መንነት ተላዒሉ ብካልእ መንነት እውን ክትሰሓሓብ ትኽእል ኢኻ ማለት እዩ። እዚ ንገዛእ ርእሱ ኣብ ፓኪስታንን ባንግላዴሽን ዝነበረ ካብ ህንዲ ክፍለዩ ከለዉ እምነት ጥራሕ እዩ ነይሩ ትብል፣ ኩሎም ሓቢሩ ዘቃለሶም ይፍለጥ። ፓኪስታን ምስ መስረቱ ባንግላዴሽ ኣብ ቋንቋ ተፈላለዮም። ሕጂ እንታይ ማለት እዩ እዚ? ቋንቋ ድዩ ዝያዳ ዘፋቕር? ሃይማኖት ድዩ ዝያዳ ዘፋቕር? በበቆል ድዩ ዝያዳ ዘፋቕር? ዘባእስ እዚ ብዙሕ ክፍለጥ ዝከኣል ኣይኮነን። ከምኡ እውን ኣብ ገለ ናይ ሓባር ስታይ ሃልዩካ ሓደ ካብ ዝተፈላለየካ ነገር ምስ ዝህሉ እውን እዚ እውን ኣብ ጸገም ክረአየካ። ንምሳሌ ኣብ ኩላ ጥራሕ ኣብዚ ስሉስ ዓለም ከይከውን እቲ ምሳሌታትና፣ ኣብ መንጎ ኢንግላንድን ኣየርላንድ እንተ ደኣ ሪኻ ኣብ ቋንቋ ሽግር የብሎም፣ ኣብ እምነት ግን ሽግር ኣሎ። ስለዚ እቲ ቋንቋ ኣፋቓሪ ኮይኑ ነቲ እምነት ክስታይ ከብሎ ኣይከኣለን። ኣብ ቋንቋ ኣብ ምስሓብን ኣብ ጸገምን ናይ ሽንፈንን ናይ ካልእን ብዙሕ ዝርኤናዮ እንተኣሽሙ ይኽእል። ከምኡ እውን ደቡብ ሱዳን እንተ ደኣ ወሲድና ኣብ ዳርፎር ዘሎ ኩነታት ሕጂ ኣብ እምነት ጸገም የለን፣ ዋላ ኣብ ሴክት እውን ኣይፈላለዮም፣ ኩሎም ሱና እዮም፣ ኩሎም እስላም እዮም። ግን እቲ ጉዳይ ኣብ ናይ መበቆልን ኣብቲ ናይ ኣውራጃ ወይ ናይቲ ዞና እንተኣሽሙ ኣቢሉ ማለት እዩ። ስለዚ እቶም መንነታት ብጣዕሚ ኣየኖት እዮም እቶም ኣፋቐርቲ ወይ እቶም ኣዋሰንቲ ኢልካ ክረኣዩ ኣይክእሉን። ስለዚ ብዛዕባ ክፋል መንነትናን ጸገማቱ ምዝራብ፣ እዚ ሽግር እዚ ኣብ ኩነታትና ዓቢ ቦታ ሃልይዎ ዘይኮነ፣ እዚ ሎሚ ንዛረበሉ ዘለና ከሎ ገና ሓደገኛነቱ ኣለሊና ግን ንምውጋዱን ኣፍልጦ ከነዕቢ ዝሓለነ እዩ እምበር፣ ስጋብ ክንድዚ ዝኣክል ዘሸግር ነገራት ተራእዩ ኣይኮነን። ግን ኣብዚ እዋን እዚ ኣብ ገለ መንእሰያታትና ብዙሕ ነዚ ዝኣመሰለ ነገራት ትርኢ ኢኻ። ዓቢ ጸገም ኢልካ ብዙሕ ስታይ ተብለሉ ኣይኮነን፣ ግን ከዓ ክእለ ዘለዎ እውን እዩ ካብ ምባል ኢና ከነቕርቦ ፈቲና። ስለዚ ኣብዚኣ ወዲአ ኣለኹ። ብሕፅር ዝበላ ብዓረብ ክብለን እየ እተን ዝበልክወን። طبعا هذه كانت مدخل للدكتور صالح جمع. فأنا بدأت بالهوية. ما معنى الهوية أو ما هي الهوية؟ الهوية هي الشعور بالانتماء لمجموعة من الناس بحكم الارتباط معهم بمشتركات مثل اللغة، الدين، المنطقة، القومية، العرق والثقافة وإلى آخره. مشتركات كثيرة في داخل المجتمع الواحد. وهذا الشعور بالانتماء يحدد من أنت، يجيب على سؤال من أنا أو من أنت أو من أنت. هل تتعدد الهويات داخل الهوية العامة الرئيسية؟ نعم، في هوية عامة رئيسية اللي هي هوية الوطن أو هوية دولة الوطن. فداخل هذه الهوية، يعني داخل هذه الهوية توجد هويات متعددة. يمكن، فعليه من هنا نقدر نقول إنه للفرد أن يكون له أكثر من هوية من خلال انتماءات مختلفة. إذا كان في انتماء للقبيلة، في هوية قبيلة، انتماء للقومية، عنده انتماء للغة، عنده هوية لغوية، فله أكثر من هوية في إطار الهوية الوطنية العامة. هل تعدد الهويات هي مشكلة؟ تعدد الهويات عندما تكون الهوية الرئيسية أو الهوية الوطنية هي الهوية المسيطرة والكل يشعر بالانتماء إليها، كل الهويات الأخرى الجزئية تنصهر داخل هذه الهوية وتمارس خصوصياتها بحرية، فعليه لا توجد مشكلة في هذه الحالة. لكن إذن متى تكون الهوية الجزئية مشكلة وتتحول إلى هوية قاتلة؟ في حالة إنه يعني كل شيء على ما يرام، إنه الهوية الوطنية مسيطرة، قد نقدر نقول إن الهويات الجزئية أو الهويات يعني الجزئية التي تم ذكرها هي تعتبر إنه هي بستان في يعني ورود في بستان واحد، فتكون جذابة من حيث اللون ومن حيث الرائحة، ولكن متى تكون مشكلة؟ في حالة ضعف الهوية الوطنية الجامعة. في حالة ضعف الهوية الوطنية الجامعة، الهويات الجزئية تتحول إلى هويات أو جزء أو واحد أو أكثر من واحد من الجزئيات، من الهويات الجزئية تحاول أن تتحول إلى الجزئية الرئيسية، وهنا ترفض أو تنفي الهويات الأخرى، والهويات المنفية يكون لها رد فعل دفاعا عن هويتها، فتنشب نزاع بين الهويات، والنتيجة أو الحصيلة النهائية قد تكون حروب أهلية، وهذا رأيناه في لبنان، وأيضا نراه في سوريا بعد ما أن كانت الهوية السورية هي المسيطرة. في الآونة الأخيرة أن الهوية السورية اللي كانت المسيطرة واللي كانت يستظل تحتها الهويات الأخرى بدأت تتحول إلى هوية لطائفة معينة، فبالتالي ردود الفعل كانت أن الكل يدافع عن هويته، ووصلت سوريا إلى ما وصلت إليه. أيضا اليمن أنه يعني في زوال الدولة الوطنية وفي ضعف الهوية، طبعا عندما تزول الدولة الوطنية تزول الهوية الوطنية، فهنا يعني عمرهم كانوا بيعيشوا الزيود والشافعيين مع بعض، لم يحد، يعني لو قارناهم بالدول الأخرى أو التي تعاني من مشاكل الطائفية لن تكن في اليمن، ولكن اليوم تحولت إنه جزء من هذه الهويات حاول أن يكون الهوية الرئيسية والهوية المسيطرة، وردود الفعل كانت الحروب الأهلية التي نراها حتى اليوم. طيب، كيف يتم تجنب صراع الهويات داخل الوطن الواحد والعيش بسلام ووئام؟ هل في إمكانية؟ نعم، في إمكانية. نعم، وهذه يعني من ضرورة، يعني نعم، ويجب أن نتجنب صراع الهويات، هو ضروري جدا أن نتجنبه. وكيف نتجنبه؟ أولا، الاعتراف المتبادل بين الهويات، وبين الهويات وتركها أن تمارس خصوصياتها، يعني في ظل حرية تامة، ودون إقصاء ودون السيطرة عليها. وأيضا اعتراف هذه الهويات ببعضها البعض هو مهم جدا. فعندما تكون في الاعتراف متبادل، فهناك الكل يعرف، يعني حريته تعني صيانة حرية الآخرين، وحرية صيانة الآخرين تعني أيضا صيانة حريته أو هويته الخاصة، فبالتالي قد لا تكون في، بالطبع لا تكون في مشكلة، ليس قد لا تكون في. والمهم بل الأهم هو يعني لتجنب هذه المسألة هو بناء دولة وطنية قوية ينتمي إليها الكل، ويكون له فيها حقوق وواجبات متساوية وتأمنها له الدولة. الشيء الثالث، انصهار كل الهويات الجزئية في الهوية الوطنية، أي في هوية الدولة، مع الحق ممارسة كل هوية جزئية خصوصيتها بالحرية والمساواة دون تمييز. هنا طبعا ممكن أن نتجنب. النقطة الرابعة، أيضا يجب أن نتجنب ممارسات أو التفكير التي تولد الإحساس بأن هوية الآخر، أو هويته، الهويات المؤثرة للآخر تواجه الخطر من قبل مجموعة أخرى أو من يفكر هذا التفكير. وهذه الهويات طبعا الهويات المؤثرة، لماذا يعني أنا أركز فيها؟ لأنه هذه الهويات هي يعني شديدة الاشتعال زي ما يقول، فبالتالي يجب أن نتجنب الخدش في هذه الهويات من خلال ممارسات أو تفكير، أو من خلال أي عمل يولد الإحساس في الإنسان أنه هويته المؤثرة الخاصة به أنه هي في خطر. يجب أن لا يحس بهذا الإحساس. وإيش هي هذه الهويات المؤثرة؟ لأن ليس كل الهويات هي واحدة تأثيرها. الهوية اللغوية، الهوية الثقافية، والهوية العقائدية، هذه الهويات هي من الهويات الذي شديدة الحساسية، فيجب مراعاتها بكل. فهنا أيضا ممكن إعطاء أمثلة. وأيضا هذه الهويات الهويات المختلفة، لا ندري أي هوية هي جذابة للوحدة، ولا ندري أي هوية هي يعني قابلة استخدامها للفتن وللنزاعات، لأنه قد نرى هوية معينة يعني تكون يعني توحد ما بين أصحاب الهويات، وفي آن آخر قد لا توحدهم، أنه هوية أخرى تظهر أنه تشتت وحدتهم. وهذا ما رأيناه عند استقلال باكستان، أنه بنغلاديش وباكستان كانوا مع بعض، كانت تربطهم الهوية العقائدية والهوية الدينية اللي هو الإسلام، وبالتالي بعد ما أن انفصلوا أيضا لم يوحدهم هذا الشيء، بل إنما ظهرت صراع على، لا يمكن يسارعوا في الإسلام لأنه كلهم مسلمين، لكن ظهرت صراع اللغة، فبالتالي هنا أصبحت اللغة يعني المشكلة. أيضا في الناس إنه عندهم هويات مشتركة، لكن تجدهم إنه يتنازعون، لأنه لا يكفي أن يكون عندك هوية أو هويتين مشتركة، قد هوية واحدة قد تعطل الأمور، مثل ما نراه في إنجلترا وإيرلندا، لهم يعني اللغة هي الإنجليزية واحدة، فبالتالي خلاص كفى، ولكن الوضع وليس هكذا، لأنه ظهرت هناك هوية دينية، يعني بروتستانت وكاثوليك، فبالتالي الهوية المشتركة الأخرى التي كانت لديهم لم تأمن لهم الوحدة. وفي السودان أيضا، لو رأينا أنه ما يجري الآن اليوم في دارفور أو ما كان يجري في دارفور قبل بضعة سنوات، أنه يعني إذا كان رأيناهم من ناحية الدين ما في مشكلة، كلهم مسلمين وكلهم سنة، وكلهم أيضا معظمهم من طائفة واحدة، يعني من الأنصار تقريبا. لكن هذه يعني لم تكبح جماح النزاع، لا، ظهرت أنه من تغذي جماح النزاع، ظهرت أنه في المنطقة أو العرق. فبالتالي من هنا نقدر، يعني يتراءى لنا أنه كل الهويات والمشتركات ليس هم بشيء واحد وبمقياس واحد، فيختلفوا باختلاف الزمان والمكان أيضا. وأنا أكتفي بهذا القدر من المداخلة، كانت طويلة. شكرا يا ግርማይ። عفوا. لو سمحت، ريكورد طويل له، واقف المسجل، ما قاعد يسجل قبل ما يبدأ الدكتور. أوكي. شوف، صلاح موجود ولا ما موجود؟ Thank you. Thank you. ኦኬ፣ ጀሚሩ ኣሎ ግርማይ ሕጂ። ኦኬ፣ go ahead. ኦኬ፣ ኣነ ወዲኤ። ኡስታዝ ዶክተር ሰላሕ፣ ካብዚ ቀፂሉ ዶክተር ሰላሕ ነቲ ሒዝዎ ዘሎ ምስዚ መእተዊ ናተይ ዝተተሓሓዘ ኮይኑ ኣብ ፖላራይዜሽን ዘተኮረ ክኸውን እዩ። ስለዚ እቲ መድረኽ ንዶክተር ሰላሕ ይገድፈሉ። شكرا أستاذ ግርማይ። أنا عاوز أعمل screen share، فأعملنا co-host. ኦኬ። أنت برضو co-host يا دكتور. لا، لا، بس ما شايف. لو أنا co-host، السكرين شير حيظهر عندي. والله. لا، موجود co-host. Co-host, you are co-host. I don't know where is the screen share then. Okay. عندك بالأخضر، الظاهر عندك الشير بالأخضر. لا، لا، ما ظاهر. ما هو ده المشكلة. ما عندك في، أنت داخل باللابتوب؟ إيه، باللابتوب داخل، ما قاعد أشوفه. ما قاعد تشوف الشير سكرين بالجرين كده. Screen share is not in here. ممكن كده أعمل unshare and share، أبو ناصر؟ والله ما عندي، ما جاي معي هنا. الظاهر معي شير، لكن ما شير. ما عندي مادة شير هنا. Really? يلا، واصل المشكلة إن شاء الله. Yeah, a bit difficult لأنه من غير الباوربوينت. ما في طريقة؟ دكتور، السكرين شير موجودة في النص. أيوة، لا، لا، أنا بعرف، لكن باللون الأخضر. ما شايفه. السكرين شير موجودة في النص. لا، لا، I know it, I know it. أنا ما شايفه. هو قاعد يقول ما شايف، هو قاعد يقول ما شايف الدكتور. ما موجود خالص. أيوة، في سكرين بتاعته. بدل تتعطل يا جماعة، الدكتور يطلع ويدخل من جديد، يمكن تظهر له بعدين. أيوة، أوكي، إبراهيم، أعتقد يمكن I will leave and Yeah, I think that's the best way. Thank you. Thank you, Ibrahim. أبو ناصر. أيوة، أستاذ جرماي، معك. كلامي ده كله ملح، ما مسجل؟ لا، مسجل، مسجل في اللايف في الفيسبوك. في اللايف في الفيسبوك، صلاح دكتور بشير. أوكي. الآن رجع الدكتور. يمكن الكوهوست الكتار ديل يشيلهم، ممكن أنا شيلني، وممكن يكون هذا عامل مضايقة. ممكن أنا تشيلني يا صلاح لو عاوز كده. ممكن. ما في إشكالية. أيوة، حسه ظهر. الكوهوست كلهم شيلنا. حسه ظهر. حسه ظهر. أوكي. شكرا أستاذ إبراهيم. ظهر. الكوهوست كلهم شيلنا. حسه عمل لي كوهوست. نعم. معلش، معلش يا جماعة، نحن عندنا إشكالية تقنية يبدو. أبو ناصر. أيوة. عملني هو، أنا عملني هوست وأنت أطلع وخش من جديد. أوكي. يا دكتور، أنا طلعني برضه لو عاوزين، يعني ما مشكلة. ممكن أنا هوست وأطلع. لا، لا، أنا كمان طلعني، يعني خلي جماعة الأوريجينال يعملوا هوست. If you want. لا، لا، أنا كمان طلعني، يعني خلي جماعة Sorry. خلاص، أنا حأبدأ من غير السكرين. ما جاء عندك؟ ظهر واختفى. ففي مشكلة في، I don't know. فما مشكلة. ما جاء عندك؟ ظهر واختفى. ففي مشكلة في، I don't know. فما مشكلة. بعدين في ايكو، جرماي ايكو له بدي. في مشكلة في. ماما. Du komt haar? Ja. Ja, لسه haar كله. معلش، الآن يمكن تبدأ دكتور صلاح جميل. والله. الآن في صلحنا الإشكالية التقنية. لا، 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 للأسف اختفى برضو. أنا محاولة واحدة أخش من كمبيوتر تاني، إذا ما اشتغل نبدأ. معلش يا أخوانا. خلاص، ما. እሞ ገለ በሉ ስጋብ ዝመጽእ እስከ። ኣነ እኳ ዓረብ ኣይሰማዕኩኹምን፣ ግን እቲ ናቱ ፓወርፖይንት ነዚ ማነጀር ሒዝዎ ዘሎ ናይዚ ዙም ሚቲንግ ተሰደዶ ይኽእሎ ድዩ? እሱ ሼር ክገብሮ እቲ ዘመሓድሮ ዘሎ ነዚ ኣኼባ። ሕጂ ወፂኡ ኣሎ። ደሓን ካሊእ ኮምፒውተር ገይረ ክኣቱ እየ ኢሉ ኣሎ እሞ ክንሪኦ ኢና ተርኢ። ዳሕራይ ስላይድ ስለ ዝኾነ ከዓ ምንቅስቃስ ከድልዮ እዩ ኩሉ ግዜ እሱ ክዛረብ እንከሎ ማለት እዩ። ስለዚ ባዕሉ ተገበሮ ይሓይሽ። ኣሃ፣ ሕራይ። ኦኬ። أستاذ إبراهيم قدم، ازيك؟ إبراهيم. السلام عليكم أستاذ قرماي. الله يسلمك. هو عاش من سمع صوتك. المحاضرة بتاعتك هو المفروض أنت لوحدك تاخد يوم والدكتور صلاح ياخد يوم يعني. لأنه الشيء اللي أنت قلته ده ذاته عاوز اسمه إيه يعني. لأنه كانت حصة في علم الاجتماع وعلم السياسة. يعطيك العافية، ما قصرت. لكن ما بعرف أنا المحاضر نفسه إيش خليت، ما بعرف أنا. السلام عليكم باشمهندس إبراهيم، كيف أخبارك؟ هلا، هلا، هلا. أوه، أبو سارة، كيف الحال؟ كيف أخبارك؟ أستاذ قرماي، محاضرة ሂብካ ነርካ ኣለኻ። مرحبا، مرحبا. كيف أخبارك؟ الله يسلمك، ጽቡቕ። إبراهيم. ረሲዕካኒ እኮ እታ መፅሓፍ ረሲዕካኒ። ኢብራሂም፣ ኣይተከባብረልና ኢኻ ንግርማይ፣ ምናልባት ዳሕራይ ከዓ ክስታይ ከይኮነና። ኢኻ ኣተዓባቢ ኣቢልካ ኣለኻ ኢብራሂም። ሰላም ደቂ ዓበይቲ ኩልኹም፣ ንፈትወኩም፣ ነኽብረኩም፣ ዘይሰማዕናኩም ዘለና። ተመሊሱ ኣሎ ጋሻና። ዶክተር ሰላሕ ተመሊሱ ኣሎ። ብርሃነ ረዳ እዩ። ብርሃነ፣ እንተ اليوم كوكا እንታ ሽሙ ነይሩ ነው። ወሰዶ ማይ። بعد كده خلاص يعني. دكتور صلاح جمع. دكتور صلاح؟ ኣይመፀን። ኣይመፀን። ተመሊሱ፣ ተመሊሱ፣ ኣትዩ ኣለኹ። ኣዎ፣ ኣትዩ ኣሎ፣ ኣትዩ ኣሎ። ኣትዩ ነይሩ። ወደ ወሪድና። ብርሃነ፣ ሰዲደልካ ኣነ ዶ ትማሊ ሰዲደልካ። ተቐቢለዮ፣ ተቐቢለዮ። ኦኬ። عملوا كو-هوست للضيف صلاح. ها؟ عملوا كو-هوست. إبراهيم قدم. خليه يفتح المايك بتاعه. ሓሰን ኢብራሂም፣ እቲ መፅሓፍ ዝበልካዮ ዳሕራይ ዘክረኒ ኢኻ። ኦኬ፣ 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 ኦኬ ሓቢቢ። ረሲዐ። ብርሃነ ረዳ ደኣ ብዛዕባ እቲ ናይ ዩናይትድ ኔሽን ቅድም ዘይጠልብዎ እዚኣ። ድሕሪ ሰብዓታት ሰብ ብዙሕ ኣይዝክርን እዩ። دكتور صلاح جمع. ኣያ ግርማይ፣ በቃ። دكتور صلاح. መዓልቲ ብቻ ጥራሕ ክትበልዕ ክትነብር። ፋሕ ኣብለካ ኣሎ። دكتور صلاح، افتح المايك. ፋሕ ኣብለካ ኣሎ። أعمل التانيين كلنا mute. أبو ناصر. ايوه، معكم. ممكن، طيب، أنا ما أرسلت لك الباوربوينت، ممكن تعمله أنت شير؟ كده؟ ما جاتنا حاجة هنا. لا، في الواتساب أرسلت لك. ጋሻ ካብ ሱዳን ድዩ? ካብ ሱዳን? في الواتساب؟ يا دكتور، لو عملك host, I don't see why you can share it. I know, I know يا إخوان، أنا I have been doing all this all the time، يعني، so. That screen ይረኣይ ኣሎ፣ that's why. خلاص، أوكي يا إخوان، أنا حأبدأ السكرين. تفضل. من غير السكرين حيكون صعب، ولكن I will just go ahead، يعني. أوكي، أوكي. Better. أيوه، أيوه. إذا كان لحقنا، هو يحاول وأنت واصل. أيوه، أيوه. طيب، شكرا، شكرا أستاذ ግርማይ للمدخل. ክሕግዘካ ክእል ድየ ዶክተር? እንድሕር ናባይ ሰይድካያ ማዕረ ማዕረ ኢኻ ኔክስት ኔክስት እንዳበልካ ንዋላ ክኸይድ። ኦኬ፣ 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 ግርማይ። ዮሃንስ። ኦኬ፣ ናብ ዮሃንስ ስደዳ። Alright. ኦኬ። ቴክኖሎጂ ሽግር እዩ ሓደ ሓደ ግዜ። Meantime, واصل يا دكتور عشان الزمن. أيوة، صحيح. ኦኬ፣ እታ ፋይልካ መፅያትኒ ኣላ ሕጂ። እዋ። ኦኬ፣ ጥራይ ኣክሰስ እንድሕር ሂቦምኒ። انسب. أبو ناصر، أعمل co-host ليوهانس. أيوة، أنا فتش يوسن. هو فوق قاعد. ኢልካኒ ኣለኻ? ዮሃንስ። ስለ ሓንሳብ ዮሃንስ። أيوة. ኦኬ፣ تفضل. ኦኬ፣ ሕጂ እየ መፅያ ኣለኹ። ብርሃነ ረዳ እውን ኣብዚ ብዙሕ ክሕግዝ ይኽእል እዩ እኮ፣ ኣብዩ እምበር። ኦኬ። ወሪድዎ ኢደ እግሪ ዘይብሉ። Alright. መፅያ ኣላ ሕጂ። أستاذ ዮሃንስ፣ يا ريت عليك الله يا جماعة كلنا እንድሕር ማይክ ዓፂናዮ፣ ምክንያቱ ተሽዊሽ ይግበር ስለ ዘሎ፣ يا ريت كل الناس تقفل المايكات. ኦኬ፣ ኦኬ፣ የቐንየለይ ዮሃንስ። أولا نعتذر لهذا التأخير. فشكرا الأستاذ ግርማይ، كانت مداخلة جيدة، يعني، فهي بتساعد يعني الموضوع حنتطرق عليه، يعني. فأنا حسا ما حتكلم في موضوع الهوية، لأنه ግርማይ شرح كافي، يعني. فأنا ححاول أطبق، يعني، هذا المفهوم إلى المضمون الإريتري. فكما شرح الأخ ግርማይ، يعني، المسألة تبدأ، يعني، أو المشكلة تبدأ عندما الهوية الجامعة تكون ضعيفة، قال. ففعلا هذا الملخص، يعني. فأنا حقول لإيه مثلا الهوية الوطنية الإريترية الجامعة أصبحت ضعيفة. فده هو حيكون تركيزي في الموضوع هذا، يعني. فالعنوان هو الاستقطاب المجتمعي في مضمون الإريتري. فأنا خطيت شوية نقاط هنا ممكن تلخص المحاضرة، يعني. فنحن الإريتريين عندنا مشكلة، يعني، لما نبدأ في مشروع يجمع، يهم الجميع، ما بنبدأ مع بعض. وده طبعا، يعني، نتيجة للانقسام الموجود، سواء كان في الجهات السياسية أو المجتمع بأكمله، يعني. فإذا بدأنا مع بعض، أكيد حنشتغل مع بعض، يعني. وإذا اشتغلنا مع بعض، يعني، حيكون في مفهوم مشترك. والمفهوم المشترك ما يجي إلا بالعمل الجماعي، يعني. فمثلا مثل هذه المحاضرات مهمة، تجمع الجميع. وإذا في مفهوم مشترك، حيكون يعني الاتحاد أو وفاق في الهدف. وطالما اتفقنا في الهدف، ما ضروري نكون كلنا كتلة واحدة، وإنما حنعمل لهذا الهدف. يعني الأمور تسير بطريقة سليمة معناتها. فحس أنا ነዚ ኣሕፂር ኣቢለ ክትርጉሞ እየ። እቲ ግርማይ ፅቡቕ መእተዊ ሂቡና፣ እንታይ ማለት እዩ መንነት፣ እቲ ዝተፈላለየ መንነታት ዘሎ ገሊፅዎ። ኩሉ ግዜ ፅቡቕ ክኸውን ይኽእል። መዓስ እዩ እዚ መንነት፣ ዝተፈላለየ መንነታት ብሓንሳብ ክሰርሕ ዘይክእለሉ እውን እታ ኣካቢት ሃገራዊት መንነት እንተደኸመት ኢሉ፣ እሳ እታ ኣገዳሲት ነጥቢ እያ። ንሳ ድማ ንምንታይ ትደኽም ዝብል ሕቶ ንዑ ኢና ክንምልስ ሎሚ፣ ኣብ ናይ ኤርትራ፣ ምስ ናይ ኤርትራ ኣተሓሒዝና ማለት እዩ። ሕጂ ኣነ ዘን ኣብታ ፓወርፖይንት ትርእዋን ዘለኹም ንዓን ኣገደስቲ ኮይነን እየን ዝስምዓኒ። ኩሉ ግዜ እቲ ሽግር ዘጓንፈና ዘሎ ብሓንሳብ ኣይንጅምርን ኢና። ኣብ ዓበይቲ ነገራት ነቲ መጻኢ ናትና ኣው መጻኢ ናይ ሃገርና ዘግድስ ዓበይቲ ነገራት ሲ ብሓንሳብ ኣይንጅምርን ኢና። ብሓንሳብ ዘይንጅምረሉ ምኽንያት ድማ እቲ ሕብረተሰብ ተፈላልዩ ስለ ዘሎ እዩ። እቲ ፖለቲካዊ ጉጅለታት ኮነ እቲ ሕብረተሰብ ተፈላልዩ ስለ ዘሎ ብሓንሳብ ክጅምር ድልየት የብሉን። ብሓንሳብ እንድሕር ዘይጀመረ ከዓ ናይ ሓባር መረዳእታ ከመዕብል ኣይክእልን እዩ። ናይ ሓባር መረዳእታ ድማ እንተዘይብልካ ኣብ መጨረሻ ኣብ ዓላማ ክትሓብር ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ። ያኒ ኣብ ዓላማ ድማ እንድሕር ሕብረት እንተዘየሎ ብሓንሳብ ንክትሰርሕ ኣሸጋሪ ይኸውን ማለት እዩ። ኔክስት። እወ፣ ሕጂ እቲ ኣውትላይን ናተይ፣ ያኒ ده هو النقاط اللي عاوز أتكلم عنها. هي النقطة الأولى، الأخ قرماي، يعني، صراحة غطاها يعني، بمستوى جيد، فأنا حأمر على، يعني، حتغطاها. فاثنين، أنا عندي زي ثلاثة سؤال مثلًا. السؤال الأول يقول، يعني، لماذا لم نعمل مع بعض؟ والسؤال الثاني، لماذا أهمية العمل الجماعي معناتها؟ والسؤال الثالث، كيف نعمل مع بعض؟ يعني، فدي النقاط اللي حتكلم فيها، ويعني مجرد مش عشان أنا عندي أكثر علم، الناس هنا كلها متخصص، يعني، خبرة عندها وشاركت في النضال، فمجرد نقاط لإثارة النقاش معناتها. ነጥብታት ሒዘን ቀሪበ ዘለኹ፣ እታ ቀዳመይቲ ኣብ ናይ መንነት ግርማይ ጽቡቕ ገይሩ ተዛሪቡ፣ ጽቡቕ ገይሩ ገሊጽዎ እዩ። ሕጂ ሰለስተ ነጥብታት ተሪፈን ኣለዋ ማለት እዩ። እታ ሓንቲ፣ ንምንታይ ኢና ብሓንሳብ ክንሰርሕ ክኢልና ዘየለና? ነዊሕ ግዜ ብሓንሳብ ክንሰርሕ ኣይከኣልናን። እንታይ እቲ ሽግሩ ማለት እዩ? እታ ካልኣይቲ ድማ ኣድላይነት ናይ ብሓንሳብ ምስራሕ፣ እታ ሳልሰይቲ ድማ ከመይ ጌርና ብሓንሳብ ክንሰርሕ ንኽእል ዝብል። እታ መጨረሻ ነጥቢ እንታይ ማለት እዩ? እዚ ከምዚ ሜቶዶሎጂ ማለት እዩ። ከመይ ጌርና ብሓንሳብ ክንሰርሕ ንኽእል ትብል እያ። ኔክስት፣ ኔክስት። ኦልራይት። حسا نحن حنبدأ في الاستقطاب المجتمعي. الاستقطاب المجتمعي تعريفه، يعني، yep, thank you. أيوة. فباختصار شديد، الاستقطاب المجتمعي معناته في تميزات أو في عمل، يعني، لا يوجد عمل مشترك بين مكونات المجتمع أو كمان بين الجهات السياسية أو كمان الجهات المثقفة وإلى آخره. فهو الاستقطاب ما معنى أنه في فرق أو عدم توافق في القضايا، إنما هو عدم الرغبة، عدم الرغبة للعمل مع بعض يعني. وله مسبباته طبعًا. فمثلًا الاستقطاب يكون ما بين الجهات السياسية، الاستقطاب ممكن يكون ما بين الفئات المثقفة، أو كمان الاستقطاب يكون ما بين المجتمع بأكمله يعني. فحسن احنا نرجع ونقول، هل الظواهر هذه موجودة في العمل السياسي الإريتري؟ الإجابة هي نعم. الإجابة هي نعم. فمثلا أنا حأجيب مثل أو example، ما للحصر، ولكن عشان نوضح أكثر المفهوم هذا يعني. فمثلا لما حصل المؤتمر في أواسا، كان مؤتمر كبير وكان في طموح كبير فيه، كل ما شارك فيه، كل ما شارك فيه، وبالعكس بدأ شنو؟ يعني مسببات ما موجودة، هي مجرد أحاسيس معناتها. فده سبب في مشكلة يعني للسير إلى الأمام يعني. بنفس المستوى عشان نكون عادلين يعني، حس بعد 11 سنوات مثلا حصل المؤتمر بتاع يأكل أو حركة كفاية، هو كمان يعني لا بأس، يعني كان عدد كبير. أنا ما قاعد أقارن الاثنين، ولكن قاعد أدي مثال، يعني برضو حصل شنو هنا؟ عدم التجاوب، أو كمان هنا يعني إنه مثلا هذول مين؟ دائما نفس التساؤل الموجود يعني. دي ظاهرة غير سليمة. هذا هو المفهوم الاستقطاب، لأنه بدل يعني يكون في استعداد للعمل الجماعي، فئة معينة تبدأ تشوش يعني. فالاستقطاب ده موجود في كل الجهات، وبالتالي المجتمع يعني غير قادر للتحرك إلى الأمام ولا لإنجاز يعني. እዚኣ ኣሕፅር ኣቢለ ክገልፃ፣ ፖላራይዜሽን እንታይ ማለት እዩ? ወይ ድማ ሕብረተሰብኣዊ ፍልልያት። ሕብረተሰብኣዊ ፍልልያት ክንብል እንከለና ኣብ ናይ ርእይቶ ፍልልይ ኣይኮነን። ሕጂ ንኣብነት ንሕና ኩላትና እንታይ ኢና ንብል ዘለና? እቲ ዓላማ ናትና ከመይ ጌርና ለውጢ ይመፅእ ኣብ ኤርትራ፣ ከመይ ጌርና ዲሞክራሲያዊ ስርዓት ኣብ ኤርትራ ንሃንፅ ዝብል እዩ። ሕጂ ኣብ ዓላማ ፍልልይ የለን። ምናልባት ኣብቲ ኣገባብ ፍልልይ ክህሉ ይኽእል፣ ግን እቲ ኣሸጋሪ ኮይኑ ዘሎ እቲ ዝተፈላለየ ፖለቲካዊ ጉጅለታት ኢቭን እቲ ሕብረተሰብ ብምሉኡ ተፈላልዩ ዘሎ፣ ብሓንሳብ ክሰርሕ ክኢሉ የለን። እዚ እዩ እቲ ዝበሃል ሕብረተሰብኣዊ ምፍልላይ። እሱ ድማ ብጣዕሚ ኣሸጋሪ እዩ። ምክንያቱ እቲ ሕብረተሰብ ፍልልይ እንተዘየለዎ፣ ፍልልይ እንተለዎ ሓቢሩ ክሰርሕ ኣይክእልን እዩ። ሓቢሩ እንተዘይሰርሐ ድማ ኣብ ናይ ሓባር ዓላማ ክበፅሕ ኣይክእልን እዩ ማለት እዩ። ሕጂ ኣነ እዚ እቲ ቀንዲ ኣሸጋሪ ኮይኑ ዝርእዮ፣ ክንዛረበሉ እውን ኣድላይ እዩ። ብከምኡ ምክንያት ኢና ከዓ ነዚ ኣርእስቲ ኣምፂናዮ ዘለና ማለት እዩ። እቲ ፍልልያት ኣብ መንጎ ፖለቲካዊ ጉጅለታት ክኸውን ይኽእል፣ ኣብ መንጎ እቶም ምሁራት ክኸውን ይኽእል፣ ኣብ መንጎ እቲ ሕብረተሰብ እውን ክኸውን ይኽእል እዩ። ሕጂ እዛ ነጥቢ እዚኣ ኣነ ንድሓር ንዲስካሽን ክሓድጋ ማለት እዩ። ኔክስት ግርማይ፣ ኣሚን ዮሃንስ። ኦራይት፣ ነዚኣ ናይ ኣይደንቲቲ ክሰግራየ፣ ግን ቁሩብ ኣብዛ ናይ ኤሪትሪያን ኣይደንቲቲ ብኣ ክዛረብ ምፈተኹ ማለት እዩ። يعني الهوية الوطنية الإريترية يعني مرت بتحديات، يعني ممكن نلخصها في ثلاثة مراحل، وهي المرحلة يعني ما قبل الثورة، يعني مرحلة 1941 ل 61، كان في نضال سلمي، وفي النهاية يعني الناس اللي كانت بتطالب باستقلال إريتريا يعني كانت أقوى، وحتى وصلت يعني نقدر نقول حل وسط، وهو الحكم فدرالي يعني. فهنا نقدر نقول الهوية الوطنية الإريترية انتصرت يعني. مرحلة النضال معروف للجميع، يعني كانت مرحلة صعبة وتحدي كبير، لكن الثورة الإريترية مهما كانت الانكسارات، في النهاية حققت النصر، وبرضو الهوية الإريترية يعني ثبت، يعني أثبتنا الهوية الإريترية نقدر نقول. ما بعد الاستقلال واجهنا تحدي أكبر ما توقعنا كله. فمثلا يعني بعد الاستقلال كانت فرصة يعني للمصالحة ويعني تكون إريتريا دولة مستقرة، ولا لا، هذا لم يحصل. لا، يعني لأنه، ولا أحتاج أقول لإيه، لأنه أنتم متابعين كلكم. فهذا ما حصل بعد التحرير هو السبب الاستقطاب في المجتمع، لأنه في يعني حصل تمييز، وده حنتكلم فيه يعني. فغياب سيادة القانون تسبب في أشياء كثيرة يعني. يعني من ضمنها اللي بنعرفها كلها، انتهاكات حقوق الإنسان والاختفاء وإلى آخره. برضو المعارضة الإريترية لم تساعد في هذا يعني، لأنه ما كانت تعمل مع بعض يعني، وهذا برضو عارفينه جيد. فبعد الاستقلال يعني الهوية الإريترية الوطنية الجامعة واجهت أكثر تحدي، وحصل الانكماش يعني. واليوم اللي قاعد نشاهده يعني التكتلات يعني على حساب هويات مختلفة، يعني هويات مختلفة. ኣብዚኣ እንታይ ክብል ምፈተኹ፣ ግርማይ ጽቡቅ ገይሩ እንድዩ ገሊጽዎ። ስለዚ ኣብቲ ናይ ኣይደንቲቲ ኢሹስ ኣብታት ክዛረብ ኣይኮንኩን፣ ግን እታ ሓንቲ ክብላ ዝደሊ፣ እታ ኤርትራዊ መንነት ኩሉ ግዜ ብዙሕ ሽግራት ኣጓኒፍና እዩ። ሰለስተ ፒሪየድ እንድሕር ርኢና፣ እታ ቀዳመይቲ ካብ 1941 ክሳብ 61፣ ኣብኡ እቲ ቃልሲ ሰላማዊ ቃልሲ ዝነበረ፣ ብዙሕ ሽግራት ነይሩ ከምቲ ትፈልጥዎ። ግን ኣብ መጨረሻ ኤርትራ ናፃ ሃገር ክትከውን ዝብል እሱ ዝያዳ ሓያል ነይሩ ክበሃል ከኣል እዩ። ናይ ካልኦት ዓበይቲ ሃገራት እውን ፅልዋ ስለ ዝነበረ፣ ብዝተኸኣለ መጠን እዚ ናይ ኢንዲፐንደንስ ብሎክ ዝነበረ ኣብ ናይ ፌደሬሽን ክበፅሕ ክኢሉ ማለት እዩ። እቲ ግዜ ብረታዊ ቃልሲ እውን ብጣዕሚ ብዙሕ ብድሆታት ነይሩ። ግን ኣብ መጨረሻ እቲ ፅንዓት ናይ ህዝቢ ኣብ ዓወት ክበፅሕ ክኢሉ፣ እታ ኤርትራዊ መንነት ንዓ እውን ኣብቂዕዋ ማለት እዩ። ድሕሪ ናፅነት ዝመፀ ብጣዕሚ ኣሸጋሪ እዩ። ዘይተፀበናዮ ዘይኮነስ ብከምዚ ደረጃ ኣይተፀበናዮን ማለት እዩ። ድሕሪ ናፅነት ዘጓነፈና ብሓፂሩ እንታይ ማለት እዩ? ግዝኣተ ሕጊ ይነበረን። ግዝኣተ ሕጊ እንተዘየሎ ድማ እቲ ኣካላት ናይ ሕብረተሰብ ኣብ ወከልቲ የብሉን ማለት እዩ። ወከልቲ ነይሮም እንተዝኾኑ፣ ወከልቲ ነይርዎም ዝኸውን ኣብ ናሽናል ፓርላመንት ኮፍ ኢሎም ሽግራቶም ምኸፈቱ ነይሮም ማለት እዩ። ኩሉ እቲ ሽግራት ኣብኡ ሪዞልቭ ምገበርዎ ነይሮም ማለት እዩ። እዚ ዕድል ኣይረኸብናን፣ ብኡ ከዓ ኢና ተበታቲና ማለት እዩ። ስለ ዝተበታተና ድማ እዚ ናይ ኣይደንቲቲ ኢሹስ መፂኡ ኣሎ ማለት እዩ። ናይ ኣይደንቲቲ ኢሹስ ስለምንታይ ዝመፅእ? ኣካላት ናይ ሕብረተሰብ መሰሎም ተጋህሲሱ፣ ከምኡ እንተ ስምዒት ኮነ ወይ ድማ ሓቂ፣ ኣብዚ ናይ ኤርትራ ሓቂ እዩ እውን። ስለዚ እሱ እዩ ኣብ እንታይ ሽሙ ኣብፂሑና ዘሎ ኣብዚ ፍልልያት። ንዕኡ ድማ እንታይ ሽሙ ክንገብሮ ኣይከኣልናን። ተረዳዲእናስ በበይንኻ ኮይንካ ኣብ ትበፅሖ ነገር የለን፣ ኣብ ዓወት ኣይትበፅሕን ኢኻ። እቲ ናይ ቃልሲ ተመክሮ ካብኡ ክንርድኦ ንኽእል ኢና። ግን ኤኒወይ ክሳብ ሕጂ ሚኒንግፉል ዝኾነ ናይ ሓባር ስራሕ ጌርና የለናን። ብኡ ከዓ እቲ ናይ ህዝቢ ኤርትራ ስቃይ ይቕፅል ኣሎ ማለት እዩ። እቲ ኦፖዚሽን እውን እታ ላስት ፖይንት ኣውሪዳ ኣለኹ። ንሶም እውን እቲ ዓላማ ናቶም ፅቡቅ እንከሎስ ብሓንሳብ ክሰርሑ ይከኣሉን ብኡ ከዓ ኢና ክሳብ ሕጂ ሓንቲ ነገር ክንገብር ኣይከኣልና ማለት እዩ። ኔክስት ግርማይ። ኦራይት፣ ሕጂ እቲ ብጣዕሚ الشيء المحزن يعني رجعنا للمربع الأول. يعني المربع الأول مقصود به يعني بعد التضحيات كل هذه وبعد الإنجازات، رجعنا للمربع الأول، والآن نتكلم عن الهوية الإريترية. يعني وحتى أصبحت مهزوزة يعني. فالسبب زي ما قلنا يعني ممكن الأمور دي كلها كانت تعالج بعد الاستقلال، لكن لم نجد حكم عادل أو حكم راشد يفكر في مصلحة إريتريا ويجمع الإريتريين. فالأوضاع بعد الاستقلال هي اللي تسببت في الأشياء المعاناة أو اللي قاعد نمر بها يعني. والآن يعني شوية، طبعا بعد الاستقلال الوضع كان صعب يعني، لكن الوضع الآن الموجود أصعب يعني، ولذلك يحتاج يعني أكثر عمل جماعي. الحرب في أثيوبيا اللي حصلت صراحة مش شقة المعارضة، شقة المجتمع الإريتري، لازم ده نعترف به يعني. ويحتاج لتريث ولا يحتاج النزاع. الآن قاعد أشوف أنا كل واحد متشبث في موقفه والشد مستمر يعني. فده حيكون خطر للوطن الإريتري يعني بصفة عامة. يعني فعلا أحداث، يعني أحداث كبيرة هي يعني. مين كان يتوقع يعني في بداية 2000 مثلا، 2020 أثيوبيا كانت من ضمن الدول يعني زي ما يقولوا hope of Africa يعني تقدر تقول. وكل حصل في وقت قصير الانكسار ده، لأنه أصلا هي دولة مبنية على ظلم يعني. فنحن ما علينا، ما حنتكلم عن أثيوبيا، لكن الحرب هذه اللي سببته في إريتريا أنا ممكن ملخصها في النقاط هذه. النقطة الأولى والثانية ما معروف يعني. ده سبب انقسام في المعارضة الإريترية وحتى انقسام في المجتمع الإريتري، وده سبب تحدي للهوية الإريترية. الآن الناس تتكلم بقت عن انتماءات مختلفة يعني. فده وضع خطر، وضع خطر جدا يعني. أنا اللي قاعد أقول challenged Eritrean national identity، لأنه الانتماءات اتغيرت تقدر تقول يعني. فممكن ده برضو في النقاش بنوسع في الأمر هذا. فهذا يعني يحتاج للتريث. أنا بشوف المخرج، بشوفه لازم نعترف في sub identities issues. يعني مثلا كمثال لو أخذنا الحرب في تجراي، في ناس اتأثرت بها شديد، وده إحساس هو، لأنه يعني في إحساس إنه يعني هوية مرتبطة، يعني هو الفاصل حدود، هو مجرد حدود. فهذا قاعد يسبب يعني مشكلة للهوية الإريترية، لأنه في إحساس اتجاه معاناة شعب تجراي، وده أمر طبيعي. هو نحن ما قاعد نقول، وأعتقد كل المعارضة الإريترية نددت الحصل الإجرام في تجراي، لكن الشيء الما مقبول في جزء من المجتمع الإريتري يعني اهتمامه بتجراي زادت شديد يعني. مثلا زي يعني في كل المجالات حنتعاون مع ويانة تجراي في كل المجالات اللي بيقول حاجات ظهرت يعني. فده خطر هو، لأنه ما بنتعامل في كل المجالات، لكن في لازم يكون حدود. وأنا بقول العلاقة تكون مبنية على أساس النقطة الثانية، حسن الجوار والمصلحة المشتركة، وليس ال strategic partnership. Strategic partnership لما تقول معناتها الانتماء للوطن يكون أخف، وده اللي قاعد يحصل يعني. ኦኬ፣ ኣነ ሕጂ እዚኣ ብትግርኛ ክገልፃ ክፍትን እየ። ድሕሪ እዚ ኩሉ መስዋእቲ፣ ድሕሪ እዚ ኩሉ ፃዕሪ፣ ናፅነት ኤርትራ ኣረጋጊፅና ማለት እዩ። ከምቲ ዝበሃል against the odd። ሕጂ ተመሊስና ኣብ ስኩዌር ዋን ተመሊስና ኣለና። እንታይ ማለት እዩ? ኣብቲ መጀመርታ ዝነበሮ፣ ስለምንታይ እዚ ኩሉ ተበልና፣ እታ መልሲ ፍልጥቲ እያ። እቲ ድሕሪ ናፅነት ዝመፀ ኩነታት ንሱ እዩ ማለት እዩ። ሓቋፊ ዝኾነ መንግስቲ ረኸብናን፣ ስለዚ ፋሕፋሕ ኢልና ማለት እዩ። ፋሕፋሕ ምስ በልና ድማ ኦፍ ኮርስ እዚ ነቲ ሃገራዊ መንነት ከም ብድሆ ኮይኑ መፅዩ ማለት እዩ። እዚ ኩሉ ንነዊሕ ግዜ ከምዚ እናቐፀለ እንከሎ፣ ድሓር እዚ ኣብ ኢትዮጵያ ዝተገብረ ውግእ ብዝያዳ ነቲ ህዝቢ ፋሕ ኣቢልዎ ማለት እዩ። እቲ ፍልልያት ሲ መጀመርታ ናይ ሓሳብ ፍልልያት መስል ነይሩ፣ ግን ሕጂ ካብኡ ዝያዳ እዩ። ናይ ሓሳብ ፍልልያት ኣይኮነን። ከምዚ ስትራቴጂክ እዩ ክትብል ትኽእል ማለት እዩ። ስትራቴጂክ ፍልልያት ስትራቴጂክ እንድሕር ኮይኑ፣ እዚ ነቲ ሃገራዊ መንነት፣ ኤርትራዊ ሃገራዊ መንነት ሽግር ፈጢሩ ኣሎ። ሽግር እውን ክፈጥር እዩ። ከመይ ማለት እዩ? ሕጂ ንኣብነት እቶም ኣብ ቀደም ኣብ ፊዚክስ ተማሂርና ኢና። እንታይ ይበሃል? እቲ ሰንትሪፒታል ፎርስ ዝበሃል ንውሽጢ እዩ ዝስሕበካ። እቲ ሰንትሪፊጋል ፎርስ ዝበሃል ድማ ንደገ እዩ ዝስሕብ። ሕጂ እቲ ንደገ ዝስሕብ ሓይሊ፣ ፎርስ እናበርትዐ ከይዳ ኣሎ ማለት እዩ። ክርድኣኒ እውን ይኽእል እዩ። ንምንታይ? ኣብኡ ስምዒት ኣሎ፣ ስምዒት ኣሎ ማለት እዩ። ኣብ ዓድና ንዓና ዝሓቁፍ መንግስቲ ክንረክብ ኣይከኣልናን። እቲ ኦፖዚሽን እውን ብሓንሳብ ክሰርሕ ኣይከኣለን። ከምዚ ኦልተርናቲቭ፣ ቤተር ኦልተርናቲቭ ኣይኮነን። ስለዚ እንታይ ይኸውን ኣሎ? እቲ ኣካላት ናይቲ ሕብረተሰብ በብስምዒቱ ንደገ ገፁ ወፅእ ኣሎ ማለት እዩ፣ ክንዲ ንውሽጢ ዝመፅእ። እዚ ድማ ጠንቂ እዩ። ኣነ እታ ፍታሕ ከመይ እያ ምበልኩ፣ እዚ ናይ ስምዒት ነገር ክንቅበሎ ኣለና። ባህርያዊ እዩ። ከምቲ ግርማይ ፅቡቅ ገይሩ ዝገለፆ፣ መንነት ሓንቲ ኣይኮነትን። ኢትስ ኖት ሃገራዊ መንነት ጥራሕ ኣይኮነትን፣ ካልእ እውን ኣሎ። እሱ ድማ ስምዒት ናይ ሰባት እዩ። ናይ ሰባት ስምዒት ድማ ክትዓግቶ ኣይትኽእልን ኢኻ። እንታይ ደኣ ክትረዳዳእ ኣለካ ማለት እዩ። እንድሕር እዚ ስምዒት ኢግኖር ጌርካዮ ወይ ድማ የለን ክትብል እንድሕር ፈቲንካ፣ ዝያዳ ኢኻ ግርጭት ትፈጥር ዘለኻ ማለት እዩ። እቲ ዝምድና ናትና ምስ ጎረቤትና፣ ጎረቤት ሃገራት ወይ ድማ ጎረቤት ኣህዛብ ኣብ ስትራቴጂክ ፓርትነርሺፕ ክኸውን የብሉን። ስትራቴጂክ ክትብል ከለኻ ብዝያዳ ዝምድና ምስ ካልኦት ኣለካ ማለት እዩ። ክንዲ እቲ ዝምድና ናትካ ውሽጣዊ ይኸውን ማለት እዩ። ስለዚ ኣነ ክልቲአን ኣሸገርቲ ኮይነን ሪአን ኣለኹ። ኣለዉ ዝብሉ እዚ ስምዒት ሲ ክህሉ የብሉን ዝብሉ፣ ኖ፣ ንዑስ ኢግኖር ክንገብሮ ንኽእል። ኣለዉ ድማ እንታይ ዝብሉ፣ ንሕና ንኣብነት ሕጂ እቲ ሽግር ዘሎ ምስ እዚ ኣብ ትግራይ ተገይሩ ዘሎ ውግእ ንሱ እዩ። ምስ ህወሓት ኣብ ኩሉ መዳያት ዝብሉ፣ ኣብ ኩሉ መዳያት ክኸውን ኣይክእልን እዩ። ምክንያቱ ምስቶም ካልኦት ኣካላት ሕብረተሰብ ኤርትራ ሽግር ኢኻ ትፈጥር ዘለኻ ማለት እዩ። ምናልባት እቶም ከምኡ ዝብሉ ዘለዉ ፍታሕ ይርእዎ ኸውን። ን30 ዓመት ሓንቲ ክንገብር ኣይከኣልናን። ኣብዚ ሕጂ ዘሎ ኩነታት why we don't capitalize on it ዝብል ዘረባ ማለት እዩ። ግን in the long run ኣሸጋሪ ክኸውን ይኽእል ማለት እዩ። ኔክስት ዋን ግርማ፣ ዮሃንስ። ኦኬ፣ ኔክስት ጎይቶ ዮሃንስ። እወ፣ ሕጂ ንምንታይ ኢና ብሓንሳብ ክንሰርሕ ዘይከኣልና? ብዙሕ ነገራት ክህሉ ክእል፣ ግን እታ ቀንዲ ኣብ ኤርትራ ኮነ ወላ ኣብቲ ኩሉ ሳልሳይ ዓለም ዝበሃል እታ ቀንዲ እንታይ እያ? ዘይፍትሓዊ ስርዓት። ፍትሒ እንተዘየሎ ካሊእ ብዙሕ ነገራት ክመፅእ ይኽእል ማለት እዩ። ምስኡ እንታይ መፅእ? እዚ እንታይ ኢኻ ትብሎ? ግሪቨንስስ መፅእ ማለት እዩ። ግሪቨንስስ እንተሎ ድማ እቲ ሕብረተሰብ ንቅድሚት ኣይርእን እዩ። እንታይ ደኣ ኣብቲ ግሪቨንስስ ናቱ ኣብኡ ዝያዳ የተኩር፣ ኣብኡ ይዛረብ ማለት እዩ። ስለዚ እቲ ቀንዲ ናይ ፍልልያት ኣምፅኡ ዘሎ ኢንጃስቲስ እዩ። ኣብ ኢትዮጵያ ኮነ ኣብ ኤርትራ ኣብ ኩሉ፣ ኣብ ሱዳን ንኣብነት እዚ ናይ ዳርፎር ክትሪኦ ከለካ እቲ ሽግር ቀንዲ ናይቲ ሽግር እንታይ ሽሙ? ኢንጃስቲስ እዩ። ኢቭን እቶም ንዕኡ ክምክቱ ዝወፁ እቲ ሽም ናቶም እሱ እዩ ዝነበረ። ኣልዓድል ወልመሳዋ፣ ያዕኒ ጃስቲስ ኤንድ ኢኳሊቲ ዝብል ሽም ሒዞም እዮም ተጓዒዞም ማለት እዩ። ደሓር እቲ እንታይ ሽሙ እቲ ፖላራይዜሽን ወይ ድማ ኣብ መንጎ ኢንካም ኢንኢኳሊቲ ክኸውን ይኽእል፣ ኣብ መንጎ ናይ ፖለቲካዊ ሓሳባት ክኸውን ይኽእል፣ ኣብ መንጎ ሪሊጅየስ ቨርስስ ሴኩላር ዝብል፣ ኣብ መንጎ ናሽናሊስት ኤንድ ግሎባሊስት፣ ከምዚ ሕጂ ኣብ ኣሜሪካ ዝተገብረ፣ ንበዓል ትራምፕ ናሽናሊስት እዮም። ግን ኣሜሪካ ንነዊሕ ግዜ ከምዚ ተሓሳስባ ናታ ግሎባሊስት እዩ። እዚ ንባዕሉ ከምቲ ትፈልጥዎ ዓብዪ ፖላራይዜሽን ፈጢሩ ኣብቲ ሕብረተሰብ ናይ ኣሜሪካ and so on። ሕጂ ፖላራይዜሽን ክበሃል እንከሎ ኣብ መንጎ ግሩባት ማለት እዩ። እዞም ግሩባት ድማ ዝተፈላለየ ስምዒታት ኣለዎም። أسباب الاستقطاب هي، السبب الرئيس هو الإحساس بالمظالم، والمظالم أنواع طبعا. فطالما أي فئة وقع عليها الظلم، طبيعي أن تنكمش وأن تكون غير متعاونة، أو كمان مطالبها تكون محدودة يعني في ظل هذه المجموعة يعني. وهذا هو ما يسمى الاستقطاب. فالاستقطاب يكون ما بين فئات مختلفة يعني. ممكن سبب الاستقطاب يكون الفرق في الدخل أو الفرق في يعني توزيع الثروة، والفرق في الأيديولوجي، وممكن الفرق ما بين نظام سيكولار ونظام مبني على أساس ديني وإلى آخره. وممكن دي نقطة توضح أكثر. أمريكا يعني مرت بمرحلة صعبة في مرحلة ترامب، وهو كان ناشوناليست يعني، مش ناشوناليست كمان، ألترا ناشوناليست يعني. فدور أمريكا يعني أصبح محصور في إطار أمريكا، والشعار اللي كان ماسكينه فيرست أمريكا ولا أي حاجة. فده بيوريك الاستقطاب في المجتمع إنه يحصل عندما يكون في مظالم، أو كمان مرات يحصل في فئة تظهر إنه عاوز تكون مسيطرة زي ما الأخ قرماي قال يعني. وهذا يعني بيسبب الشد ما بين المجتمع يعني. Next، يوهانس. ايوه، حاسه لو شويه لو ركزنا في اريتريا، انا ما حامشي في، ما حتطرق لكل هذه، كلها بتعرفوها. ف ايام مرحله النضال كان في اشياء كثيره حصلت وتقدروا تقرؤوها كلكم. فدي كانت مسببات يعني للخلاف، حتى الاقتتال. ونتائجها يعني استمرت يعني. فأنا أقدر أقول كان عندنا الأشياء هذه أشياء تاريخية، وممكن كانت تحل أو بعد الاستقلال، ولكن لم يحصل، لأنه النظام الجا في الحكم لم يؤمن بمصالحة وطنية، وبالتالي الشد والاستقطاب استمر يعني. ሕጂ እንታይ ዝብል ዘለኹ፣ እቲ ፍልልያት ኣብቲ ሕብረተሰብ ናይ ኤርትራ ምስ ታሪክ ዝተኣሳሰረ እዩ። ኩላትና ከም ንፈልጥ እዘን ኣብዚ ኣውሪደየን ዘለኹ ነጥብታት ብዙሕ ሽግራት ፈጢሩ ኣብ ግዜ ቃልሲ ክሳብ እውን ሕጂ እውን ናቱ እሱራት ኮይና ኣለና። ብቐሊሉ ዝርሳዕ ነገር ኣይኮነን። ግን ዕድል ነይሩ፣ እቲ ኤርትራ ናፃ ምስ ኮነት ዕድል ነይሩ፣ ከምዚ ናሽናል ሪኮንሲሊየሽን ክግበር። እዚ ኣብ ታሪክ ይምዝገብ፣ ግን እቲ ሕብረተሰብ ንቅድሚት ገፅ ክኸይድ ምኻለ ነይሩ። ግን እቶም ኣብ ስልጣን ዝመፁ ከምኡ ይደለዩ፣ ምክንያቱ ንዖም ዘገድሶም እቲ ስልጣን እዩ ማለት እዩ። ስለዚ እቲ ምስሕሓብ፣ እቲ ዘይምርድዳእ፣ እቲ ምፍልላይ ቀፂሉ ማለት እዩ። ኔክስት ዋን ግርም ዮሃንስ። እወ፣ ሕጂ እውን ኣብዚ ቁሩብ ናብ ሊትል ቢት ዲቴይልስ ማለት እዩ። ሕጂ እቲ እንታይ ሽሙ፣ እቲ ወፅዓ ኣብ ኩሉ እዩ ዘሎ፣ ግን ኣብ ዝተፈላለየ ግዜ እቲ ወፅዓ ኩሉ ሓደ ኣይነበረን ክበሃል እውን ይከኣል እዩ። እዚ ድማ ኣብ ቤዝድ ኦን ኤቪደንስ ማለት እዩ። ኣነ ብዚ ብዙሕ ክኣቱ ይኮንኩን፣ ግን እንታይ ማለት እዩ? ንኣብነት ካብ 91 ክሳብ 2001፣ እታ ፈርስት 10 ይርስ ኦፍ ኢንዲፐንደንስ፣ እቲ ወፅዓ ዝያዳ ኤጌንስት ሙስሊምስ ነይሩ፣ ከምኡውን ማይኖሪቲ ክርስቲያንስ and other minority groups። እዚ እንታይ ማለት እዩ? ምሽ እቲ መንግስቲ ነቲ ሜጀር ክርስቲያን ንዑ ዝሕግዝ ኮይኑ ዘይኮነስ፣ ንስልጣኑ ብዙሕ ታክቲክ ይጥቀም እዩ። ንኣብነት whether you are a Muslim or Christian፣ ነቲ ፓወር ናቶም ቻለንጅ እንድሕር ጌርካ ትጠፍእ፣ ትእሰር። ፅቡቅ ኤግዛምፕል ናይ ብትወድድ ኣብርሃ ኣለና እንድዩ። እሱ ጠጠው ኢሉ እዚ ጌጋ ኢሉ ነቲ ስልጣን ቻለንጅ ገይርዎ፣ እንታይ ከም ዝኸፈለ ኩላትና ንፈልጥ ኢና፣ ኣንፎርቹነትሊ። ስለዚ ግን ድሕሪ 2001 ኣለውን ነዚ ምስቲ ናይ G50 ሙቭመንት ዘተኣሳስርዎ። ድሕሪኡ እንታይ ተረኺቡ ማለት እዩ? ኢሳያስ እዞም he never expected people to challenge him or maybe to criticize him። ስለዚ ድሕሪኡ ማድ ኮይኑ ማለት እዩ። ድሕሪኡ ንኩሉ ኤርትራ ኣብ ሽግር ከውርዳ ስጉም ወሲዱ ማለት እዩ። ካብኣ እቲ ሓደ ኣካል ዝያዳ ተወፂዑ ንክትብል እውን ኣሸጋሪ ኮይኑ ማለት እዩ። ስለዚ እዚ እውን ኣብ እንታይ ሽሙ ኣብ ግምት ክንእትዎ ኣለና። ግን እዚ ኩሉ ክንብል እንከለና based on evidence። ሕጂ መን እዩ ነዚ ዝውስን? ኣው መን እዩ ነዚ እዚ ሓቂ እዩ እዚ ይኮነን ዝብል ኮሚሽን ክህሉ ኣለዎ ማለት እዩ። ሱቕ ኢልካ ሓሳብካ ትገልፅ፣ በበይንኻ ወፂኻ ክትዛረበሉ እውን ሓጋዚ ይኮነን። ስለዚ እዚ እዋን እዚ ክንዛረበሉ የብልናን፣ ግን ለይታ ዓዲ ምስ ኣተና ኮሚሽን ክህሉ ማለት እዩ። ነዚ ኩሉ ዘፃሪ፣ ነቲ ዝያዳ ዝተወፅዐ ንዕኡ ዝሕግዝ፣ ዝያዳ ዝተወፅዐ ምሕጋዝ እውን መዓስ እንታይ ሽሙ ኮይኑ ፅቡቅ እዩ። ምክንያቱ ነቲ ሃገር ከማዕብል ይኽእል ማለት እዩ። ኔክስት ዋን ዮሃንስ። ኔክስት ዋን ዮሃንስ። ኦልራይት፣ ሕጂ ቁሩብ እናበዝሐ ከይድ ኣሎ። ግርማይ፣ كيف الزمن؟ عندي كم زمن؟ ቀጽል ቀጽል፣ ደሓን ኣሎካ። أيوة أيوة، حسا معلش، أنا نسيت ما شرحت الفاتت، ولكن تقريبا كل الناس ممكن سمعوها. يكون أنا باختصار قاعد أقول ክንደይ ዝኸውን ስላይድ ኣለካ ሕጂ? I will not go far. ممكن another four five كده. أوكي أوكي. أيوة، الأولى كنت بقول السلايد الفات معناتها، نعم، المظالم واقعة على المجتمع بأكمله، يعني، لكن في كانت مراحل مختلفة، يعني. ففي إحساس في ال10 سنوات الأولى بعد الاستقلال، المظالم كانت أكثر على المسلمين وعلى الأديان، أصحاب الأديان اللي نسميهم minority groups، وأفراد كمان. لو في أفراد من كله بيتحدى النظام، كان يذوق المرارة معناتها. فبالتالي نحن، ما معنى هذا إنه ما نتكلم عنه، يعني، لكن ده مين بيحدده؟ تكون لجنة في المستقبل، واللجنة هذه هي على أساس الحقائق، تبحث عن الحقائق، وأي فئة اتظلمت أكثر تبحث وتعوض معناتها. يعني، حاسة أنا شوية قاعد أشوف ما بين، أوكي، لأنه وبعدين أنا قلت بعد 2001، بعد ظاهرة مجموعة 15، النظام بقى ما بيميز ما بين هذا ولا هذا، والظلم واقع على الجميع، يعني. والآن بقى أصبح، يعني، الظلم واقع على الجميع، والظلم، اللي قاعد يمارس الظلم هو النظام هو، يعني. أيوة، والمشكلة يعني إن إحنا أصبحنا، حتى نتحدى هذا الواقع، ما عندنا قيادة تجمع، قيادة تعمل مع بعض. وهذا المقصود به يعني المعارضة الإريترية يعني. فيوهانس، next one. ونتيجة الاستقطاب هي معروفة هي. يعني حيكون شنو؟ مجتمع بأكمله لم يعمل ولا عنده استعداد أن يعمل سويا، وبالتالي النتيجة تكون، يعني، نتيجة تكون غير مرضية، والمجتمع لا، ما يقدر يتحرك إلى الأمام، وإلا يفكر دائما في إطار ضيق، والهدف المشترك يكون صعب. እንታይ እየ ዝብል ዘለኹ፣ እዚ እቲ ውፅኢት ናይ ፖላራይዜሽን ወይ ድማ ውፅኢት ናይ ፍልልያት፣ መጀመርታ እቲ ሕብረተሰብ ዝተመቓቐለ ይኸውን። እቲ ምምቕቓል ብኤትኒካዊ ክኸውን ይኽእል ወይ ድማ ብሃይማኖት ክኸውን ይኽእል ማለት እዩ። እዚ ድማ እቲ ኣነ ካብቲ ዝሪኦ ዘለኹ፣ እዚ እቲ ጠንቂ ኮይኑ ዘሎ፣ ሰብ ብሓንሳብ ክሰርሕ ይኽእል የለን። ምኽንያቱ እዚ ጠንቂ ኮይኑ ኣሎ ማለት እዩ። እንድሕር ፍልልያት ኣለዉ፣ ከመይ ጌርካ ኣብ ሓደ ሓሳብ ትመፅእ? ከመይ ጌርካ ኣብ ሓደ ባይቶ ትመፅእ? ስለዚ እዚ እቲ ውፅኢት። እታ ቀዳመይቲ ነጥቢ ነቲ ኣብ ደገ ዘሎ ህዝቢ ማለት እዩ። እታ ካልኣይቲ ነጥቢ ድማ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ኣይንፈልጥን ኢና። ግን ከምቲ ንፈልጦ ህዝቢ ኤርትራ ካልቸር ኣለዎ። ብሓንሳብ ነቢሩ እዩ፣ ብሓንሳብ ይነብር ኣሎ፣ ብሓንሳብ እውን ይነብር ኣሎ። ግን ሕጂ ተዓቢሱ ስለ ዘሎ፣ ስፔሻሊ ኣብ ግምት ክንእትዎ ዘለና ብዙሕ ወፅዓ እዩ ተገይሩ ኣብዚ መንጎ 30 ዓመት። ስለዚ ከም ቀደሙ ድዩ ክኸውን ናፅነት ምስ ረኸበ ማለት? ንኣብነት ኣለዉ እቲ ንብረት ናቶም ብዘይ ሕጊ ዝተወስደ። ሕጂ ንሕና ህዝቢ ኤርትራ ከም ቀደሙ ብሰላም ክነብር እዩ ኢልና እውን ክንቀስን የብልናን ማለት እዩ። እንታይ ደኣ ኩክሊ እቲ ኣብቲ ግዜ ምስግጋር ብጣዕሚ ሓያል ዝኾነ መንግስቲ መፂኡ ነቲ ህዝቢ እንታይ ሽሙ ካልም ክገብሮ ዝኽእል መንግስቲ ክኸውን ኣለዎ። እንተዘይኮነ we can say ያኒ ቀደም እዚ ህዝቢ ደሓን ነይሩ፣ ብሓንሳብ ነብር ነይሩ፣ ሕጂ እውን ክነብር እዩ፣ ክነብር እዩ። ግን ወፅዓ እውን ኣሎ። ስለዚ እታ ነጥቢ I think it's very clear. هذا هي نتيجة الاستقطاب المجتمعي، انه المجتمع يكون منقسم على اساس اثني او كمان واساس ديني كمان. فده موجود في المجتمع الاريتري، يعني لانه الان لماذا الناس لا تعمل؟ ما اصبحنا اثنين كامب، قليل بيشارك في ما بين، يعني قليل اللي بيشارك في الكل، لانه في الاستقطاب، في عدم الاستعداد للعمل، وانما بالعكس لو في اي عمل يعني تحاول تشويش يعني. فده هو انا بقول السبب الرئيسي اللي ما قاعد يخلي الناس تعمل مع بعض. بالنسبه للمجتمع خارج البلد يعني. اما في الداخل الكل بيعلم ان الشعب الاريتري عاش مع بعض وحيعيش مع بعض كمان، لكن الان لفتره طويله حصل ظلم، والمظالم كمان كانت يعني على مستوى الاشخاص تقدر تقول. فالوقع الظلم على الناس يعني ربما ما حيكون زي زمان يعني. فبالتالي ما حنقدر نقول ننوم ونقول الشعب هذا شعب مسالم وحيستمر في العيش السلم. طبعا الحلول حتكون شنو؟ لازم تكون الحكومة الانتقالية يكون لها إدراك للأمور هذه وتهدئ المجتمع، ومنه ننتقل يعني بمراحل يعني. ما حيكون يعني القانون يكون في يد الأشخاص، لازم يكون القانون في يد الدولة، وتنظر للأشياء هذه كلها ويكون في يعني عدل يعني. Next one, next one. أنا just forget يعني. أيوة، why we need to work together مفهوم هو، يعني ما قدرنا نعمل أي شيء لفترة طويلة، وبالتالي لا بد من العمل الجماعي. ንምንታይ ብሓንሳብ ክንሰርሕ የድሊ? ንነዊሕ ግዜ በበይንኻ ተፈላሊኻ ሓንቲ ውፅኢት ክነምፅእ ኣይከኣልናን። ስለዚ ብሓንሳብ ክንሰርሕ ሲ ዛቱ ሕቶ ክኸውን የብሉን ማለት እዩ። Next one. ከመይ ጌርና ብሓንሳብ ንሰርሕ? ኣነ እቲ ዓባይ ሽግር ዝሪኣ ዘለኹ ከምዚ ፖለቲካል ዶግማ ኣሎ ማለት እዩ። ብሓደ መንገዲ ጥራሕ ምኻድ፣ ብሓደ መንገዲ ክትከይድ ኣይሰርሕን እዩ። እንታይ ደኣ ፓራግማቲክ ኣፕሮች የድሊ ማለት እዩ። ኣነ ንኣብነት ኤግዛምፕል ክህብ እንድሕር ኮይነ፣ ድሕሪ ናፅነት ቀደም እንታይ ትልሙድ እንታይ ነይሩ? ኣብ ሃገራዊ መስመር ተሰሪዕካ ምስራሕ፣ እዎ ኣብ ዓወት ኣብፂሑና ማለት እዩ። ድሕሪኡ ግን ብዙሕ ነገራት ስለ ዝተገብረ ፍልልያት መፅዩ ማለት እዩ። ሕጂ እዞም ብሃገራዊ መስመር ንሰራዕ ዝብሉ ከምዚ ኣነ ዶግማቲክ እየ ዝርእዮ። ምክንያቱ ካሊእ ሽግራት ኣሎ፣ ካልኦት ኣለዉ፣ እቲ ፕራዮሪቲ ናቶም ተቐይሩ ማለት እዩ። ስለዚ እንታይ ከድሊ ማለት እዩ? እዚ ዶግማ ዝነበረ ኣብ ፓራግማቲዝም ክቕየር ኣለዎ። ኮፍ ኢልካ ትመያየጥ። ኮፍ ኢልካ ንክትመያየጥ ድማ እንታይ የድሊ ማለት እዩ? ከምዚ ኣምብሬላ የድሊ። ኣብ ሓደ ኣምብሬላ እውን ክንመፅእ ኣይከኣልና። ኣብ ሓደ ኣምብሬላ ክንመፅእ እንድሕር ዘይከኣልና it's still okay፣ ክልተ ወይ ሰለስተ ኣምብሬላ እንተሎ፣ ግን ኣብ መጨረሻ ኣብ ሓደ ክመፁ ኣለዎም ማለት እዩ። እዚ ድማ ኮምፕሮማይዝ የድልዮ። እንድሕር ሰብ ዶግማቲክ ኮይኑ ኣብ ኮምፕሮማይዝ ክበፅሕ ኣይክእልን እዩ። ኣነሳ እታ ዓጋቲት ኮይና ዘላ ትስምዓኒ። كيف نعمل مع بعض أو كيف نصل لعمل مشترك؟ لازم يكون في تقييم للوضع الحالي. يعني في ناس بتؤمن بطريقة معينة، والطريقة المعينة هذه إذا ما شغالة، لا، ستيل يتمسكوا بها. ده يقال عليه دوغما، لأنه أنت بس you stuck your mind in one way. ده لازم يتغير لبراغماتيزم، يعني تنظر للوضع من غير ما تنازلات، ما بتعمل تنازلات من المبادئ الأساسية. مثل مثلا الآن التحدي الموجود إنه يعني وجود إريتريا أم لا، ده نحن ما نتنازل منها، لكن يكون في يعني شوية تغير في الأسلوب، ده ما موجود. وحتى عشان يجي تغير لازم تكون في مذلة، يعني بدل ريجكشن تكون في مذلة تجمع زي البرلمان، معناته المذلة، ويكون في حوارات وتنازلات. من غير حوار وتنازل أمور ما بتمشي لقدام. Okay, next one، ዮሃንስ። እዚኣ ሓልፋ እያ። Next one. Next one፣ ዮሃንስ። እዚኣ እውን ክሓልፋ እየ። Next one. معلش. I'm going to pass all these up conclusion ክበፅሕ እየ ዮሃንስ። Next one. أيوة، ممكن، no، no، እታ ቅድሚኣ ዝነበረት ዮሃንስ። እወ። أيوة، أنا بشوف الحل موجود، يعني الحل يكون في أربع نقاط بشوف مهمة. أولا سيادة القانون، لو ما في قانون طبعا أمور ما تسير سليمة. وبعدين يكون في الوحدة في التنوع، يعني كل فئة يكون عندها الإحساس إنه القطر الإريتري ده فيه مصالحه، وبالتالي يحافظ عليه. يعني هذا الإحساس يجي عندما يكون في قانون، وأيضا كمان عندما الفئات المختلفة تحس مصلحتها العامة هي تقتضي في إطار هذا القطر يعني أو الدولة. أنا بشوف في المراحل الأولى حنحتاج لديمقراطية توافقية وليس انتخابات حرة. أنا تكلمت كثير في الأمور هذه وممكن نناقشها، لأنه الانتخابات الحرة تحتاج مؤسسات الدولة، يعني مؤسسات دولة ديمقراطية وكده. بعدين العدالة الانتقالية مهمة هي، وتتبعها العدالة الاجتماعية. ده طبعا أنا بشوف مهم جدا، وكل موضوع يحتاج، وفي ناس متخصصة بتعمل في الأمور هذه، فيعني ضروري أن نفهم الأمور هذه. እዛ መጨረሻ ኣነ እቲ ፍታሕ ኣበይ እየ ዝርእዮ? መጀመርታ ሕጊ ክህሉ ኣለዎ። ሃገር ብሕጊ ክትግዛእ ኣለዋ። ሕጊ እንተዘየሎ ኩሉ ነገር ፅቡቅ ክኸይድ ኣይክእልን ማለት እዩ። ካብኣ ሓሊፋ እቲ unity in diversity ዝበሃል እንታይ ማለት እዩ? ኣብዚ ኸ እቲ ኩሉ ኣካላት ናይ ሕብረተሰብ እዛ ኤርትራ ትበሃል ሲ እቲ ረብሓ ናቶም ኣብ ሓንቲ ልኡላዊት ኤርትራ ኣሚኖምላ ይሰርሑላ ማለት እዩ። ነቲ territorial integrity ንዕኡ ክዕቅብዎ፣ ኣብኡ ንክበፅሑ ከዓ እንታይ ሽሙ ሰብ ኣዌር ክኸውን ኣለዎ። እዛ ሃገርካ ኣብ ጥቕምኻስ ኣብኣ ኣላ ማለት እዩ። ካብኣ ሓሊፉ ቅድሚ ሕጂ ብዙሕ ተዛሪብና፣ እዛ ናይ consociational democracy ኣነ ንሳ እያ ትሰርሕ ዝብል እዚ ናፃ ምርጫ ዝበሃል ኣይበፅሕናዮ፣ ክንበፅሖ ኣይኮናን። ካብኣ ሓሊፉ እውን እቲ ፀጋታት ናይታ ሃገር ብማዕረ ሼር ክገብሮ ኣለዎ፣ ክንገብሮ ኣለና። ካብኡ ሓሊፉ ድማ እዚ ናይ transitional justice ወሕብረተሰብኣዊ ፍትሒ እዚ ኩሉ ኣድላይ እዩ። እዚ ድማ ኣብኡ ዝሰርሑ ሰባት ኣለዉ። ንሶም ክመርሑና ክእሉ ማለት እዩ። شكرا للاستماع። የቐንየለይ። ሶሪ፣ ገለ ቴክኒካል ጉዳያት ነይሩ። فشكرا، شكرا لكم። ኣብዚኣ ጠጠው ክብል እየ። ኦኬ፣ የቐንየልና ዶክተር። ስለዚ ብዝኾነ ከምኡውን ዮሃንስ ምስጋናና ይኹኖ። ብዙሕ እዚ ናይ ሎም ምሸት ከም ወትሩ ኩሉ ግዜ ፍታሕ እዩ ዝገብር፣ ፍታሕ ስለ ዝገበረልና። ካብዚ ቀፂልና ናይ ሕቶ ይኹን ወይ እውን ናይ ርእይቶ ሓሳባት ብማዕረ ከነእንግድ ኢና ማለት እዩ። ብማዕረ ክንቅበል ኢና። طبعا أشكر الدكتور صلاح، وأيضا أنا أحب أن أشكر جميع يعني الدكاترة الإريتريين رغم تخصصاتهم الأخرى، يعني ساهموا في حل القضايا الإريترية وفي حل وتقديم مشورة في الأمور الاجتماعية والسياسية. وإن كان في كثير من الدول قد لا تجد الدكاترة أنه هم يعني يلموا بالأشياء التي تخصصوا فيها. فاليوم دكتور صلاح مفروض يعني كان يتحدث عن الكوانتوم فيزيكس والنيوكلير فيزيكس، ولكن أهو طبعا يعني يتحدث في أمور السياسة وفي هاجس الوطن، وده طبعا يعني ما يتم إلا بتحضير كبير وجهد كبير، وعليه أنا أشكر الدكتور صلاح لهذه الأمسية، كانت محاضرة جيدة. እምበኣርከስ ኣነ ክብሎ ዝደሊ ማለት ብዙሓት ደካትራና ወይ እዞም ምሁራትና ክምስገኑ ዝግብኦም እዩ። ኣብ ካልእ ፊልዶም ካልእ ኮይኑ ወይ እቲ ናቶም ትምህርቲ ኣብ ካልእ ኮይኑ፣ ግን ኣብ ጉዳይ ሃገር ኣመልኪቶም ብዙሕ ፃዕሪ ገይሮም ኣፅኒዖም፣ ዋላ ምስቲ ፊልድ ናቶም ዘይሰማማዕ ማለት ክዋስኡ ንርእዮም። ኣብ ካልእ ሃገር እንተ ደኣ ኮይኑ ከምዚ ዓይነት ስታይ ትረክብን ኢኻ። ሓኪም ናይ ሕጊ እንተ ደኣ ኮይኑ ብዛዕባ ሕጊ ጥራሕ እዩ ዝፈልጥ፣ ካብኡ ንኔው ብዙሕ ስታይ ዘብሎ የሎን። ሎሚ እውን ከም በዓል ዶክተር ሰላሕ ኣብ በዓል ኳንቶም ፊዚክስ ወይ ኑክሊየር ሜዲሲን ወይ ኑክሊየር ፊዚክስ ኣብኡ ክዛረቡ ጥራሕ ኢኻ ትፅበዮም። ግን ከዓ ጉዳይ ሃገር ኮይኑ ድሕሪ ብዙሕ መፅናዕትን ብዙሕ ፃዕርን ኣካይዶም ከምዚ ዓይነት ኣስተምህሮ ከቕርቡልና እንከለዉ ብጣዕሚ ምስጋና ይግብኦም። ካብዚ ሓሊፍና ናብቲ ናይ ሕቶን መልስን ወይ እውን ርእይቶን መደባትና ክንኣቱ ኢና። መስርዕ ሒዝካ እንተ ደኣ ኣለኻ መን ኣሎ? ወይስ እዚ ኣብ ቅድመይ ዘሎ እንተ ደኣ ኮይኑ እቲ መስርዕ፣ ብተሬዛ ክጅምር እየ። ሕራይ፣ የቐንየለይ። ዶክተር ሳልሕ፣ የቐንየልና ናይ ናትካ ፕሬዘንቴሽን ንጊዛኻ ማለት እዩ። ሰለስተ ሕቶ ኣለዋኒ። ሓንቲ ሃገር ብዘይ ቅዋም ትምራሕ፣ እቲ ህዝባ ናይ መንነት ስክፍታ ክህልዋ ይኽእል ዶ? ክህልዎ ይኽእል ዶ እቲ ህዝቢ ናይ መንነት ስክፍታ ማለት እዩ? ካልኣይቲ ሕቶ፣ ብዙሓት ኤርትራውያን ኣብ ዝተፈላለየ ሃገራት ፋሕ ኢሎም ኣለዉ። ንምሕዳስ መንነቶም ዝተገብረ ምድላዋት ኣሎ ዶ? ሳልሰይቲ ሕቶ ከዓ ውልቃዊት ንዓኻ እያ። ናይ መንነት ስክፍታ ገጢምካ ይፈልጥ ዶ? የቐንየለይ። ሰላሕ፣ ተዓፂብካ ኣሎ። ዶክተር ሰላሕ ናባኻ እየን። أيوة، أيوة. هو شكرا تريزا، የቐንየልና። ሕጊ እንተዘየሎ ኩሉ ድሕሪኡ እቲ ሽግር ዝፍጠር ማለት እዩ። ሓንቲ ሃገር ብሕጊ ትምራሕ እንተላ ሓቋፊ መንግስቲ ኣሎ ማለት እዩ። መንግስቲ እንተሎ ድማ ከምኡ እውን እቲ እንታይ ሽሙ ኣሎ ማለት እዩ፣ እቲ ናይ ሕጊ ምሕደራ ኣሎ ማለት እዩ፣ እቲ ኢንስቲቱሽንስ ንብሎ። ከምኡ እንተሎ እንታይ ሽሙ እንተለካ ጉዳይ ናይ መንነት ኮነ ወይ ድማ ጉዳይ ናይ ወፅዓ እንድሕር ኮይኑ ኣብ ሕጊ ኢኻ ትኸይድ ማለት እዩ። ስለዚ ሃገር ብሕጊ ትምራሕ እንድሕር ኮይና እዚ ኩሉ ኣይምሃለወን ክንብል ኣይኮናን፣ ግን እናጎደለ ምኸደ ማለት እዩ። ሕጊ ስለ ዝሰኣና ነናትና ጉጅለታት ጌርና እቲ መሰልና፣ ንመሰልና ኢና ንፍትሽ ዘለና ማለት እዩ። ስለዚ እታ ነጥቢ እሳ እያ። ሕጊ እንተሎ እቲ ሕጊ ከመሓዳድር ማለት እዩ። ዝኾነ ነገር ከምዚ ብዛ ዓድታት ንነብሮ ዘለና ማለት እዩ። ሕጊ ብኢዱ ዝወስዶ ሰብ የለን። ኣብታ ናይ ኤርትራውያን ፋሕ ኢሎም ኣለዉ ዝእክቦም፣ እሳ ፅብቕቲ ነጥቢ እያ። ብዙሕ ቻለንጅስ እንድዩ ዘሎ። እቲ ሓድሽ ትውልዶ ከምዚ ሕጂ ንስኺ ተገዲስኪ ትመፅእ ኣለኺ፣ ግን እሱ ዓብዪ ቻለንጅ እዩ። እሱ እኮ ኣብ ኮሚኒቲ ሌቨል ክስርሓሉ ዝግባእ ማለት እዩ። ንሕና ኣብ ቁሩብ ኣብ ናይ ኮሚኒቲ ጉዳያት ሓሚቕና ኩሉ ግዜ ምናልባት ኣብ ዓድና ዘሎ ሽግር እሱ ስለ የሕምመና ዝበዝሕ ግዜ ኣብቲ ፖለቲካ ንዛረብ። እቲ ፖለቲካ ድማ ብግቡእ እንድሕር ዘይጌርካዮ ዝያዳ ምስሕሓብ ደኣ እምበር ኣየቀራርበካን እዩ። ስለዚ እወ እዚ ኣብቲ ናይ መንነት ነቲ ኤርትራዊ መንነት ኣዳኺምዎ ማለት እዩ። መጀመርታ እቲ ናይ ፋሕ ምባሉ እቲ ሰብ፣ ካልኣይ ድማ እቲ ናይ መነባብሮ ጉዳይ እንድዩ ኣሎ፣ እሱ እውን ንባዕሉ ግዜ ዝወስደልካ እዩ። ስለዚ ነዚ ሪዞልቭ ክገብር ዝኽእል ኮሚኒቲ እንተሎ ማለት እዩ፣ ስትሮንግ ኮሚኒቲ፣ ያኒ working between the different generations። ስለዚ እሳ እውን ፅብቕቲ ነጥቢ እያ። እሱ ፋሕ ስለ ዝበልና እኮ እዩ እቲ መንእሰያት እውን ብጉዳይ ሃገሩ ብዙሕ ዕድል ኣይረኸበን። ከምኡ እውን ብዙሕ እውን እቶም ኦልደር ጀነሬሽን ወይ ድማ እቶም ኣፍልጦ ናይ ሃገሮም ዘለዎም ነቲ ፍልጠት ናቶም ነቲ ተመክሮ ናቶም ኣብቲ ሓድሽ ትውልዲ ከሕልፍዎ እውን ግዜ ኣይረኸቡን ማለት እዩ። ናይ መንነት ጉዳይ ኣነ ነፍሰይ ብዙሕ ሽግር የብለይን። ዝበዝሕ ግዜ ኣብ እንታይ ኢኻ ትብልዮ፣ ኣብ ቪክቲማይዝድ ሜንታሊቲ ዝበሃል የብል፣ ኣብኡ ይነብርን እየ። ስለዚ ይርድኣኒ እዩ እንድሕር ኣብ ካልእ ዓዲ ኸድካ ኩሉ ግዜ ኩሉ ነገራት ፅቡቅ ንክኸውን ክትፅበ፣ እሱ እውን ካብ ሪያሊቲ ዝረሓቀ ማለት እዩ። ስለዚ I don't feel it, I don't feel it። ከምታ ትከኣለኒ ሱቕ ኢለ በስ ክሰርሕ፣ ንቅድሚት ገፀይ ንቅድሚት ክኸይድ እፈቱ። ስለዚ ኣነ I don't feel it። ናይ መንነት ሽግር ኣይፈልጥ፣ I don't feel it። هذا يحتاج ترجمة ግርማይ ولا كلام خاص هو؟ ሕፅር ኣቢልካ ወላ ሓንቲ ሕፅር ኣቢልካ። أيوة، هي الأخت تريزا تسأل إنه لو في سيادة القانون في البلد كان حيكون في قضايا الهوية؟ أنا بقول لا، لأنه لو في أي إشكالية كانت حتحل في إطار القانون. فعندما يكون غياب القانون أو إدارة الدولة بالقانون، الناس حترجع لأمور أخرى طبعا، لأساليب أخرى، وكل التكتلات دي حتظهر، وده اللي قاعد يحصل يعني. والتكتلات دي حتطالب بحقوقها، فبالتالي قضايا الهوية تجي، سواء كانت على أساس، المهم لغة، أساس ديني وإلى آخره، زي ما شرح الأخ قرماي. والسؤال الثاني هي تقول الإريتريين موزعين في العالم، فكيف يعني تكون لهم هوية موحدة أو مشتركة، أو كمان هل هذا تحدي للهوية الإريترية؟ نعم، تحدي هو بكل وضوح، لأنه أولا أنه ظروف بلاد تختلف، الناس أكثر منشغلة بحياتها، وبالتالي ده يكون دور الجالية. الجالية طبعا يعني، لا، أكيد عندنا جاليات في كل البلاد، وبقدر المستطاع تعمل يعني للحفاظ على الهوية الإريترية، لكن لا زال في تحديات كبيرة يعني. وآخر سؤال تسألني أنت، هل عانيت من الهوية؟ تقول أنا لم أعاني، لكن كل بلد لها في ظروف، ولازم نكون واقعيين ونتقبل الظروف في كل بلد، وبقدر المستطاع يعني نعمل بجدية حتى نكون على مستوى التحدي وكده يعني. شكرا. أوكي، شكرا دكتور. أستاذ محمود ناصر، تفضل. محمد ناصر، شكرا. محمد ناصر. شكرا، ما يهمك. የቐንየልና ዶክተር፣ ጽቡቕ ኣምሲና፣ እቲ ኩሉ ትምህርቲ ዝሃብካና፣ ያኒ በሲጡኒ ኣነ ከም መሓመድ፣ I hope እዚ ገዛ ድማ በሲጥዎ ክኸውን ደስ ይብለኒ፣ ተስፋ ኣለኒ። ግን ኣነ ሕቶይ፣ መጀመርያ ህዝብና፣ ህዝቢ ኤርትራ ካብ ኣርባዓታት ኣትሒዙ ብተመክሮ ዝሓለፈ ኣፍሪቃ ገና ኣብ መግዛእቲ ከሎ ንሕና ናይ ማሕበር ተምሃሮ ድዩ ማሕበር ሰራሕተኛ፣ ናይ ማሕበር መምህራን ዝነበረ ዓዲ ስለ ዝኾነት፣ ካብኡ ኣትሒዝካ ኣብ ሰውራ 30 ዓመት፣ እንደገና 30 ዓመት ኣብ መግዛእቲ፣ መግዛእቲ ክብል ከለኹ ነዚ እስያስ ማለት እየ። ሕጂ እዚ ኩሉ በዚ ሓሊፍና ከለና፣ ንስኻ ኢልካ ብደሞክራሲ ብምርጫ ክኸውን ኣይክእልን እዩ ብኤርትራ ስለ ኣነ ድማ እዚ ኩሉ ተመክሮ ናይ 60 ዓመት ወይ ካብ 60 ዓመት ንላዕሊ ዘለዎ ህዝቢ ሲ እንደገና ድማ ብዘይ ምርጫ ክኸውን ንሳ እንተተብርሃ ነዚ ገዛ ደስ ምበለኒ። የቐንየለይ። ሽኩራን ኡስታዝ። شكرا محمد للسؤال. أيوة، هو في عوامل كثيرة، عوامل كثيرة عشان يكون في انتخابات حرة. أولا، مؤسسات غير موجودة، يعني حتحتاج وقت حتى يكون عندنا مؤسسات دولة ديمقراطية، يعني. فهو بيعتمد على كيف حيجي التغيير، التغيير حيجي كيف، يعني. إذا، وده يحدد المرحلة الانتقالية حتكون نوعها إيه، يعني، والحكم حيكون شنو. في دراسات بتثبت إذا كان في حروب أهلية أو كان في نظام ديكتاتوري، الأفضل طريقة أنه تكون ديمقراطية توافقية. ديمقراطية توافقية بمعنى يكون في وفاق ما بين المكونات، يعني. ممكن الجهات السياسية الموجودة ربما تمثل، يعني، لها كلها قاعدة، بس ما بتمثل المجتمع بأكمله، يعني. فبالتالي حتكون عندنا إشكالية في من يمثل المجتمع في البرلمان. فأنا مثلًا على مثال، مثلًا، لو نظرنا لكل الجهات السياسية، ما عندها التنوع، وده ما مشكلتها، إنما هو المشكلة الظروف العامة، كل واحد ينتمي لمجموعته. فإذا هذه الجهات السياسية قبل بها وإنها تمثل المجتمع أو مكونات المجتمع، ما هو ذاته ده وفاق. هو باختصار المجلس مثلًا، المجلس الوطني، مش المجلس الوحيد اللي قاعد نتكلم، ربما حتكون مجالس، وكلها لو اجتمعت ولها ناس منتخبين بطريقة ديمقراطية، ده ما يقال عليه انتخابات حرة. لأنه لو تشاهد في الدول الأفريقية أو دول العالم الثالث، بعد ما يكون انتخابات حرة، الما فاز بالانتخابات يجيب أسباب أخرى، وتكون في حروب وخسائر يعني. فأنا بقول المراحل الأولى ما حتكون انتخابات حرة، لأنه يعني أول يحتاج مؤسسات، وأيضًا يحتاج يعني الشعب يكون مقتنع إنه من يمثله يعني. ما أقول مثلًا الأحزاب السياسية دي ذاته ما عندها العدد الكافي عشان تفوز بانتخابات ولا كده، لكن إنما يكون في وفاق يعني. መሓመድ እንታይ ዝሓትት ዘሎ፣ እዚ ኩሉ ተመክሮ ኣለና። ናይ 30 ዓመት ገድሊ ተመክሮ፣ ቅድሚኡ እውን እቲ ኣብ ኣርባዓታት ሓምሳታት ዝግበር ዝነበረ፣ እዚ ኩሉስ ተመክሮ ከለናስ ንምንታይ ኢና እቲ ናፃ ኢሌክሽን ዝበሃል ኣይሰርሕን ትብል ዘለኻ ይብል ኣሎ። سؤال كان بالتقري يا دكتور صلاح. هو سأل بالتقري. عرف له، معلش، خليه يواصل، يواصل، معلش، ما أيوة، أيوة. فنحتاج نقول الإجابة ولا ما في؟ هو እንታይ ማለት እዩ? ፍሪ ኢሌክሽን ክትብል እንከለኻ ናቱ ትካላት ኣለዎ እንድዩ። እዚ ትካላት ብቐሊሉ ትበፅሖን ኢኻ፣ ግዜ እዩ ዝወስድ። ስለዚ እታ ብምርድዳእ እሳ እያ ዝሓሸት። እታ ፍሪ ኢሌክሽን ትበሃል እንታይ ሽሙ ከድልየካ እዩ? እቲ ናይ ትካላት ናይ ዲሞክራሲ ከድልየካ እዩ፣ ትራንስፔረንሲ ከድሊ እዩ፣ ብጣዕሚ ምዕቡል ዝኾነ ኤሌክቶራል ኮሚሽን ከምኡታት ከድሊ እዩ። እዚ እንተዘየሎ፣ ወል ዝሓሸ እቶም ወከልቲ ናይ ህዝቢ እዮም ዝበሃሉ። እቶም ወከልቲ ናይ ህዝቢ ካብቶም ፖለቲካዊ ጉሩባት ክወፁ ክእሉ እዮም፣ ካብቶም ናይ ሲቪካዊ ማሕበራት ክወፁ ክእሉ እዮም። ንሶም እንድሕር ተሰማሚዖም፣ ወቲ ህዝቢ እውን ካብ ህዝቢ ተቐባልነት እንድሕር ረኺቦም፣ እዚ ንባዕሉ ዲሞክራሲ እዩ። ተሰማሚዖም ኣለዉ ማለት እዩ፣ ሃገር ክገዝኡ ወይ ድማ ሃገር ከመሓድሩ። እንተዘይኮነ ኢሌክሽን ኢልካ ኣብ ዘይ እዋኑ ኩሉ ግዜ እንታይ ሽሙ እዩ ዘምፅእ? ሪቨርስ ኣውትካም ንሪኦ እንድና ዘለና ኣብዘን ኩለን ናይ ኣፍሪካ ሃገራት ናይ ኣፍሪካ እንታይ ዝግበር ዘሎ? ኢሌክሽን ይብሉ፣ ድሓር እቲ ዝተዓወተ፣ እቲ ዘይተዓወተ ናዕቢ ይፈጥር። ምክንያቱ ነቲ ውፅኢት ኣይቅበሎን እዩ። ካብኡ እንታይ መፅእ ማለት እዩ? ሰብ ኣብ ጎደናታት ትወፅእ፣ ትቃተል ገለመለ። ነዚ ግን ብግዜ ግዜ ምስ ሓለፈ ከምዚ ብሮድ ቤዝድ ፓርቲስ፣ ፖለቲካል ፓርቲስ ክፍጠር ክእል። እዚ ፖላራይዜሽን ዘሎ ሰጊርናዮ፣ እስኻ ብኣይዲዮሎጂ ተዓግብ፣ ትስለፍ ማለት እዩ። ድሓር ኮምፒቲሽን ክኸውን ይኽእል። እቲ ዝስዕር ፓርቲ እውን ንካልኦት ክውፅዖም ኣይክእልን እዩ። ምክንያቱ እቲ ሃገር ብሕጊ እያ ትመራሕ፣ ኮንስቲቱሽን ኣሎ ማለት እዩ፣ ብቅዋም እያ ትምራሕ። ስለዚ እዚ ግዜ ከድልዮ እዩ። ግን ኣብቲ መጀመርታ ትራንዚሽን ብስምምዕ ክኸውን ኣለዎ። ከምኡ በሃላ እዩ። ኦኬ፣ ቀፂልና ኣብ መስመር ዘሎ ማሕሙድ እድሪስ፣ ድሕሪኡ ብርሃነ ረዳ። ክልቲኦም ብሓደ ዶ ክንወስዶም ዋላ ኣብ ውሽጢ ሓንቲ ሕቶ ብዙሕ ሕቶ ከይህልዎም ከዓ? ኣይዋ። ሕራይ፣ ብማሕሙድ እድሪስ እሞ ክጅምር። ማሕሙድ እድሪስ تفضل. طيب، السلام عليكم جرماي، عليك الله ركز لي في الترجمة. أنا موضوعي ما أسئلة بقدر ما هي على الأقل تسليط الضوء على محاور الندوة. قال الأستاذ دكتور صلاح. فطبعا يعني الهوية ذاتها في أساسها، أنا ما قاعد أشوف في مشكلة هوية وطنية، يعني هوية إريترية نقول عليها كده خاصة بينا، يعني يمتاز بها الشعب ده، يعني نقول على دي الهوية الإريترية كتصنيف ونوقع كواقع على المجتمع الإريتري تحتاج مننا لوقت. لكن نحن نؤكد على المشروع الوطني الإريتري، المشروع الوطني وعوامله. إذا مسكنا إريتريا يعني كغيرها من الدول الأفريقية والعالم الثالث، دولة اضطرارية، يعني دولة نشأت 1990 بقرار من اسمه الإيطالي. إذن ودي مش عيب عليها، كل الدول نشأت بهذا الشكل، وتقاسم بتاع مصالح عمل الاستعمار، هذا التقسيم الإداري اللي حصل في أفريقيا. المشكلة دي ما تشكل مشكلة في إريتريا، ولا هي عامل ضمان ووحدة، هي المفروض تكون من أسرة واحدة ولا من لغة واحدة، بدليل إنه برضه المشاريع اللي تأسس على مشروع يعني قومية واحدة، أو يعني الليلة لو نشوف الصومال مثلا لغة واحدة، ثقافة واحدة، لكن الآن الصومال تعيش أزمة كبيرة، وهو يعني كلنا شهود عليها. إذا نقول والله الدولة تتأسس على ثقافة واحدة، يعني زي الحس اللي قاعد يطرح قاعديان ولا إيه ولا غير بالشكل ده، على ثقافة واحدة. الثقافة اليمنية هي ثقافة ضاربة في الجذور، والآن نشوف الشعب اليمني عايش شنو من مشاكل وكده. إذن المشكلة بتاع الوطن الحديث، الدولة الحديثة في العالم ما عندها ارتباط بقضية هوية ثقافية أو عقدية أو يعني أساس مشروع بتاع لغة، خاصة في الدول اللي نحن قاعدين نعيش فيها، يعني في العالم الثالث. أخطر مهدد لتشكيل الدولة الإريترية بقت الاتكاءة الاجتماعية والثقافية. فمثلا لما نقول نحن الاتكاءة الثقافية والمجتمعية وبقت هاجس، مثلا الليلة يعني نقول عليها ثقافة إكسوم كحضارة، وبدأت ورغبة دائما علاقة التجراي بالمرتفعات الإريترية وربط مسير المنطقة بشكلها المشترك، خوفا ديلاك خايفين من شوا والأمهرة وغيره، وهؤلاء خايفين من باقي المجتمعات. هذا الهاجس واحد من الأشياء اللي شكل حتى الآن مشكل مشكلة، مش مشكلة هوية أو مشكلة يعني عدم ثقة في المجتمع الإريتري. بالمقابل طوال مقابلها في الثقافة العربية والإسلامية، واللي ممكن نقول عليها تتركز في يعني كشكل كبير على المنخفضات وارتباطه بالسودان وإلى آخره، واللغة العربية وبالآخر كده. وكذلك المجتمع العفري وارتباطه بجيبوتي وإلى آخره. هذه المشكلات هي إحنا لو قدرنا ندير هذا التباين بشكل إيجابي، يمكن كل واحد يجيب مكاسب وأرباح من العمق الاستراتيجي اللي هو ينتمي له، ولا بالضرورة أن يكون هو خميرة عكننة أو يتكي على عمقه الثقافي لهدم الدولة المركزية اللي نحن من أول تواثقنا عليها وتعاقدنا عليها وتأسست ودفع شعبنا ثمن غالي. وأهم ما فيه حتى انتخابات عملنا، يعني احنا عملنا حق تقرير المصير في الخمسينيات، وعملنا حق تقرير المصير في بداية التسعينيات، وأمنا أنه هذه الدولة يجب أن تستمر مع بعض. خلاص كده نحن مصيرنا بقى مربوط واحد. اللي يمشي على الدقرات يجب أن يفهم أنه يجيب لي خير من على الدقرات، ما يجيب لي مشاكل. واللي يمشي كسلا يا يمشي طوكر يا يجب أن ينتج لي خير ومكاسب ينفع البلد، وكذلك اللي يمشي لجيبوتي. لذلك دي ممكن يعني ببساطة جدا يعني التفكير في الدولة القطرية دي، وأساسها إنه كيف أي إنسان ينتمي لها، يعني ينتمي لها انتماء حقيقي، ويحاول يوفر كسب من عمقه، مش يعتبر عمقه ده هو يعني سبب ده أو يتحالف معه لإقصاء الآخر. أنا أشوف التحدي في الدولة الإريترية هو مشكلة إدارة، ما مشكلة ثقافة. يعني النظام الإريتري لما الجبهة دخلت إريتريا كانت تتكون من كل مكونات المجتمع الإريتري. فينا من يشوف إنه النظام ده، المجموعة دي مجموعة تقنية، والناس اللي كانوا فيها ساكت كانوا شغالين ورا يعني كومبارس وكده. أنا في تقديري ما أشوف كده. أشوف الآن رئيس الجبهة الشعبية الديمقراطية هو الأمين محمد سعيد، وأشوف رئيس الدولة الإريترية إسياس أفورقي ورمضان حمد نور وغيره، وحتى المعتقلين من كل ده مشروع بتاع جبهة شعبية. هذا المشروع اتبنى على عقلية إنه كيف هم يعني اتعامل مع إريتريا وكأنها هي يعني مكسب، يعني حرروها وهم اللي يوظفوها زي ما داير، هم اللي يعملوا فيها، مش عندها ما يعني ما دولة لشعب. إذن عقلية الاستحواذ اللي اتبنى فيها مشروع الجبهة الشعبية واعتبار إريتريا أرضا وشعبا هي بالنسبة لهم يعني زي يعني حاجة انفردوا هم يقدروا يعني بالنسبة لهم حتى يعني شيء بتاع ملاذ أو شيء أنجزوه وهم يعملوا فيه زي ما يشاءوا. يمكن دي هي سبب أزمة الإدارة. نحن في المعارضة الإريترية قاعدين نعيش نفس التحدي ده. يعني في المجلس الوطني الديمقراطي، يعني مجلس حضروه 650 شخص وانتخب 120 من قيادات مجتمع مدني سواء كان أو تنظيمات إريتريا. هذا المجلس بالنسبة لنا كان في تحدي مران لإدارة مشروع مستقبلي يبشر بوجود مستقبل زاهر يعني للبلد، لأن المجلس ده ممكن نقدر نقول على 70% منه من الناس العايشة في دول مستقرة ودول مؤسسات وكده. لذلك يظل يعني التحدي أمام القوى السياسية الإريترية والمعارضة الإريترية هو إيجاد يعني مجالس أو مواقع تتمرن فيها ذاتها عشان تقدر بكرة توفر معالجات للقضية الإريترية. لكن الناس اللي احنا كتنظيمات أو كقوى سياسية موجودين في خارج البلد، نحن، أنا أعتقد قبل ما نعالج مشكلة النظام أو نصنف النظام، مطلوب مننا نحن نرد، نسأل على السؤال اللي سأله دكتورنا صلاح، إنه ما الحل؟ ما هي وسائل بذل المجهود والمران الديمقراطي أن نديره نحن في مؤسساتنا عشان نقدر نصل نتيجة؟ مثلًا حصل في هذا الأسبوع أو الأسبوع اللي فات، نحن يعني شاغلانا مشكلة زيارة هيلو منقريوس ومسفن حقوس وإلى آخره وغيره للخرطوم. طيب، قبل ما نحن يشيلنا هاجس الأسمون والشغل اللي شايفينه في الفيسبوك ده، طيب، هذا الخط الماشي المفروض يقدم ورقة، رؤية واضحة. يا أخي، نحن يعني بغض النظر عن الخطوط السرية والخاصة، مستقبل إريتريا يجب أن يكون كذا، ونحن عندنا في رؤية كذا، لأنه في مؤسسة كبيرة اسمها المجلس الوطني الديمقراطي اللي يمثل عدد كبير من وتنظيمات أخرى خارج الإطار ده. عدم توفير بوليسة لرؤيتهم وكيفية نظرتهم لمستقبل إريتريا خلق حالة بتاع مخاوف تظل ممكن تفشل مشاريعهم، حتى هم اللي عندهم رغبة في إيجاد حلول للقضية الإريترية. شكرا جزيلا. دكتور صلاح جميع. أعتقد قرماي حيترجم، ولا هو قال قرماي؟ نعم، أستاذ قرماي. ኣነ ኣሕፅር ኣቢለ እንታይ እዩ ክብል ፀኒሑ ማሕሙድ እድሪስ፣ ኣነ ብዝሪኦ እቲ ጉዳይ ናይ መንነት ወይ ከዓ ናይ ኤርትራዊ መንነት ፀገም ገይረ ኣይሪኦን። ወይ እውን ሓደ ናይ ሓባር ረቋሒ ኩላህና ክንዓስሎ ዘለና፣ ኩላህና እውን ኣብ ትሕቲኡ ማለት ብሓደ እንዛረበሉ፣ ብሓደ እንርእየሉ፣ እዚ ኣይኮነን እቲ ሽግር። ምክንያቱ ከምዚ ዓይነት ዘለወን ሃገራት እውን ብብዝሒ ሓደ ቋንቋ፣ ሓደ እምነት ዘለወን፣ ግን ከዓ ስኒትን ሰላምን ብኡ ክነብራ ኣይንርእን። ከም ምሳሌ ሶማል ክንወስድ ንኽእል። ከምኡ እውን የመን ንኣሽሓት ዓመታት ኣብ ትሕቲ ሓደ ደውላ ወይ እውን ከምኡ እውን ዝኾነ ይኹን ናይ ባህሊ ይኹን ናይ ቋንቋ ሽግር ኣብ ዘይነበረሉ፣ ግን እዚ ፀገም እዚ ኣሎ። ስለዚ እቲ ቀንዲ ፀገም እቲ ናይ ምትእስሳር ወይ እውን ፀገም ዘይኮነ፣ ንገዛእ ርእሱ ናይቲ ሃገር ናይ ምህናፅን ወይ ሃገር ናይ ምህናፅ ዘለካ ፕሮጀክት ወይ ዘለካ ውጥን ኣብኡ ዝተመስረተ እዩ። እቲ ንሕና ቀንዲ ፀገምና እምበኣር ክንሪኦ እንከለና፣ ዋላ እውን ካብ ነዊሕ እዋን ጀሚርና ኣብ ብዙሕ ነገራት፣ ኣብ ዝተፈላለየ እዋናት ዘጋጥመና ዝነበረ ነገር ዘይኮነ፣ ክንሪኦ ዘለና ንገዛእ ርእሱ ሓደ ማለት እቲ ኣብ ከባቢና ዘሎ ናይ ስልጣኔ ናይ ኣክሱም ኣሎ ኣብ ቅድሜና ዘሎ። እዚ ስልጣኔ እዚ ንገዛእ ርእሱ ብወገን ካብቲ ናይ ኣምሓራ ሸነኽ ርሒቑ፣ እንደገና እውን ኣብዚ ናባና ወገን ክስታይ ከብለሉ ዝኽእል ነገር፣ በዚ እውን ስታይ በዚ ዝሓስብን ነዚ ዝርኢ እውን ይህሉ ይኸውን። ብኣንፃሩ እውን እቲ እስላማዊ ዓረባዊ ስልጣኔ ኢልካ እውን፣ እዚ እውን ከም ስምዒት ከም ሓሳብ ክህሉ ክኽእል እንከሎ፣ ስለዚ እዚ እንደገና እውን በቲ ሳልሳይ ሸነኽ እውን እቲ ዓፈርን ዝምድናታቱን፣ ሕጂ እዚ ነናቱ ዝምድናታት ኣሎ ዝኽብሎ ዝፀናሕኩ። እዚ ናይ ኣክሱም ስልጣኔ ንመዛእ ንመረድኢ ኣብ ሕብረተሰብና ምስዚ ስልጣኔ እዚ ማለት ዝምድና ዘለዎምን ናቱ ስምዒት ዘለዎምን ምስዚ ስልጣኔ እዚ ምትእስሳሮምን ናብኡ ገጾም ምጥማቶምን ፀገም ኣይኮነን። ግን እቲ ክኸውን ዘለዎ ካብኡ እንታይ ረብሓ ሒዞምልና ክመፁ ይኽእሉ ነቲ ሃገራዊ መደብና ወይ ነቲ ሃገራዊ ውጥንና። ከምኡ እውን እቲ እስላማዊ ዓረባዊ ስልጣኔ ኢልና እንሪኦ እውን ናብ ካልእ ገፁ ንከሰላ ገፁ ድዩ ጠሚቱ ወይ ንሃገራት ኣዕራብ ገፁ ድዩ ጠሚቱ፣ እንታይ ረብሓ ሒዙ ነዚ ሃገር እዚ ክመፅእ ኣለዎ ንኩላህና ንረብሓሉ። ከምኡ እውን እቲ ናይ ዓፋር እውን ምስቲ ናይ ጅቡቲ ዘለዎ ዝምድናታት። ስለዚ እዚ ስግረዶብ ዝኸይድ ዝምድናታትናን ምትእስሳራትናን ንረብሓ ናይቲ ሃገር እንተ ደኣ ኮይኑ ወይ ካብኡ እታ ሃገርና እንታይ ክንረብሕ ኢና፣ ምስዚኦም ተመሓዚና ወይ ምስዚኦም ዝምድና ሃልዩና፣ እዚ ዝምድና እዚ ንኩሎም እቶም ኣህዛብ ኣብ ኤርትራ ዝቆሙ ኣህዛብ በየናይ ክረብሑ ይኽእሉ፣ ካብኡ በየናይ ክጥቀሙ ይኽእሉ ኢሉ ክሓስብ ኣለዎ። ከምኡ እውን እቲ ካልእ ሸነኽ ነናብቲ ዝኸዶ፣ ስለዚ እዚ ምስ ዝኸውን እቲ ፀገም ኣይህሉን። ግን እቲ እዚ ስግረዶብ ዝኸይድ ዝምድናታትና ወይ ምስቶም ካብ ዶብ ስግር ከድና፣ ስግረዶብ ናይ ኤርትራ ከድና ዘሎና ዝምድናታትና እንተ ደኣ ነቶም ካልኦት ናይቲ ህዝብናን ወይ ነቲ ናይ ኤርትራ ዘቑሙ ኣህዛብን ንዓታቶም ፀገም ወይ ፍርሂ ወይ ምጥርጣር እንተ ደኣ ዝፈጥር ኮይኑ ኣብዚ እዩ እቲ ሽግር ዘሎ። ስለዚ ብካልእ ግን ኣብ ኤርትራ ግን ብዙሕ ንሕና ፍልልይ ኣይርእን። ምክንያቱ ኣብ መሰረት ውሳኔ ኤርትራ ክልተ ግዜ ኣብ ኤርትራ ምንም ፀገም ከም ዘይብሉ፣ ኣብ ኤርትራ ምንም ፀገም ከም ዘይብሉ ኣረጋጊፅና ኢና። ገዛ ርእሱ ሓደ ገለ ድምፂ ኣሎ። Yeah, thank you. ኣብ 40ታትን 50ታትን ዝነበረ ኩነታት ንገዛእ ርእሱ ናይ ነፍሰ ወከፋ ኩነታት ዘርኢ እዩ። ምክንያቱ ኩላህና ንኤርትራ ከም እንደልን ኩላህና ንኤርትራ ከም እንብልን ኣብ 90ታት እውን ዘረጋገፅናዮ። ስለዚ እቲ ኣገዳሲ ንትግራይ ገፅካ፣ ንከሰላ ገፅካ፣ ንጅቡቲ ገፅካ ወይ ንየመን ገፅካ ምጥማት ዘይኮነ እቲ ፀገም፣ እዚ ምጥማት እዚ ንገዛእ ርእሱ ካብ ረብሓ ናይቲ ሃገራዊ ረብሓን ናይ ኩሎም ደቂ ሃገር ረብሓን ክኸውን ኣለዎ። ስለዚ ኣብ ሃገራውነት ዝተመርኮሰ ረብሓ እንተ ደኣ ኮይኑ ሽግር ክህልዎ ኣይክእልን እዩ። ኣብዚ ሕጂ እንሪኦ ዘለና ንገዛእ ርእሱ ኣነ ብህዝባዊ ግንባር ክርኢ እንከለኹ ካብ ኩሉ ናይ ኤርትራ ኮምፖነንትስ ወይ ኣቆምቲ ናይ ህዝቢ ኤርትራ ዝነበርዎ እዩ ነይሩ። ስለዚ ኣነ ኣብዚ ካልእ ኣረኣእያ ናይ ሓደ ሸነኽ ወይ ናይ ሓደ ወገን እዩ ዝብል እንተኣሽሙ ኣብኡ ኣይርዕምን ወይ ንዕኡ ኣይቅበልን። ብልክዕ መራሕቱ ኣብ ዝተፈላለዩ እዋን ኢሳያስ ይኹኑ ረመዳን ይኹኑ ኣልኣሚን ይኹኑ ነይሮም እዮም። ግን እዞም ሸነኻት እዚኣቶም እቲ ፀገሞም ንገዛእ ርእሱ ንኤርትራ ነፃ ድሕሪ ምውፃእ ንረብሕኦምን ናቶም ጉጅላዊ ረብሓ ምስርሖምን እዩ እቲ ቀንዲ ሽግር ኮይኑ ዘሎ። ሃገር ኣቐዲሞም ምእንቲ ሃገርን ነቲ ሃገርን ኣብ ቅድሚት ሰሪዕካ ንኩሎም ደቂ ሃገር ብማዕረ ርኢ ጠሚትካ ዝግበር ዘይኮነ ጉጅላዊ ረብሓን ውልቃዊ ረብሓን ንሕና ኢና እንፈልጥን ንሕና ኢና ነፃ ዘውፃእናን ዝብል እዩ እቲ ቀንዲ ፀገም ኮይኑ ዘሎ። ኣብ ተቃውሞ ደንበ ወይ ኣብቲ ናይ ተቃውሞ ሸነኽ እንተኾነ እውን ካብዚ ዝተፈልየ ኣይኮነን እቲ ሽግር። ኩላህካ ብሓደ ሰሪሕካ ነቲ ፀገምቲ ንምውፃእ ዋላ እውን ኣብቲ ዝገበርናዮ ቅድሚ ሕጂ ፅላል ጌርካ ፅላል ከም ሓደ ናይ ኩሉ ኣካቢ ኮይኑ ክሰርሕ ዝተገብረ ኣብኡ እውን ፅቡቕ ልምምድን ፅቡቕ ዴሞክራሲያዊ ልምምድን ክንገብረሉን ንቅድሚት ክንደፍእን ነይሩ። ግን ኣብኡ ኣይበፃሕናን። ንሕና ኣብ ክንዲና ሕጂ እውን እንተኾነ መብዛሕትኡ ግዜ ኣብ ክንዲ ዳውና ናብቲ ንዓና ብዝምልከት ናብቲ ስልጣን ኣብ ክንዲ ዝምልከት ንሕና እኹል ልምምድን ስራሓትን ንዴሞክራሲያዊ ምልውዋጥ ወይ ዴሞክራሲያዊ ባህሪ ንምጥራይ ከነካይድ ይግብኣና። ከምኡ እውን ኣብ ዝኾነ ይኹን እንገብሮ ኣብዚ እዋን እዚ እውን እንተኾነ ሎሚ ገለ ገለ ኣብቲ እንሪኦ ምንቅስቃስ ናይ መስፍንን ናይ ሃይለን ምንቅስቃስ ይህሉ። እዚ ምንቅስቃሳት ናይ ምግባር ንሱ ኣይኮነን እቲ ሽግር፣ ግን እንተወሓደ እንታይ ይገብሩ ከም ዘለዎም ኣራእዮም ንናይ መጻኢት ኤርትራ ወይም ነቲ ሃገራዊ ክንሃንጾ ደሊና ዘለና ሃገርነትን ብሓፈሻ ዋላ እኳ ዝርዝር ምስጢራቱን ዝርዝር ዝተኣሽሙን ዝተዘየበለ ሓፈሻዊ መስመራቱ ንኩሉ ቁልዕን ንህዝቢ ቁልዑን ክገብሩ ይግባእ። እዚ ምስ ዝኸውን ከዓ እቲ ምጥርጣራትን እንታይ ይገብሩ ኣለዉ፣ መን እዮም እዚኣቶም ዝብል ሕቶ እውን ክቃለል ይኽእል ይኸውን። ስለዚ እቲ ክኸውን ዘለዎ እዚ እዩ። ንዝኾነ ይኹን እንገብሮ እውን ሕጂ ናይ ሃገር ጉዳይ እንገብሮ እውን ምስጢር ኮይኑ ካብ ኩሉ ዝተሓብአ ክኸውን የብሉን። ንህዝቢ ቁልዑን ነቲ ተቃውሞ ክፉትን ምስ ዝኸውን ንገዛእ ርእሱ ናይ ዝኾነ ይኹን ስም ምንቅስቃስ ብዓይኒ ምጥርጣር ተራእዩ፣ እቲ ምጥርጣራት ድማ ኣብ ልዕሊ እቲ ምንቅስቃሳቱ ካብ ዕንቅፋት ክከላኸለሉን ካብ ዕንቅፋት ከድሕኖን ይኽእል እዩ ዝብል። ብሓፂሩ ፅቡቅ ኣቢለ እዚአን እየን ዝመስላ። Yes, yes. Good job. ካብኡ ቀፂልና መልሲ ማለት ናይ ሙዳኸላ እያ ነይራ ወይ እውን ርእይቶ እዩ ነይሩ። ምስታይ መልሲ ዘድልዮ ኣይኮነን። ባዕሉ ብዓረብ ኢልዎ ኣሎ። እተን ኣሕፅር ኣቢልካ ኣብ ትግርኛ እንተ ደኣ ኩሉ ነገር ተሸፊነዮ ኮይነ ኢለየን ኣለኹ። ቀፂለ ንብርሃነ ረዳ ክህብ ዕድል። ብርሃነ፣ ማይክ ናባኻ። ኦኬ፣ የቐንየለይ። መርሓባ ዶክተር ሰላሕ። أهلا وسهلا. መርሓባ መጻኻ። የቐንየልና። ኣንተ ሰላም ኢለ ነይረ ስለ ዝኾንኩም ኩልኩም ከዓ ተደገምኩዎን ሕማቕ ኣይኮነን። ሓቀይ ድየ መሓመድ ናስር? እንታይ እዩ፣ ካብ ሶት ገጾ ዘምስኻ ዳርጋ 90 ካብ ሚእቲ ዝሰማማዓሉ ነጥብታት እዩ ነይሩ። ከይተጠራጠርኩ ማለት እዩ። ኣብ ገለገለ ዘይሰማማዓሉ ነጥብታት ክህሉ ይኽእል ይኸውን፣ ግን ንሱ ሓንቲ ብወሰን ክሕለፎ እዩ። እዚ ሎሚ ምሸት ክትምህረና ዘምሰኻ ትምህርቲ ንዓና ነዞም ኣብ ጥሮታ ዝበጻሕና ወይ ድማ ካብ ጥቓ ጥሮታ ዘለና ሰባት ኢኻ ክትገልጽ ኣምሲኻ ነይርካ። ብዛዕባ ኣይደንቲቲ፣ ብዛዕባ ናይ ሃገራውነት፣ ብዛዕባ ገለ ቆልዑ ከለና እቶም ኣቦታትና እዮም ዝምህሩና ነይሮም። ሕጂ ነዚ ዓይነት ትምህርቲ እዚ ብኸመይ ጌርካ ኢኻ ናብ መንእሰያት ከተመሓላልፎ ትኽእል? ነዞም ሕጂ መስፍን ሓጎስ ዶ ገለ ዶ ገለ ዶ ተባሂሎም ዝጥቀሱ ዘለዉ ኣልግስ ኣቢልካ ንሳቶም ክመፅሉ ዝኽእሉ እሞ እቲ ብቑዕ ዝኾነ ትምህርቲ ክወሃቦም ዝኽእል ብኸመይ ጌርካ ኢኻ ከተመሓላልፎ ትኽእል? እዚኣ እታ ቀዳመይቲ ሕቶ እያ። ካልኣይቲ ሕቶይ፣ ሓንቲ ቁሩብ ንስኻ ዘይሰማማዓላ ነጥቢ እያ። ዘይሰማማዓላ ዘይኮንኩሲ፣ ናይ ሕቶ ምልክት እትህበኒ እያ። Good neighborhood leads፣ ጽቡቕ ጉርብትና ምስቶም ኣህዛብ ታሕቲ ዘለዉ ገለ ዝብል ኣዘራርባ እዩ። ኣብታ ክትጠቕሶ ከም ዝጸናሕካ፣ እቲ ሕጋዊ ዝኾነ ኣሰራርሓ ኣብ ውሽጢ ኤርትራ ዝተገብረ ጌጋታት እሞ ዘስዓቦ ጉድኣት ኣብ ውሽጢ ኤርትራ ብዙሕ እዩ ነይሩ። እቲ ንሕና ምስዞም ኣብ ደቡብና ዝርከቡ ዘለዉ ኣካላት ዘይምስምማዕና ወይ ብዙሕ ግርጭታት ምፍጣርና፣ ወላ ሕጂ እውን መሬትና ክንመልስ ኢና፣ ንሕና ተሰዊእና ኢና ዝብሉ ዘለዉ እዞም ናይ ወያነ ኣካላት ኣለዉ። ከምኡ ዝኣመሰለ ነገራት ኣሎ። ንሕና ኣብ ሳሕል ተሰዊእና እንዲና ዝብሉ ኣለዉ። ሕጂ ከመይ ጌርካ ኢኻ እቲ ጽቡቕ ጉርብትናዊ ዝምድናታት ክትገብር ትኽእል ምስቲ ኩሉ ዝሓለፈ ታሪኻዊ ገበናት ኣነጻጺርካ ማለት እዩ? ቴንክ ዩ፣ ቴንክ ዩ ክትምልሰለይ ተስፋ እገብር። ዓጽየ ዘረባይ። የቐንየለይ። ኦኬ፣ እታ ሕቶ ክትርጉማ እየ መጀመርታ። الأخ برهانة ردا يقول، أنتوا قاعد تتكلموا عن الهوية وكده، فنحن كبرنا بيه، قال، فعلا جيل الثورة والجيل يعني كبير فاهم الأشياء هاي، ما هي الهوية الإريترية يعني، وما ممكن، ربما ما نحتاج محاضرات ولا أي حاجة، بس المفهوم ده كيف يعني نمرره أو ندى هذا الدرس للجيل الصاعد يقول. ففعلا سؤال مهم هو. والسؤال الثاني يقول حسن علاقات الجوار، يعني في إجرام حصل في السابق، مثلا أثيوبيا فعلا استقلت، استعمرت إريتريا وإجرام كثير حصل في إريتريا. فبيقول يعني كيف حسن نبني علاقات حسن الجوار يعني. فده هو الأسئلة بتاعته. ብርሃነ፣ ኣብታ ቀዳመይቲ ሕቶ ናትካ ክምለስ፣ እቶም ዓበይቲ ዝኾንና ከምቲ ዝበልካዮ ኣብ ገሊኣናትና ኣብ ኣርባዓታት ዝነበርና፣ ሓምሳታት ገሊኣትና እውን ኣብቲ ሰውራ ዝነበርና፣ እቲ ናይ ኤርትራዊ መንነት ንርድኦ ኢና፣ ኣመጻጽኡ ንርድኦ ኢና፣ ከመይ መጺኡ፣ እንታይ ብድሆታት ኣጓኒፍዎ ኩሉ ንርድኦ ኢናስ፣ ሕጂ ጽቡቕ ኣለኻ። ኣብኡ ንሕና ብዙሕ ትምህርቲ ኣየድልየናን እዩ፣ ንፈልጦ ኢና። ዋጋ እውን ከፊልናሉ ኢኻ፣ ከምቲ ትብሎ ዘለኻ። ግን ነዚ ከመይ ጌርና ኣብቲ መንእሰያት ነሕልፎ? እዚ ኤርትራዊ መንነት ከመይ ጌርና ኣብቲ ሓድሽ ትውልዶ ነመሓላልፎ ዝብል፣ እወ፣ እሳ ጽብቕቲ ሕቶ እያ። ከምታ ናይ መን ኢኻ ትብላ ምስ ናይ ትሬዛ ዝተኣሳሰረት ትመስል። እወ፣ እቶም ኣብ ደገ ዘለና፣ Exactly፣ ጽቡቕ ኣላ። እወ፣ እወ። እቶም ኣብ ደገ ዘለና ብዙሕ ካሊእ ቻለንጅስ ኣሎ እንድዩ ኣብ ቅድሜና። ከምቲ ዝበልክዎ ናይ መነባበሮ ቻለንጅስ ኣሎ። ግን ዝሓሸ ኣብ ኮሚኒቲ ለቨል ብፖለቲካስ ዘይኮነ ብካልእ ኣገባብ ንዕኦም ሲ እዚ ትምህርቲ ክንህቦም ኣገዳሲ እዩ። ኣነ ሕጂ ኣብ ካልእ ሃገራት እንታይ ይግበር ኣሎ ክፈልጥ ኣይክእልን፣ እቲ ኮሚኒቲስ። ኣብዚ ንሕና ኣብ ኣውስትራልያ ደሓን ነርና። እዚ ነገራት ምስቲ ናይቲ ሎካል ዝኾነ ሶሻል ኢሹስ ምስኡ ነተሓሕዞ፣ እቲ በዓላት ናይ ምስ ኤርትራ ዝተኣሳሰረ በዓላት ኩሉ ነብዕሎ። ስለዚ ቁሩብ ይፈልጡ እዮም፣ ግን እኹል ኣይኮነን። ስሩዕ ዝኾነ ትምህርቲ ኣይሃብናን። እንታይ ደኣ፣ ንኣብነት መዓልቲ ናጽነት እንተሎ፣ ከምዚ ንዑ ዝምልከት ዘረባ ኮነ ንዑ ዝምልከት ኣስተምህሮ ክህሉ ክእል እዩ። ከምኡ እውን ናይ ምጅማር ሰውራ፣ እዚታት ይሰምዕዎ እዮም፣ ግን ከምዚ ስትራክቸርድ ዝኾነ ትምህርቲ ኣይሃብናን። ኣብ ካልእ ሃገራት ከመይ ከም ዝኾነ ኣይፈልጥን እየ፣ ኣብ ካሊእ ከተማታት ማለት እየ። ስለዚ እሳ ጽብቕቲ ነጥቢ እያ። እቲ ታሪኽ ኣብቲ ሓድሽ ትውልዶ እንድሕር ዘይሓለፈ ክጠፍእ እዩ ማለት እዩ። እቲ ኤርትራዊ መንነት እውን ክደኽም እዩ ማለት እዩ። ድሕሪኡ እውን ኣፍልጦ ስለ ዘይብሎም እውን ንዕኡ ዲፌንድ ክገብሩ እውን ኣይትጽበዮምን ኢኻ ማለት እዩ። ስለዚ እሳ ንኩላትና መተሓሳሰቢት ማለት እያ። ክንዲ ኩሉ ግዜ ኣብቲ ፖለቲካ ንሰሓሓብሲ ብመገዲ ትምህርቲ እውን ክነመሓላልፎስ ጽቡቕ እዩ በሃላየ። ኣነ ከም ዝስምዓኒ ኣብዚ ኩሉ ግዜ እቲ ናይ ኤሪትሪያን ኦፖዚሽን ፖለቲክስ እቲ ሓድሽ ትውልዲ ጸሊእዎ እንድዩ። ኩሉ ግዜ ምስሕሓብ እዩ። ሕጂ ከምዚ እንታይ ሽሙ እቲ ርእይቶ ናቱስ እንታይ ሽሙ እዩ፣ ፖዘቲቭ ኣይኮነን። ነዚ ክንቅይር ድማ ናትና ስራሕ ማለት እዩ። ብኡ ከዓ እዮም ኣብ ኣኼባ ይመፁን እዮም። ኣብ ኣኼባ መንእሰያት ኣይትርእን ኢኻ። ስለዚ ካሊእ ባይቶ ክፍጠር ኣሎ። ንዖም ምቹእ ዝኾነ ንዖም ባይቶ ክፍጠር ኣሎ ማለት እዩ። እታ ዝምድና ናይ ምስ ጎረባብቲ ፅቡቅ ዝምድና፣ ምርጫ የብልናን። እቲ ቀደም እዎ እቲ ገበናት ዝተፈፀመ ብዙሕ እዩ። ህልቀት ናይ ንፁሃት ኤርትራውያን ከምዚ ናይ ዖና፣ ናይ ኣብ ካልእ ኣብኡ እንድሕር ክንነብር ኮይና ኣሸጋሪ እዩ። እዚ እውን ሕጂ ንኣብነት እዘን ዩሮፒያን ካንትሪስ ኣብ ክሳብ ካልኣይ ውግእ ዓለም ብዙሕ እንዲዮም ንሕድሕዶም ተቐታቲሎም፣ ግን ሰጊሮሞ፣ ኣብ ታሪክ መዝጊቦሞ፣ ንኸይድገም እውን ገለ ይቀላቀል እንድሕር ሪኦሞ ቀልጢፎም እዮም ሪስፖንድ ዝገብሩ ማለት እዩ። ሕጂ ብኣንጻሩ እዚ ጽቡቕ ዝምድና ናይተን ጎረባብቲ ሃገር ኣነ ከም ጽቡቕ ነገር ይርእዮ። ዝተገብረ ገበናት ይፍለጥ፣ ዋሕሳ እውን ክግበር ኣለዎ። ከምኡ እንድዩ ኮምፐንሴሽን ክህሉ ኣለዎ። ካብኡ ተሪፉ ካብ ኩሎም እንተተኻእለ እውን ከምዚ ሓደ ኣካል ንክንፈጥር እውን ጽቡቕ እዩ። ናይ ፖለቲካዊ ኣካል ዘይኮነስ ኣብ ካልእ ዕማማት ዝሰርሕ ማለት እዩ። ስለዚ እታ ናይ ዝምድና ምስ ጎረቤት ሃገር ምርጫ የብልናን። ምክንያቱ ንሕናስ ኢንተርዲፐንደንት ኢና። ንበይንኻ ተነፂልካ፣ ንበይና ተነፂላ ትነብር ሃገር ንቅድሚት እውን ክትከይድ ትኽእል ሃገር የላን። እዚ ዘይምስማዕ እንድዩ ምስ ኢትዮጵያ ኩሉ ግዜ ምስሕሓብ ዘሎ። ኣነ ዝከር እንታይ ይብል መለስ፣ እንታይ ኢሉ ሓንቲ ግዜ፣ እዚ ናይ ፖርት ጉዳይ ደኣ ሰርቪስ እንድዩ ኢሉ። ከም ሰርቪስ ክንሪኦ ኣለና። ንኸፍል፣ ንሰርቪስ ትኸፍል እንዲኻ። ኤርትራ ኢትዮጵያ ዓባይ ሃገር እያ። ያኒ እቲ ቦርድ፣ እቲ ፖርት ናትና ክጥቀሙሉ ከለዉ ንሕና ጥቕሚ ኣለና፣ ንሶም ጥቕሚ ኣለዎም። ኣይ ቲንክ እቲ ጽቡቕ ዝምድና ኣድላይ እዩ። እቲ ታሪካዊ ገበናት ክፍለጥ ኣለዎ፣ ንኸይድገም እውን። ግን ንሕና ሕጂ ብኡ የለናን። ሕጂ ኣብ ንሕሕድካ ምጥፋእ እዩ ዘሎ። ከምቲ ሰልፍ ዲስትራክሽን ዝበሃል። ኢትዮጵያ ንባዕላ፣ they just destroying each other። ናቶም ጽልዋ እውን ናባና ክመጽእ እዩ። ምክንያቱ ዓባይ ሃገር ብሕጊ ዘይትግዛእ እንድሕር ኮይና፣ እቲ ጽልዋ ናባና እውን ክመጽእ እዩ። እውን ንሪኦ እንዲና ዘለና። ንሕና እውን ፍልይ ዝበልና ሰብ ኣይኮንናን፣ ምስኦም ዝምድና ዘለና ሰባት ኢና። ስለዚ እታ ንቅድሚት መገዲ እንታይ ማለት እዩ? እዘን ኩለን ሃገራት ሲ ብምክብባር ነቲ ልኡላውነት ናይቲ ናይ ኩሉ ሃገር ኣኽቢርካስ ካብኡ ሓሊፉ እውን ኣብ ቁጠባዊ እንታይ ኢኻ ትብሎ፣ ኮኦፐሬሽን ኣብኡ እንተ ንበፅሕ እሱ እዩ እቲ መገዲ ሰላም ማለት እዩ። እሱ እዩ እቲ መገዲ ምዕባለ። ከምኡ ምበልኩ። ኣይመለስካለይን። ድሓር ምናልባት ኣይሰማዕኩኻን ክኸውን። ኣሃ፣ ኦኬ። እወ። እታ ሕቶ ድገማ እሞ። እቲ ዝምድና ምስ ኢትዮጵያ ክግበር ዘለዎ ኣይኮነን። እቲ ነገር ህላውነት ናይ ኤርትራ ብወገን ኢትዮጵያውያን ክረአ ከሎ፣ ንሕና ካብ ኤርትራ ንሪኣ ንኤርትራን ዝተገራጨወ እዩ። ኣነ ቤት ፍርዲ ከቕርቦ እንተ ደኣ ኮይነ፣ ሓንቲ ቅርሺ ንሞራላዊ መቕፃዕቲ ተተዋሂብዎም ኣነ ዘገድስ ኣይኮነን። እቲ ካሕሳ ገለ ዝበሃል ነገር ኣብኡ ይኮንኩን ዘለኹ። ኢትዮጵያውያን ኣምሓሩ ይኹኑ ተጋሩ ይኹኑ ዋላ ካልኦት ዝርእይዎ ንኤርትራ ምስቲ ንሕና ንርእዮ ኤርትራ ዝተፈላለየ እዩ። ንሳቶም ኤርትራ ኣካል ኢትዮጵያ ነይራ እያ፣ ኤርትራ ኣካል ናይ ኢትዮጵያ ነይራ እያ ኢሎም እዮም ዝኣምኑ። ናትና እዩ፣ ባዕልና ዝሞትናሉ ኢና፣ ደጓዓሊ ነይርና፣ እንታይ ክሳብ ተጋሩ ኣምሓሩ ከማን ከምኡ። እዚ ጽቡቕ ዝምድና እዚ ክግበር ተደኣ ኮይኑ ሲ ብኸመይ መንገዲ ኢኻ ምስኦም ክትረዳዳእ ትኽእል? መጀመርያ እቲ ነገር ኤርትራ እቲ ንሶም ዘለዎም ኣብ ልዕሊ ኤርትራ ዝገበርዎ ገበናት ኩሉ ከማን ከም ብሕጊ መሰረት ክሕተትሉ ናትና ንጹር ሃገራዊነት፣ ናቶም ከዓ ንጹር ሃገራውነት ክህሉ ደይኮነን ትግቡእ? ኣብኡ እያ ኣነ ዘለኹ እምበር ካልእ ብዛዕባ ካሕሳ ግን ጽቡቕ ጉርብትና ክንገብር ንኽእል ኢና። እንተ ኣዚ ተሰማሚዖም ንሶም ብድሕሪ ጽቡቕ ጉርብትና ክንገብር ንኽእል ኢና። እታ ምሳኻ ዝሰማማዕ እያ። ኦኬ፣ ወዲኤ ኣለኹ። ይቕረታ ግበረልካ ካልኣይ ግዜ ምሕታተይ። ላላ፣ ጽቡቕ ኣለኻ። ቁሩብ እቲ ማይክሮፎን ናትካ ቁሩብ ድምፂ ኣለዎ። ሓንሳብ ገለ ቁሩብ ሰማዕ ኣይነበርኩን። ኣብኣ ከምኣ እኮ ኢለ፣ እታ እንታይ ማለት እዩ? እታ ብሰላም ክንነብር እንድሕር ኮይና፣ ብፅቡቕ ዝምድና ክንነብር እንድሕር ኮይና፣ እቲ ልኡላውነት ናይ ተን ሃገራት ሲ ክኽበር ኣለዎ። ኤርትራ ልኡላዊት ናፃ ሃገር ምዃና ክፈልጡ ኣለዎም። ይፈልጡ እዮም፣ ግን እቲ ኣምቢሽን ናቶም ልሳዕ ኣሎ ማለት እዩ። ንሕና ኢና ንምክታ፣ ንሕና ድማ ናትና ውሽጣዊ ሽግር እንድዩ ዘለና። ኣብ ዓዲ መንግስቲ ኣሎ ኩሉ ግዜ ህውከት ዝፈጥር፣ ኣብ ደገ ድማ ከምዚ ተቃውሞ ኣሎ፣ ግን ብሓንሳብ ክሰርሕ ዘይክእል። ስለዚ ናትና ሽግር ኣሎ። ነታ ልኡላውነት ኤርትራ ንዓስ እሶም ኣይደፈሩን ነይሮም ማለት እዩ። ንሕና እቲ ዝምድና ናትና፣ እቲ ውሽጣዊ ዝምድና ናትና ፅቡቅ ነይሩ እንተዝኸውን፣ እዚ ነገራት መይተቐልቀለን ነይሩ ማለት እዩ። ስለዚ ከምታ ዝበልካያ እቲ ቴሪቶሪያል ኢንቴግሪቲ ናይ ኤርትራ ክፍለጥ ኣለዎ፣ ክጠሓስ የብሉን። እሱ ንዑ ክጥሕሱ እንድሕር ዘልዮም ዝምድና የለን ማለት እዩ። እሱ እንዲ ተመላሊሱ ኣብ ውግእ ዝእትወና ዘሎ ማለት እዩ። ስለዚ ኣነ እኮ ቁሩብ እቲ ንዑ ሓሊፈየ ዝዛረብ ዘለኹ። እተን ኩለን ሃገራት ሲ በቲ ናተን ዶብ ኣሚነን፣ ብዓለም ለኻውን ተፈሊጡ እንድዩ ኤርትራ ናፃ ምዃና፣ ንዑ ኣሚኖም ግን ኣብ ካሊእ ነገራት ብሓንሳብ ፅቡቅ ዝምድና ጌርና ኣብ ብዙሕ መዳያት ብሓንሳብ ክንሰርሕ ንኽእል ኢና። ከምኡ እየ እቲ ዝብሎ ዘለኹ ማለት እዩ። I hope እሳ ፅቡቅ። እንታይ እዩ እቲ ብመትከል ክንሪኦ ዘለና፣ ምክንያቱ ናይ ሓደ ሃገር ምዕብልና ይኹን ሰላምን ሲኒትን ቀንዲ ትራፕስ ወይ መፃወድያታት ኮይኖም ዝረኣዩ ሓደ እቲ ኢንተርናል ኮንፍሊክት እዩ። ካልኣይ እቲ ባድ ጎቨርናንስ ኣብቲ ዓድና ዘሎ እዩ። ማዕረ ማዕሪኡ እውን እቲ ባድ ኔይቦር እንተ ሃሊካ እውን ካብዞም ክልቲኣ እዚኣቶም ሳልሳዮም ምስቲ ናሽናል ሪሶርስ ካልእ ኣተሓሒዝካ እዚኦም ኣብ ዓበይቲ ፀገማትና ስለ ዝኾኑ፣ ኩሉ ግዜ ዝከኣለና ንገብር ንቅድም ንሰላምናን ንስንትናን ድሕሪኡ ከዓ ንምዕብልናና። ባድ ኔይቦር ቀፂሉ ድሕሪ እቲ ባድ ጎቨርናንስ እቲ ኢንተርናል ኮንፍሊክት ዝስራዕ ስለ ዝኾነ ዝከኣለና ንገብረሉ። የቐኒየለ። ነዚኣ ክብል ደልየ ቁሩብ ረድኢ ዓይቡ፣ ማይክ ንዓኻ። Hello, hello. سلامات. መርሓባ። أخباركم؟ Thank you, أستاذ ሚካኤል and همون دكتور صلاح. ናይ ብሓቂ it was good lecture. ብዙሕ ተማሂርና። ኣብታ ናይ ሃውያ ወይ ከዓ ኣብቲ መንነት፣ ያ እቲ ኤርትራዊ መንነት ኣሎ፣ ድሕሪኡ ነናእሽቱ መንነታት፣ ናይ ኣውራጃ ድዩ፣ ናይ ሃይማኖት ድዩ፣ ናይ ካልእ እንቲማኣት ዘለዎ ክህሉ ክእል ኢልካ። ሕጂ ንሱ እንተዝኸውን ነይሩ እቲ ፀገምሲ፣ ብኣውራጃ እንተንኸውን ሸሞንተ ውድባት ጥራሕ ምሃለዋና፣ ብሃይማኖት ተዝኸውን ሰለስተ ወይ ኣርባዕተ ውድባት ጥራሕ ምሃለዋና። ግን እዚ ናትና ከምዚ ኣፓቲ ኮይኑ ይስማዓካ እንዶ፣ ከምዚ ስቕ ኢልካ በቃ ውሑዳት ሰባት ኢና እቶም ንፈላለ፣ ንተዓረቕ፣ ኣላያንስ ንፈጥር ዘለና። ካብቲ ፖፑሌሽን ሲ እቲ ውሑድ ሰብ እዩ። መብዛሕትኡ ሰብ ኣብቲ ተቃውሞ ወይ ካብቲ ሃገራዊ ጉዳይ ዘየሎ ኮይኑ ይስማዓኒ። እንታይ ርእይቶ ካብዚኣ? ካልኣይቲ፣ እቲ ናይ እዚ ውግእ ኣብ ትግራይ ዘሎ ሲ ነቲ ሕብረተሰብ ኣብ ክልተ መቒልዎ ትብል። እቲ ምምቃል ናይቲ ሕብረተሰብ ግን ብኢንቲማ ኣይኮነን ወይ ከዓ በቲ ዞባዊ ርክባት ወይ ከዓ ገለ ኮይኑ ይስማዓንን። ምክንያቱ እቲ ቀንዲ ፍልልይ እንድሕር ሪኢኻዮ ኣብቲ ከበሳ እዩ ዘሎ። እቲ ስትሮንግሊ ነዚ ዝቃወም፣ ስትሮንግሊ ከዓ ጉዳይና ኣይኮነን ዝብል መብዛሕትኡ እቲ ከበሳ እዩ። መታሕት እንተ ደኣ ርኢናዮ ግን ብዙሓት ኣለዉ። ሕጂ ንኣብነት ለይትን መዓልትን ዝከታተልዎ ዝፅሕፉ ደቂ መታሕት ብዙሓት ኣለዉ። ምናልባት ብዓረብ ስለ ዝፅሕፍዎ ዝኾኑ ግን ብዙሕ ሰብ ኣይከታተሎ ንኸውን። ስለዚ ብኸመይ እዩ እዚ ውግእ ናይ ትግራይ መቒልና ንብል ዘለና? ማለት ሲ ኣነ ሕጂ ፐርሰናሊ ሰላማዊ ሰልፊ ናይ ሱዛን ተሪፈ ይፈልጥ። It was never an issue። ኣብ ናይ ትግራይ ተቃውሞ ግን ሓንሳብ ምስ ከድኩ it was a big issue። ሕጂስ ካብ ምንታይ ዝተበገሰ እዩ? ኣነ ግን እቲ ስርዓት ኣንዊሑ ኣሲርና ኣሎ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ እምበር ናይ ብሓቂ ናይ ኢንቲማ ወይ ናይ ፖለቲካ ወይ ናይ ሃገራውነት ኣይኮነን። በቃ እቲ ስርዓት እዩ ነዚ ነገር እዚ ኮንትሮል ዝገብሮ ዘሎ ዝብል ርእይቶ ኣለኒ። የቐንየለይ። Thank you. ترجم الكلام يا ردي، ترجم الكلام. أوكي، هحاول. طيب، أنا كنت بتكلم في موضوعين، يعني موضوع الانتماء الثقافي، العرقي، الإقليمي. لو كان مشكلتنا هذه، يعني لو أخذناها بالأقاليم، كان حيكون عندنا ثمانية تنظيمات وطنية. لو أخذناها بالديانات، كان حيكون عندنا ثلاثة أو أربعة بالكثير. لو أخذناها منخفضات مرتفعات، برضو كان حيكون عندنا اثنين. لكن أنا شايف إنه المشكلة هي اللامبالاة، يعني أغلبيتنا ما منخرطين في العمل السياسي أو في العمل الوطني، فبالتالي القلة القليلة قاعد تتجمع وتتفرق وتجيب قضايا أصلا هي ما موجودة عشان تفترق أو تشتغل مع بعض. والنقطة الثانية هي موضوع الحرب في تجراي. الحرب في تجراي، دكتورنا قال إنه قسمتنا على اثنين، وهو قدم تبريراته لأنه في جزء من المجتمع عنده ارتباطات بتجراي، ارتباطات ممكن تكون عرقية أو لغوية أو كذا. لكن أنا شايف الاختلاف الحاد موجود في الكبسة. أوكي، ولما نقول كبسة، I mean Muslims and Christians. يعني الانقسام الحاد موجود هناك. أما باقي الشعب الإريتري، مثلا في كثار من أولاد المنخفضات، أنا ممكن أذكر 10 منهم، يعني متابعين قصة المجزرة اللي حصلت في تجراي، وكتبوا عنها وحللوا وعملوا حاجات كثيرة. لكن ده بالنسبة للناس اللي بتقرا تجرينيا وإنجليزي بس، ما بيشوفوه، لأنه أغلبيته بيكون مكتوب بالعربي. فأنا ما شايف إنه المسألة هي مسألة إنه ديل عشان تقاروا والناس انقسمت عليه، لا. يعني مثلا أنا اديت اكزامبل، يعني أنا شخصيا كنت بمشي المظاهرات السودانية طوالي، وكنا بنروح أوقفوا الحرب في العراق. يعني الحاجات دي ما قسمتنا. ليه الحرب في تجراي قسم المعارضة الإريترية؟ والانقسام بالمناسبة ما هو مرتفعات منخفضات أو مسلمين مسيحيين، لا، الانقسام هو في كل الأسباب، لكن الانقسام الحاد موجود في المرتفعات الإريترية بكل مكوناته. فإيه رأيك؟ شكرا. كلامك صحيح، أنا بتفق معك في النقطة الأولى. فعلا الخلاف ما خلاف على أساس زي ما ذكرتوا، خلاف مبني على مناطق أو على إثني قبائل وإلى آخره. وزي ما تفضلت أنه لو كان هذا ما كان حيكون، كنا حنحدد عدد التنظيمات على حسب السبب اللي بيخليهم ينقسموا أو يعني، كلام صحيح، فيه يعني قضايا شخصية فيه وقضايا أخرى يعني. فأنا ما أقدر أختلف معاك في النقطة دي، وأنت شرحتها بوضوح. يعني عندنا examples كثيرة. مثلا نقدر نقول لما رابطة أبناء المنخفضات اختلفوا في الرأي، الانقسام الحاد حصل، تعرفه أنت يعني. فهذا ولو هذا مكون يعتبر مكون واحد، الانقسام كان يعني على أساس، ممكن كان الخلاف خلاف إداري، لكن اتطور لأمور أخرى. بنفس المستوى الحركة الفدرالية لما انقسمت، الانقسام كان حاد يعني، وإلى آخره. وتنظيمات أخرى، حتى كمان مجلس الثوري يعني لما انقسم ما يسلم من الأشياء هذه يعني. فهو أيضا ما تقدر تقول هو خلاف مبدأ هو يعني. فعشان كده مسألة معقدة هي، يعني فيها الأمور اللي قلتها، الانتماءات موجودة، وزيادة عليها القضايا الشخصية وطموحات شخصية داخلة فيها يعني. أنا بتاع تجراي، يعني ما قصدي إنه الشرخ حصل ما بين منخفضات إريتريا ومرتفعات إريتريا، لكن قضية هوية فيها، قضية هوية فيها، يعني ما نقدر ننكرها. يعني أنا، بعض الناس بيظهروها بوضوح. مثلًا الحراك اللي خلق أو تكون، يسمى ምንቅስቃስ ንድሕነት ሃገር ኤርትራ اللي قالوا فيه عناصر قالوا أنا جنسيتي إريترية، قال، لكن هويتي هي التي ورثتها من أجدادي، يقول. وعندما هويتي الموروثة تضرب، أنا مع الهوية الموروثة. فما نعمم، لكن الإحساس ده موجود، وأنا بشوف إحساس طبيعي هو. نعم، المرتفعات ما كله في اتجاه واحد، في اختلاف. والاختلاف على أساس إيه؟ نعم، أدانوا حصل المذابح، المظالم اللي حصلت في تجراي، لكن في نفس الوقت في حد في التعامل. والكلام ده دكتور أمانوئيل الأسبوع اللي فات وضحه كثير يعني. أما في جزء منهم يعني بيقول نحن في كل الأمور مع تجراي، في كل المجالات يعني. حتى ممكن عندهم استعداد يعني مساعدة عسكرية ما فيها مشكلة. ده شيء طبيعي هو. دائمًا دول الجيران يعني تساعد المعارضة أو المقاومة ضد الدولة المجاورة، لأنه لأسباب كثيرة. أنا ما قصدي هذا، لكن لما يقولوا يكون في تكامل في كل المجالات، ده ممكن هم بيرونه حل، لكن حيخلق مشكلة في المستقبل. فبس عشان أوضح كمان، فعلًا عندنا مشكلة إنه الثقافتين، زي ما تفضلت، في كتار بالعربي بيكتبوا وبيدينوا ما حصل في تجراي، وحتى ذاته واخدين سايد مع تجراي. وفي الآخر زي ما موجود في المجتمع الكبساوي. فأنا ما قصدي إنه الانقسام حصل على أساس ديني أو على أساس إقليمي، منخفضات versus مرتفعات وإلى آخره. لكن يعني الحرب دي كانت هزت المجتمع الإريتري، لأنه كان فيها داخل النظام الإريتري، وبالتالي تمسنا في كل الأمور. اللي بيقول إنه ما حرب ما تخصنا، ده ما صح يعني. بس كيف نتعامل معاها؟ ما نحن ما استطعنا، لأنه نرجع نقطة إنه نقطة الاستقطاب الموجود في المجتمع، المجتمع ما في بقلب واحد يعني. وكمان ما نقدر نقيم، لأن زي ما قلت في مجتمع كثير مجمد حاله يعني. فأنا أعتقد ما في خلاف ما في قلته كله. حكاية الانقسام اللي حصلت أنا ما قصدي إنه بين مرتفعات ومنخفضات، لكن الحرب دي اختبرتنا يعني صراحة، وسببت هزة يعني، ولأنه البيت الداخلي ما مرتب نفسه يعني. أقول كده. ረድኢ ዓይቡ ክልተ ሕቶ ሓቲቱ። እታ ቀዳመይቲ ሕቶ እንታይ ይብል? እቲ ኤርትራዊ መንነት ኣሎ፣ ከምኡውን እቲ ሳብ ኣይደንቲቲስ እውን ኣሎ። ኣነ ንሱ ይመስለኒ እቲ ሽግር ይብል። እሱ እንተዝኸውን ደኣ ሽግርና ንኣብነት ከምዚ ሪጂናል ነይሩ እንተዝኸውን ክልተ ውድባት መሃለወና ይብል። ሓንቲ ናይ ከበሳ፣ ሓንቲ ናይ መታሕት ማለት እዩ። ኣብ ኤትኒሲቲ እውን ነይሩ እንተዝኸውን እውን ዝተወሰነ ቁፅሪ መሃለወ ናይ ውድባት፣ ግን እዚ ብዙሕ እዩ። ስለዚ እቲ ሽግርናስ ከምኡ ይመስለንን ይብል። እሱ እኮ ብትግርኛ ገሊፅዎ ነይሩ። ኣነ እንታይ ደክሞ ኣለኹ? ኣነ እታ መልሲ ናተይ ትዛረብ። ሶሪ፣ ሶሪ። እታ መልሲ ናተይ እንታይ በሃለ? ኣነ ምስኡ ዝሰማምዕ እየ። እዎ፣ ሓንሳብ ጉዳይ ናይ ውልቀ ሰባት ኣሎ፣ ኤግዛምፕልስ እውን ኣምፅኤ ነይረ። እቶም ኣብ ሓደ ዓላማ ተሰማሚዖም ካብ ሓደ ሪጅን እውን ዝነበሩ ክኾኑ ይኽእሉ እዮም፣ ወይ ድማ ንሕና ተወፂዕና ኢሎም ሓደ ቦዲ ዝፈጠሩ ክፈላለዩ ከለዉ ንሶም ይጎዱ። ሕጂ እቲ ፍልልይ ናቶም ኣብ ኤትኒሲቲ ዝተመርኮሰ ኣይኮነን። እቲ ፍልልይ ናቶም ኣብ ብዙሕ ነገራት ማለት እዩ፣ ኣብ ፐርሰናል ማለት እዩ። ኣነ ቅድሚ ሕጂ ኣነ ኣብዚ ናይ ምንከፈታት ኣብዚ ናይ መታሕት ክዛረብ እንድሕር ኮይነ፣ እቲ ናይ ምንቅስቃስ ፌደራሉ ምንቅስቃስ ዝመስረቱ ምስ ዝተፈላለዩ እቲ ፅልኢ ዓቢ ነይሩ። ሕጂ እንታይ የርእየካ? ኣብቲ ዝሓንፀፅዎ ዓላማ ፍልልይ ነበረን። ምናልባት ኣብቲ ምምሕዳር ተፈላልዮም ማለት እዩ። ከምኡ እውን እቲ ናይ ኤሪትሪያን ሎውላንደርስ ግርጭት ምስ ተፈጥረ ዘይምስምማዕ እቲ ዝተባህለ ብጣዕሚ ዘሕዝን ነገር እዩ። ሕጂ እዚ እንታይ የርእየካ ማለት እዩ? ብዙሕ ነገራት እዩ። እቲ ፀገም ናትናስ ዓበይቲ ነገራት ኣብኡ ይኮነን፣ ኣብ ንኣሽቱ ነገራት እውን ይኣቱ ማለት እዩ። ከምኡውን እቶም ካልኦት ውድባት እውን ካብዚ ነገራት ናፃ እየን ክትብል ኣይትኽእልን ኢኻ። ካብ ህዝባዊ ግንባር ዝወፁ ከምዚ ኦፖዚሽን ኮይኖም እሶም እውን ብዙሕ ግዜ ተፈላልዮም እንድዮም። ብዙሕ ፀርፊ ገለመለ ይሰማዕናን፣ ግን ተፈላልዮም እዮም። እቲ ናይ ጀብሃ እውን ብሓንሳብ ክሰርሑ ይክእሉ እዮም። ክፈላለዩ ከለዉ ድማ they can come together። እቲ ኣብ ELFRC ዝተገብረ ርኢናዮ ኢና። ስለዚ እንድሕር ብሓቂ ክንዛረበሉ እንድሕር ኮይንና፣ ኣብ ዓላማ እኮ ብዙሕ ፍልልይ የለን። እንታይ ደኣ ካልእ ነገራት ይኣትብኡ። እቲ ረጢ ዘምፅኦ ነጥቢ ኣገዳሲ እዩ። እዚ ናይ ውግእ ኣብ ትግራይ እሱ እንታይ ይብል ኣሎ? ምስ መንነት ዝተኣሳሰረ ኣይኮነን ይብል ኣሎ። ኤግዛምፕልስ ኣምፂኡ እቶም ብዙሕ ብዓረብኛ ዝፅሓፍ ኣሎ። ገሊኦም እቲ ነቲ ገበን ዝተፈፀመ ንዑ ዝደገፈ የለን። ከመይ ጌርካ ትድግፎ? ግን ከማን እንታይ ይብል ኣሎ? እቲ መርገፅ እቶም ናይ ኣስሓብ ኣሰቃፋ ዓረብያ ማለት እዩ፣ እቶም ብዓረብኛ ዝፅሕፉ ዝተፈላለየ እዩ፣ ሓደ ኣይኮነን። እንታይ ደኣ እቶም ካልኦት ምናልባት ይከታተልዎ የለውን፣ ስለዚ ክፈልጥዎ ኣይክእሉን እዮም። ኣነ ንኩሉ እየ ዝከታተል ይብል፣ ኣነ ብዙሕ ዝፅሓፍ ርኢ ኣለኹ ይብል ኣሎ። እቲ ዝያዳ ፍልሊ ተፈጢሩ ዘሎ ኢሉ ኣብ መንጎ እቲ ከበሳዊ ሸነኽ እዩ ዝብል። እሶም እዮም ብዝያዳ ኣብ ክልተ ተመቂሎም ዘለዉ። ገሊኡ ምስ ትግራይ ጠጠው ዝበለ ኣሎ፣ ኣብ ኩሉ መዳያት ኢሉ ብኡ ከይዱ ኣሎ። ገሊኡ ግን እወ ትግራይ ዝተገብረ ጉዳይና እዩ፣ ምክንያቱ መንግስቲ ኤርትራ ኣብኡ ኣትዩ ኣሎ። ግን ከም ደረት እውን ኣለዎ ከምኡ ዝብል ሓሳብ እዩ ኣቕሪቡ ዘሎ። ኣነ እቲ ኣብ ትግራይ ዝተገብረ ውግእ ኣብ ክልተ መቒሉና ክብል ከለኹ ምስ ሃይማኖት ኣይተኣሳሰርክዎን፣ ምስ መንነት እውን ኣይተኣሳሰርክዎን። ግን ገለ ካብኡ ኣሎ። ንኣብነት ኣነ ኤግዛምፕል ኣምፅኤ፣ እቶም ካብቶም ምንቅስቃስ ንድሕነት ሃገር ኢሎም ዝመስረቱ ገሊኦም እንታይ ኢሎም፣ ንሕና ኤሪትሪያን ሲቲዝን ኢና፣ ኦኬ፣ ግን እታ መንነትና እታ ካብ ዝወረስናያ መንነት እያ። ንሳ ክትህረም ከላ ንሕና ንዓኣ ኢና ዝያዳ ዲፌንድ ንገብር። ኣነ እዚ እውን ክርድኣኒ ይኽእል እዩ፣ ግን ፍታሕ ኣይኮነን። ንሕና ፍታሕ እንደሊ እንተለና፣ እቲ ደጋጊምና ንብሎ ዘለና እታ ኤሪትሪያን ኣይደንቲቲ ንዓኣ ክንዕቅባ ኣለና። ካብኡ ተሪፉ እቶም ብስምዒት እውን ዝንቀሳቐሱ ሪጀክት ክንገብሮም የብልናን። ምክንያቱ እንድሕር if you reject them እንታይ ዝያዳ ኤክስትሪም ክኸዱ ማለት እዩ። ስለዚ ኣብቲ ኩሉ እንታይ ተሳኢኑ ዘሎ? ናይ ዳያሎግ ጉዳይ፣ ናይ ዳያሎግ። እታ ኤርትራዊ መንነት ኣላ፣ ኣብኣ ብዙሕ ኮምፕሮማይዝ የለን። ግን ሓንሳብ ኣደር ኢሹስ ክመፅእ ክእል እዩ፣ ምስ መንነት ዝተኣሳሰረ ኢሹስ ክመፅእ ክእል እዩ። ከምዚ ዓብዪ ነገር ክንርእዮ የብልናን። እንታይ ደኣ ብዝተኻእለ መጠን ክንዛተየሉ ይግባእ። ብኡ ከዓ ኢና እታ ኣርእስቲ ናይ ሎሚ እንታይ መጀመርታ እንታይ ፅሒፍና ነርና? ንነፅጎ ዶስ ወይስ ነመሓድሮ ኢልና። ኣነ ነመሓድሮ ዝብል፣ ከምኡ ዝብል ሓሳብ እየ ዘለኒ። وشكرا. إن شاء الله جاوبنا على أسئلتك ረድኢ። ዕቑባይ። ኦኬ፣ ዋሎ የቐንየለይ። ቴንክ ዩ ግርማይ፣ ቴንክ ዩ ዶክተር ሳላሕ። ነዚ ዝሃብካና ትምህርቲ ብጣዕሚ ፅቡቅ ትምህርቲ እዩ፣ ንኩላና ክሓቁፈና ይኽእል እዩ። ብመጀመርያ ኣነ ንነብሰይ ክገልፅ፣ ኣነ ካብዚ ናይ ኣይደንቲቲ ዝበሃል ገለ ዋላ ሓንቲ ቅልውላው የብለይን። እዚኣ ከም ቅድመ ኩነት ክገልፃ ደሊ ስኒ፣ ኣነ ኣስላማይ ይኹን ሓደ ወዲ መታሕት ይኹን ወዲ ከበሳ ይኹን ወይ ትግርኛ ዝዛረብ ወይ ዓረብ ዝዛረብ ንዓይ ሰብ እዩ። እዚኣ ከም ቅድመ ኩነት ከንብራ ይደሊ ናይ ብሓቂ። ድሕሪኡ ኤርትራዊ ኣነ። ኣብቲ ገለ ትገልፆ ዝነበርካ ቴዎሮቲካል ኣስፔክት ናትካ እንታይ ኢልካ ስኒ፣ "Polarization is about feelings, not facts" ኢልካ ነው። ኣነ እዚኣ ፅቢቐ ክርዳእ ምዘለኹ ነይረ። How could I know ኣነ ናይ ሓደ ሰብ ፊሊንግስ ከመይ ገይረ እሞ ክርድኦ ደኣ? ንስኻ ሕጂ ኣውስትራልያ ኣለኻ፣ ኣነ ከዓ ኣብ ኣሜሪካ ኣለኹ፣ ዌስት ኮስት ከማን ኣብ ኣሜሪካ ነው። How could I ኣነ ሪያላይዝ ክገብሮ ፊሊንግስ ናይ ሳልሕ ጂሚ? ብጣዕሚ ቁሩብ እንተብሪህካለይ ኣብዚኣ ብጣዕሚ ፅብቕቲ ነይራ። በርካ ክርዳእ እየ ዝደሊ ኣነ፣ ናይ ብሓቂ ተረዲኤ እየ ክውስን ዝደሊ ኣፀቢቐ። ካልእ እንታይ ኢልካ፣ ሽግር መንነት ኢልካ ነው። ሓደ መንነት ንሓደ መንነት ክውፅዕ ከሎ ዶ ኣይኮነን ሽግር ክህሉ ዝኽእል? Let's say, for example, no? ኣስላም ኣለዉ፣ ክርስቲያን ኣለዉ። Okay, let's continue identity ዝንበሎ። So ክርስቲያን ንእስላም እንድሕር ወፂዖሞም ወይ ከዓ እቶም ኣስላም ንክርስቲያን እንተሎ ወፂዖሞም ደይኮነን ሽግር ኣሎ ክንብል ንኽእል ናይ መንነት? ወይ ከዓ let's say ደቂ ከበሳ ብከበሳ መንነት እንድሕር ክንወስዶ ኮይንና ወይ ደቂ መታሕት፣ ደቂ መታሕት ንደቂ ከበሳ እንድሕር ወይ ደቂ ከበሳ ንመታሕት እንድሕር ወፂዖሞም ደይኮነን ሽግር ናይ መንነት ክህሉ ንኽእል ክኸይድ ይኽእል እንድዩ። እዚ ኣፀቢቑ ምናልባት ናይ ኤሊት ኢልካ ነርካ ዓንተ ወይ ዋላ ፖለቲካል ማስ ኢልካ ስለ ዝነበርካ ኣነስ ክሪኦ ኣፀቢቑ ቪዥን ክገብሮስ ኣይከኣልኩን ዶክተር ጂሚ። እሞ ምናልባት እዚ እንተብሪካለይ ማለት እዩ። ኣነ እንታይ ከዓ ኣብቲ መግለፂኻ እንታይ ትብል ነርካስ፣ እዚ ፖላራይዜሽን ሲ ታሪኻውን ምምሕዳራውን እዩ። ታሪኻዊ ካብ ኣርባዓታት ዝተበገሰ ክሳብ ነፃነትና ንወስድ፣ ብድሕሪኡ ከዓ ምምሕዳር እዩ ካብ 91 ክሳብ ሕጂ ዘለና። እሞ እዞም ኣብ ወፃኢ ንቕመጥ ዘለና ንሕና ከም ኣነ ከማኻ ካልኦት ኩላትና ዘለና ኣብቲ ሩል ኦፍ ሎው ዘለዎ ዓድታት እንዳተቐመጥና ስኒ ስለምንታይ ደኣ ነዚ ፖላራይዜሽን ዘይገደፍናዮ? እንድሕር ሩል ኦፍ ሎው ክገድፎ ዝኽእል እንድሕር ኮይኑ። እታ ናይ መወዳእታ ሕቶይ ከዓ፣ ንሕና ሕጂ ዘለና ፖላራይዜሽን ዲና ክንፈትሕ ዘለና መጀመርያስ ዋላስ ነቲ ስርዓት ኢሳያስ ንምውዳቕ እዩ? ኣብዚ ናይ ትግራይ ደምፃኹሞ እኳ፣ ንዓይ እቶም ሕጂ ናይ ኮሚኒኬሽን ሚንስ ስለ ዘለዎም ደኣ እዮም ሆሆ ዝብሉ ብዙሓት ኮይኖም ዝስምዑ እምበር ቁንጣረ እዮም እዞም ምስ ትግራይ ተፀጊዖም ዘለዉ። ኤርትራዊ መብዛሕትኡ I think ምስ ትግራይ ዝፅጋዕ የለን። ምስ ትግራይ ዝተፀግዐ ከዓ ኣብኣ ረኸባ እየ ዝብል ኣነ። የቐንየለይ ነዘን ሕቶታት ክትምልስ ከዓ። Thank you, I appreciate it. ኦኬ፣ ዕቑባይ የቐንየልና፣ ብዙሕ ሕቶታት ሓቲትካ። في الأول يقول، يعني أنت قلت الاستقطاب هو إحساس وليس مبني على واقع. يقول كيف الكلام هذا؟ يعني مثلا أنا عايش في بلد بعيد منك، كيف أعرف إحساسك؟ بيسأل. فعلا مفهوم كده، يجب يعني إجابة عليه. السؤال الثاني بيقول، لو ظلم وقع من فئة واحدة إلى فئة أخرى، هل هذا نربطه مع الهوية؟ يقول، بعدين السؤال الثالث وكذا يتكلم عن الاستقطاب. الاستقطاب يقول، يعني إذا هو مشكلة الإدارة، نحن الإريتريين عايشين خارج البلد، بنعيش في بلاد يعني فيها يعني دول القانون، يعني تحكم بالقانون، وفيها ومشكلة الإدارة لا توجد عندهم، لكن نحن الإريتريين لإيه بنتأثر؟ يقول، وده كلام جميل جدا فعلا، ممكن أنا لي له إجابة. أما حكاية، وبرضه يسأل يقول: هل الآن الأولوية نتكلم عن الاستقطاب ولا نتكلم عن كيف يعني نركز في تغيير النظام في إريتريا؟ يقول هو ሕጂ ማይ ኣነ እታ ፅቡቅ ኣለኻ፣ እታ feeling not facts ትብል እሳ ኣድላይት እያ። ኩሉ ግዜ እቲ ሕብረተሰብ እቶም ክሰማምዑ ዘይከኣሉ ወይ ድማ ፍልልያት ኣለዎም ኢሎም ዝሓስቡ፣ እቲ ሃዋሁ ከምኡ ማለት እዩ። ምክንያቱ ኮፍ ኢሎም እቲ ፍልልያቶም ክሰርዕዎ ኣይከኣሉን ወይ ድማ ኣበዮም ዝፈላለዩ። ሕጂ ካብ ርሑቕ ፊሊን ኣለካ ነቶም ከምዚ ካባኻ ፍል ዝበሉ ትብሎም ክላሲፋይ ትገብሮም። ሓንሳብ እውን ምፅላም እውን ኣሎ። እዚኦም ከምዚኦም ከምዚ ከምዚ ኢልካ እሱ ናትካ ፊሊን እዩ። ግን ተመሊስካ ክትሪኦ ከለኻስ ብሓቅነት ባክ ኣፕ ክትገብሮ ኣይትኽእልን ኢኻ። ስለዚ እቲ ፖላራይዜሽን ዝበዝሕ ግዜ እንታይ እዩ? ከምዚ እዚኦም ከምዚኦም ከምዚ ገይሮም ኢልካ ማይንድሴት ትሃንፅ ማለት እዩ። ሕጂ ኣነ ተን ናይ ክልተ ምፅአ ነይረ፣ ተን ናይ እቲ ኣብ ኣዋሰ ዝተገብረ እንታይ ኢኻ ትብሎ ኮንፈረንስ ዓቢ ነይሩ። መምክን ንሱ መበገሲ ክኸውን ይኽእል ነይሩ። ግን ገሊኦም ከይተሳተፍዎ እንታይ ከፀልምዎ ጀሚሮም። እዚ ምናልባት ናቶም ፊሊንግ እዩ ክትብል ትኽእል። ገለ ፋክትስ ክህሉ ክእል እዩ። ግን እቲ ፖላራይዜሽን እቲ ሕብረተሰብ ዝያዳ ኣብቲ ፍልሊ ናቱ እዩ ዘተኩር። ስለዚ እንታይ ይገብር ኣሎ ማለት እዩ? ኦልሬዲ መርገፅ ወሲዱ ማለት እዩ። ቤዝድ ኣብቲ ስምዒት ናቱ ከምኡውን ኣብቲ መረዳእታ ናቱ ምስቲ ካልእ ከይተዛረበ። እዛ ናይ ይኣክል እውን ክነምፅኣ ኣለና፣ ምክንያቱ we have to be fair። እዚ እውን ብዙሕ ስራሕ ገይሮም ዕቢ ዝበለ እውን ኮንፈረንስ ነይሩ። ብዙም ስለ ዝነበረ መምክን ሰብ ክርዮም ኣይከኣለን፣ ግን ማዕረ 400 ተሳቲፎሞ ይበሃል። ኣገይን ንዑ እውን ከይሰምዑ እንታይ እዮም ኢሎም ዝኹንንዎ ኣለዉ። ግን ተመሊስካ እቲ ዶኩመንትስ እቲ ናይ ኣብ ኣዋሳ ዝተገብረ ወላ እቲ ናይ ይኣክል ብዙሕ ፍልሊ ክትረክብ ኣይኮንካን። እንታይ ደኣ እቲ ዘይድልየት የለን። እቲ ድልየት ድማ ካብ ስምዒት ዝተበገሰ እዩ። ከምኡ እውን ሓንሳብ እንታይ ሽሙ ዓላማ ኣለዎ፣ እዚ ፖለቲካል ኦብጀክቲቭስ ኣለዎ። ተኻሊእ ከይሓልፈካ እዚ ምውድዳር ድሓር እንተትገብር ምሓሸ ነይሩ። ስለዚ ኣነ እንታይ ማለት እዩ ፊሊንግ ኖት ፋክትስ፣ ምክንያቱ ከይሰማዕካ ከይረኣኻ ከይተዛረብካ ትውስን። ምውሳን ጥራሕ ዘይኮነስ ጃጅ ትገብር እውን። እሳ እታ እንታይ ሽሙ እታ ናይ ኣስላምን ክርስትያንን ገለ ትብል ኦር ድማ ናይ ብመንነት ክነተኣሳስሮ ዶ ይግባእ? እቲ ሓደ ኣካል ንካልእ ክውፅዕ እንከሎ ምስ መንነት ክነተኣሳስሮ ንኽእል ዶ? I don't know። እሳ ቁሩብ ሓያል ሕቶ እያ። ግን ኣነ እንታይ ምበልኩ፣ እዛ ጉጅለ እዚኣስ ንምንታይ ተኣኪባ? እታ ካልኣይቲ ኸ እንታይ እያ? መጀመርታ ንዑ ክንፈልጥ ኣለና ማለት እዩ። እንድሕር ብመንነቶም ተኣኪቦም ንካልኦት ክውፅዑ ከምኡ እንድሕር ኮይኑ እቲ ዓላማ ናቶም ምስቲ መንነት ክነተኣሳስሮ ንኽእል ኢና። ግን ኣብ መጨረሻ እንታይ እቲ ጉዳይ፣ ሓደ ኣካል ንካልኣይ ኣካል ክውፅእ እንድሕር ኮይኑ ሰላም የለን ማለት እዩ። ከምኡ እውን ምስምማዕ ክህሉ ይኮነን፣ እታ ሃገር እውን ንቅድሚት ክትከይድ ኣይኮነትን ማለት እያ። እታ ናይ ፖላራይዜሽን ንሕናስ እዞም ኣብ ደገ ዘለና ምስ ናይ ምምሕዳር ጉዳይ እንድሕር ኮይኑስ እሳ ፅቡቅቲ ነጥቢ ኢኻ። ምክንያቱ ክልተ ነገር ኣሎ። ሓደ ገሊኣ there are people who are being influenced by the system። ክሳብ ሕጂ እኮ እቲ እንታይ ኢኻ ትብሎ፣ እቲ ኮንስለት ናቶም እንታይ ዝሰርሕ ዘሎ፣ ኣብ ውሽጢ ኣትዩ ንሰብ እዩ ዝፈላሊ ዘሎ። ሕጂ እቲ ናይ ስርዓት ጉዳይ ኣሎ፣ ንሱ ተራ ይፃወት ኣሎ፣ ወለው ርሑቕ እንተሎ ተራ ይፃወት ኣሎ። ካልኣይ ድማ እቶም ካሊእ ሸነኽ፣ እቶም ኦፖዚሽን፣ ንሕና ንለውጢ ክነምፅእ ንቃለስ ኣለና ዝብሉ ዘለዉ፣ ንሶም እውን ነቲ ህዝቢ ይመቃቅሎ እንዲዮም ዘለዉ። ኢንፋክት ናቶም ብዝያዳ ክትርእዮ ትኽእል ኢኻ። ናይቲ ስርዓት ሲስተማቲክሊ እዩ። ግን እቲ ኦፖዚሽን እቶም ናቶም ፍልልያት ኣብቲ ህዝቢ እውን ዘርጊሖሞ እንዲዮም። ስለዚ እቲ እንታይ ማለት እዩ፣ እቲ ምምሕዳር ንሕና ወለው ኣብ ርሑቕ እንተለና ገና ፅልዋ ኣሎ። ገሊኡ በቲ መንግስቲ፣ ናይ መንግስቲ ፅልዋ ኣለዎ፣ ገሊኡ ድማ ናይቲ ኦፖዚሽን ካልእ ነገራት እውን ማለት እዩ። ኣብታ ናይ ፕራዮሪቲ እሳ እውን ፅብቕቲ እያ። እንተተኻእለ መጀመርታ ሓቢርና ለውጢ ክነምፅእ ክንቃለስ ምሓሸ። ግን ንዕኡ ንኸይንገብር ዝዓግተና ነገር ኣሎ ማለት እዩ። እሱ ከዓ እቲ ፍልልያትና ማለት እዩ። ወገሊኦም ኣለዉ ዝያዳ ንዕኡ ኣብኡ ዘተኩሩ፣ ኣብኡ ንዕኡ ኢንተርቴይን ዝገብሩ ኣለዉ። ስለዚ ክትዛረበሉ እውን ኣድላይ እዩ። ክልቲኡ ብሓንሳብ ክኸይድ ኣለዎ ማለት እዩ። ከምቲ ንብሎ ዘለና እቲ ሃዋሁ ፅቡቅ ስለ ዘየሎስ እናፈለጥካ ኣየናይ እቲ መገዲ ኣብ ዓወት ከብፅሓካ ዝኽእል ወይ ድማ ኣየናይ እቲ መገዲ ነዚ ህዝቢ ኤርትራ ራህዋ ዘምፅኣሉ እናፈለጥካስ ገና ኣብቲ ካሊእ ነገራት ትዛረብ። ንሱ እንታይ ክትገብር? ንዑ እውን ከምዚ ብዝምፂኻ ክተነቃቅሕ እውን ኣድላይ እዩ በሃላይ ኣነ። ስለዚ ክልቲኡ ክንገብር ኣለና። አንፎርቹኔትሊ። ኦኬ፣ ከምኣ ምበልኩ። ግርማይ፣ تترجم الكلام ده ولا؟ إذا كنت متابع يعني. ኣነ ብቅደም ተኸተል ኣይሓዝክዎንን፣ ድሓን ካብ ሕጂ ንኔው ክሕዘልካ ትብል ኢኻ። ግን ኣሕፅር ኣቢልካ ዋላ ሓሳብካ ስለ ዝኾነ ኣሕፅር ኣቢልካ። أيوة، لا، لا، ما في مشكلة، ما في مشكلة، أيوة. فهو، أيوة، زي ما الأسئلة ترجمتها، فالأخ ما يقول، ما يقول ሰለስተ ፍልልይ ኣብ ሰለስተ ዓረፍተ ነገር ጌርካ፣ ቀዳመይትን ካልአይትን ሳልሰይትን። أيوة، النقطة الأولى، الأخ عقبة يقول، أنت قلت الاستقطاب هو إحساس وليس مبني على حقائق أو واقع، يقول. فده المقصود به، يعني، نعم، لأنه الفئات غير راضية ببعض أو ما عندها استعداد للعمل مع بعض، يعني، ما بتجلس وما تشوف إيش الخلاف، يعني. معظم الأوقات تجد إنه أهدافهم واحدة وخلافاتهم تكون بسيطة، لكن الواحد ينتظر الآخر ومجرد بينظر أو كمان بيدي تقييم على الآخر على أساس إحساسه وليس على أساس إيش المكتوب. فأنا جبت مثلا كمثال الحصل في أواسا، كانت نقلة، وللأسف يعني مع مشاكل أخرى، طبعا في مشاكل داخلية، لكن كان في يعني الناس اللي ما حبوا يشاركوا وضحوا إنه هذا، المهم صنفوه يعني بنفس المستوى عشان نكون منصفين. حس حركة كفاية برضو يقال، يعني، المؤتمر كان كبير وحضروا قريب 400 شخص، ممكن عشان كان في الزوم أونلاين ما حتشوف الصدى زي ما يكون مؤتمر بحضور يعني. لكن أيضا حصلت نفس، يعني، حيث، يعني، categorization، دول كده، دول كده، دول كده، الشيء المألوف عندنا يعني. فأنا قاعد أقول هذه مجرد أحاسيس هي، وليس مبنية على حقائق. ومن وراءها طبعا في أهداف سياسية، يكون في أهداف سياسية. أما يقول، السؤال الثاني بيقول حكاية الهوية، إذا حصل مظالم من فئة واحدة على فئة أخرى، هل هذا نربطه مع الهوية؟ يعني، ولا نرجع للفئة هذه ذاته؟ يعني، اتكونت على أساس إيه؟ لو اتكونت على أساس عرقي أو على أساس لغة أو على أساس دين عشان تظلم الآخرين، فهي، يعني، تكون، يعني، قضية هوية هي، وهوية وتعالي يعني. ممكن عاوزين يسيطروا اقتصاديا، عاوزين يسيطروا سياسيا، وبالتالي جمعوا نفسهم، اتلموا على هذا الفكر وبيظلموا غيرهم، وبالتالي ممكن يربط مع الهوية. حكاية الاستقطاب يقول، أنت يعني في المحاضرة قلنا إنه هي مربوطة بسوء الإدارة. يعني فهو يقول نحن في بلاد بعيدة ونعيش في بلاد تدار بقانون وعندها، يعني بلد متحضرة، فكيف نحن still نتأثر بالاستقطاب وكده؟ فهو طبعا من هنا كلامه يعني قاعد يقول ليه نحن بعيدين كده ولسه متأثرين. فهو، أنا إجابتي والناس ممكن تضيف، يعني بقول في تأثير من النظام وفي تأثير من المعارضة. يعني النظام إيده خفية وأصعب يمكن. فهو القنصليات دي كلها عبارة عن control، to control the people يعني. أما المعارضة كمان لعبت دور عشان في تقسيم المجتمع يعني، لأنه كل واحد ماسك عنده قواعد ومسيطر عليها، وبالتالي القواعد هذه ما عندها اتصالات كثير، لأنه الرؤساء أو الزعماء يعني مختلفين نقدر نقول. وأخيرا يقول حكاية الأولوية، هل هي للعمل للتغيير أم الحديث عن الاستقطاب وإلى آخره؟ فكان مفروض يكون الأهداف الأولى، يعني بالذات بأخذ في الاعتبار الوضع الموجود، كان يكون مفروض نعمل مع سويا لإيجاد تغيير في إريتريا، لكن ما قاعد نعمل مع بعض، وبالتالي لا بأس أن نبحث ما هي الأسباب اللي ما بتخلينا نعمل مع بعض. وشكرا، يعني باختصار كده. ጎይቶም። መርሓባ፣ ደሓን ደምሲኹም፣ ጽቡቕ ምሸት። ዶክተር ሰላሕ፣ እቲ ብሪጅን ሮል ናትካ የድንቖ። እቲ ኣስተምህሮ እውን ቀሊል ኣይነበረን። ከተዳልዎ ጽሑፋት ክትርኢ ከለኻ ምናዳ ካብ ምምስጋን ሓሊፍና እንታይ ክንብል? شكرا. ኣነ ብትውን ሕቶ ድዩ ርእይቶ ተሓዋዊስኒ ኣሎ፣ ግን ክብሎ እሞ፣ እቲ ሓደ ህዝቢ ፋሕ ኢሉ እንተልዩ፣ ፋሕ ኢሉ እንተልና ኣይተወደበን ማለትና ይመስለኒ። ፋሕ ኢሉ እናበልና እንከለና፣ ድሓር መልሻ ኣብ ክልተ ተመቒሉ እንተልና፣ እታ ኣብ ክልተ ተመቒሉ ተኣሪማ ኣላ መስለኒ ሳላ ሓወይ ረድኢ። ኣብ ክልተ ጥራይ ኣይኮናን ተመቒልና ዘለና። ኣብ ባይቶስ 22 ውድባተን ገለ ከዓ ሲቪክ ኦርጋኒዜሽን እዩ ባይቶ ዘቕውም። ኣብ ሓደ ባይቶ ምጥማሮም ደኣ እቲ ሰናይ እምበር፣ 22 ውድባት ዘግበሮም ከ እንታይ ትብል ሕቶ ተልዕል ኢኻ። እቲ ካልእ ውድባት ከዓ ከምኡ። واحد ما أحسن من الثاني ንበሎ። ላኪን ፋሕ ዝበለ ህዝቢ ኦልሬዲ ፋሕ ኢሉ እዩ። መጥመሪ የብልናን። እንተልዩ ኮይኑ እተን ውድባት ወይ እዚ ሲቪክ ኦርጋናይዜሽንስ ሕጂ ቢትዊን ሲቪክ ፖለቲካል እዩ መጥመሪ መእሰሪ ዘለና። እዚ ኦልሬዲ ፋሕ ኢሉ ዘሎ ኣነ ከም ናተይ ድሌት ብሲቪክ ድዩ ብውድብ ድዩ ብፓርቲ ድዩ ክስለፍ ምመረፅኩ። ስለምንታይ ኣንተቦይ እዚ ናይ ቀደም ዝነበረ ኣወዳድባ ዶግማቲዝም ስለ ዝኾነ ኣይክኸውን እዩ ዝበልካ መሲሉኒ። ሕጂ ደሓር ግን መሊስካ ከዓ ክልተ ወይ ሰለስተ ኣምብሬላ ክንገብር ከዓ ይድለ መንሽን ጌርካዮ ኣድላይነቱ። ሕጂ እዚ ኣብ ቁርብ ምንጓፅ ዘለዎ ኮይኑ ተሰሚዕኒ። ንኣብነት ኣነ እንድሕሪ ኣንተ ወይ ሓወይ ብርሃነ ዓሚፅና ኩሎም ኢትዮጵያ ኤርትራ ፓርት ናይ ኢትዮጵያ እዮም ዝብሉ ኢሉና። ኣነ ግን ካሊእ እየ ዝፈልጥ። ነፃነት ኤርትራ ካብ ዝኣመኑ እዚ ወያነ ወይ ትግራይ ንብሎ ውድብ እዩ። ግን ኣነ ሕጂ ሓደ ትግራዋይ ዝኾነ ይኹን ኣንፃር ኤርትራ ወይ ዶባታ ወይ ገለ እንተኢሉ ኣይሰምዖን እየ። ቢኮዝ ሓደ ኦፊሻል ረፕረዘንታቲቭ ናቶም ክብሎ እንከሎ እየ ዝስንብድ ወይ ዝገጥሞ። እንተዘይኮነ ሓደ ሰብ ሓደ ኤርትራዊ ሓደ ባር ኣሕሪቕዎ ትስእ ኢሉ እዚ ከምኡ ነበሎም እዞም ትግራይ ሓንቲ ጓል ኣንስተይቲ ዋቕና ይሰሚዕ ነበሎም እዞም ኤርትራውያን ሓሰውቲ ገለመለ ገለ ትብል ነይራ። ሕጂ እታ ኦፊሻል እንታይ ኢሎም ተገድሰኒ። ኣብዚ ናህና ሓደ ሰብ ጥርሙዝ ዓቲሩ ድዩ ኬፍ ሂብዎ ድዩ ኢሞሽናል ናቱ ጠብላሕታ ድዩ ትስእ ኢሉ ሓደ ኣብዚ ፌስቡክ ኮይኑ ንሕናን ትግራዎትን ሓደ ህዝቢ ሓደ ኣካል ሓደ ገለ እንዳ ኢሉ ከምዚ ረስሚ ዝኾነ ነገር ሰብ ወሲዱ ዝዛረበሉ ሓደ ካብቲ ፀገምና። እንደገና ህግደፍ ዝለኣኾ ጠሊዑ ከምኡ መሓደራ ክህብ ይኽእል እዩ። ሕጂ ፋሕ መበሊና ኣጠማምርኡ እንተተወዲብና ጥራይ እዩ። ድሓር እቲ ውድብ ዝበሎ ኦፊሻል ስቴትመንት ናይ ብዙሓት ኮይኑ መምዘኒ መሓገዘና። ሕጂ እቲ ውደባ ቀሊል ዝመፅእ ከም ዘይኮነ ንሪኦ ኣለና። ዋላ ነናቱ ውድብ ኮም ካሊእ እዩ ዝገብር እምበር ኣብቲ ዘሎ ውድባት ከማን ኣይኣቱን እዩ። ንቀበሎ ድሓን። ግን ከዓ at the end of the day ህዝቢ ወይ ረፕረዘንት ዝገብሮ ውድብ ወይ እንተተወዲቡ ጥራይ እዩ ኦፊሻል ነገር ናቱ መምዘንን ስምምዓት ምስ ጎረባብቱ ድዩ ምስ ካሊኡን ክገብር ዝኽእል ቅድሚ ባይቶን ሃገርን ምህላዋ። ሕጂ ፀገምና ምስ ትግራይ ድዩ ምስ ውድባት ትግራይ ብኸመይ ኢና ንላዘብ እንድሕሪ ክንውስን እንከለና ኦፊሻል ዝኾነ ስቴትመንት ናይ ውድብ እንድሕሪ ዘየለ ኣይ ዋሕድ ተዛሪቡ ኢልና ህዝቢ ኤርትራ ተመቒሉ ተኻፊሉ ገለመለ ክንብል ከቢድ ገይረ ይርእዮ። ምስ ኣተሓሒዘ እዚ ኣብ ስደት ዘሎ ህዝቢ ናይ ብሓቂ ፅጉም እዩ። ኣብ ርእሲ እቲ ፅጉም ምዃኑ ከዓ ከምዚ ፋሕ ኢልና ዘለና ፋሕ ይብል። መጥመሪ እንተዘይረኺብና ኦርጋናይዝ ዝኾነ ረፕረዘንት ዝገብረና እንተዘይረኺብና በብመንገድና ስለ ንኸይድ እቲ ሓደ ነቲ ሓደ ይፈርሆ፣ እቲ ሓደ ነቲ ሓደ ይጥርጥሮ። ዋ ኣብ ዕንክሊል ንነብር። ስለዚ ከምዚ ከማኹም ዝኣመሰሉ ምሁራት ኣቱም ሰብ እንተተጠመርና እንተተወደብና ኢና ስምምዕናን ዘይፈላለየናን ከነነፅር ንኽእል። እንተዘይኢልኩም ሲ ፋሕ ዝበለ ህዝቢ ደኣ ደይ ዝኾነ ኣብዛ ገዛይ ኮይነ ሎሚ ምሸት መሓደራ ክምስ ኣብ ፌስቡክ። ስለዚ እቲ ምውዳብ እንታይ እዩ ሓጢኣት ገይርዎ ኣይርዳእንን እዩ። ሕራይ ውድብ ዘይትኣምነ እንተኾንካ ናትካ ውድብ ትገብር ከም ናይ ይኣክል ማለት እዩ። I have no problem with that። ኣካሉ ኮይነ ክኸይድ ከማን ኣለኹ። ግን ከዓ እዚ ሎሚ ከዓ ህዝባዊ ግንባር ታኒ መን እዩ ህዝባዊ ግንባር ተልኪ ከማን መልሲ የብሉን። ሎሚ ከዓ ንሶም ንሕና ኣብ ዝብል ነገር ታሽሙ ክንገብር ከለና ኣንተ ወይ ክትጠቅስ ከለካ ኮንሰንሱስ እዩ ዘዋፅኣና ኢልካ ኣነ እውን ተዋፅኣና እምበር ፈቲና ዘይኮናስ ዋላ ከይፈተና ንሳ እያ ተዋፅኣና ዝብል ሚዛን ኣለኒ ካብ ተመክሮ። ኮይኑ ግን 20 ውድባት ተራኺብካስ ኣብ ኮንሰንሱስ ተሰማሚዕካ እንድሕሪ ሓደ ውድብ يمكن 4 ወላ 10 ኣባላት ኣለዎ፣ እንድሕሪ ኖ ኢሉ 6 ወርሒ ጠጠው ትብል ሓንቲ ስራሕ ከይሰራሕካ፣ እዚስ መሰጋገሪ መሕለፊ ካልእ ሜላ ኣለዎ ዶ? ወድሓንካ፣ ወዲአ ኣለኹ፣ የቐንየለይ ከዓ። ግርማይ موجود؟ ግርማይ ናተይ ትርጉማ በልኩም በል። እወ ላ ባዕልኻ ተርጉማ። ግን ንግርማይ እንታይ ዝሓቶ ዘለኹ፣ ከምዚ ሜሰጅ መፂኡ ኣሎ ይብል። ግርማይ፣ እቲ ሕቶ ግርማይ እንተትትርጉሞ ንስኻ ድማ ኣብቲ መልሲ ዝያዳ ተትኩር ዝብል ሪኮመንዴሽን መፂኡ ኣሎ። ብከምኡ እየ ንግርማይ። ኤኒዋይ ጎይቶም እቲ ዝበልካዮ ኩሉ ክደግሞ ኣይኮንኩን፣ ኩሉ ንሰማማዕ ኢና። ኣብታ ሓንቲ ቁሩብ እታ ዶግማቲክ እንታይ ማለት እየ መስለካ? እወ ቀደም ብሃገራዊ መስመር ተሰሪዑ ህዝቢ ተወዲቡ፣ እንተ ህዝባዊ ግንባር ኮነ ጀብሃ እሳ ተዋፅእ ዝነበረት። ካብኡ ሓሊፉ ከምዚ ጉጅለታት ዘዋፅእ ነገር ኣይነበረን። ብከምኡ ከዓ ኣብ ዓወት በፂሑ ሰብ ማለት እዩ። ድሕሪ ናፅነት ዝመፀ እቲ ህዝቢ ዝተፈላለየ ስምዒታት መፂዎ። እሱ ድማ ምስቲ ወፅዓ ዝተኣሳሰረ እዩ። ስለዚ ዝተፈላለየ ኣወዳድባ ጀሚሩ ማለት እዩ። እዚ ኩሉ ንሪኦ ዘለና እንተ ብሪጅናል ኮይኑ እንተ ብኤትኒሲቲ ገለመለ። እታ ዶግማቲክ እንታይ ማለት ይመስለካ? እቶም ቀደም ኣብ ናይ ቃልሲ ዝነበሩ እታ መፍትሒ ናይ ዓወት እዚኣ ዝብሉ ብኣኣ ተታሒዙ ንዓ እዮም ዝርእዩ፣ ብኣ እዮም ዝኣምኑ። ስለዚ ነዚ ካሊእ ሓድሽ ኣወዳድባ ክቕበልዎ ኣይከኣሉን። ይርእይዎ it's reality፣ ግን ኩሉ ግዜ ምስኡ ቁሩብ ኣብ ግርጭት ኣትዮም ማለት እዩ። እዚ ንኣብነት ምናልባት the first 20 years post independence ክትብል ትኽእል ማለት እዩ። ኣነ ብኡ ማለት እየ። ሕጂ እቲ ኩሉ ግዜስ ሜቶዶሎጂ ናትካ ክትቀይር፣ ኣተሓሳስባ ናትካ ክትቀይር ኣድላይ እዩ። ኣነ ኣብኣ እየ ዘምፀኽዋ። ምክንያቱ ካብቲ ንከታተሎ ነርና እተን ፍሉጣት ውድባት ዝነበራ፣ ካብ ጀብሃ ዝወፃ፣ ካብ ሻዕብያ ዝወፃ እውን እንተለዋ፣ ግሩፕ ሓደ መገዲ ብኡ እዮም ክስረዑ ዝፈትዉ። ኩሉ ግዜ እታ ናይ ሃገራዊ ትብል ንዓ እዮም፣ ኩሉ ግዜ ንዓ እዮም ሃመር ዝገብሩ። ካብኡ ሕልፍ ኢልካ ገለ ካልእ ዘረባስ ቅቡል ኣይኮነን። ሓንሳብ እውን እንታይ ነቶም ብካልእ ኣገባብ ክስርዑ ክውደቡ ዝደልዩ ንዖም ከምዘይ ሃገራውያን እውን ምቕራብ ነይሩ። ግን እቶም ካልኦት they gave up ኣብቲ ምስቲ ዝተገብረ ወፅዓ ኹን ገለ ኣዛሚዶም ሲ እዚኣስ መሰልና ብከምዚኣ ኢና ክንረኽባ ንኽእል ዝብል እምነት ሓዲርዎም ማለት እዩ። ስለዚ ኣነ ኣብኡ እየ ዘምፀኽዎ። እታ ዶግማቲክ ኩሉ ግዜ ክንሰምዕ ኣለና። ከምዚ ኦፐን ማይንድ ዝኾነ ክንከውን ኣለና። ኣብኣ እየ ዘምፀኽዋ። እቲ ካሊእ እንተ ኢልካ ኢኻ ኣይደግሞን እየ። أنا النقطة الوحيدة اللي ممكن الأخ ጎይትኦም اتكلم في أشياء كثيرة، لكن ممكن النقطة اللي أحب أوضح فيها إنه لا يوجد حل واحد يعني. فأنا لما كتبت الموضوع ده في تفكيري كان إنه كلمة دوغماتيك معناتها إنه إنسان أو مجموعة تشوف حل وحيد أو طريقة وحيدة. فده قصد كان شنو؟ كان في اصطدام يحصل ما بين الناس اللي كانت بتؤمن بالخط الوطني، يعني، ولازم يكون يسموه شنو؟ الودبة، يعني، بطريقة، بخط وطني، يعني. في مجاميع أخرى ظهرت بعد الاستقلال، وهي طبعا نتيجة للمظالم على حسب فهمهم، يعني. فكان في، يعني، عدم التفاعل عدم التجاوب حتى لدرجة استنكار، يعني، إلى ما وصلنا لفكرة المجلس الوطني، يعني، أو فكرة قبل المجلس الوطني كان في التحالف. المظلة هذه دي هي جيدة، لأنه معناتها الناس بكل خلافاتها بدت تفهم إنه الحل، يعني، إنه في مظلة سياسية، يعني. فكان قصدي ده، يعني، بس النقطة دي كانت تحتاج توضيح. أما الباقي اللي قالوا بيتهم كان واضح، يعني. شكرا. أوكي. دكتور أمانيل؟ ግርማይ፣ كان في recommendation قالوا أنت تترجم الأسئلة وأنا أركز في الإجابة، قالوا. أوكي، خلاص، كويس، كويس. أوكي. طيب. ብመጀመርያ የቐንየልና ዶክተር ሳላሕ። ኣዝዩ ኣገዳሲን እዋናውን ዝኾነ ሕቶ ኢኻ ኣልዒልካ። መብዛሕትኡ ግዜ እቲ ዘሳቅየና ዘሎ ከዓ ንሱ እዩ። እቲ ሕቶ ከዓ ሕቶ ናይ መንነት እዩ። ስለዚ እቲ ሕቶ ናይ መንነት ሲ ክነሳስዮ ድዩ ዘለና ወይስ ከዓ ዓይንና ዕፁው ኣቢልና የለን ኢና ክንብል ዘለና? ኣብዚኣ ቁሩብ ንድሕሪት ተመሊሰ ክሪኣ ደሊ ማለት እዩ። መጀመርያ ሲ እቲ መን ኢና ንሕና? ኣቦታትና ባሕሪ ነጋሽ ይበሃሉ ነይሮም። እሱ መንነቶም። ሕጂ ከዓ ኩላህና ኤርትራውያን ንበሃል፣ ምክንያቱ እታ ኤርትራ ትበሃል ብመግዛእቲ ዝተፈጥረት ኣብኣ ንነብር ዘለና ኢና። ኣነ ኤርትራዊ ኮንኩን ኣነ ትግራዋይ ክኸውን እየ ዝብለኒ እንድሕር ኮይኑ ሽፋ ግበረሉ፣ ፃዕዳ ፅናሓዮ ይኺድ። ኣነ ሱዳናዊ እየ ክብል እንድሕር ኮይኑ ከማን ሽፋ ፅናሓዮ ይኺድ። ኤርትራዊ ክኸውን ይኽእል እዩ፣ ግን ኣነ ትግራዋይ እየ፣ ኣነ ከዓ ሱዳናዊ እየ እንተ ኢልኒ ግና ወላ ሓንቲ ፀገም የብለይን። ንክልቲኡ ግን ኣይሓዋውሶ። እታ ኤርትራ ትበሃል ሲ ባሕራ፣ መሬታ፣ ሰማያ ብመግዛእቲ ዝቆመት ኣብኣ ዝነብር ህዝቢ እዩ። ኣስላማይ ክኸውን ይኽእል፣ ክርስትያን ክኸውን ይኽእል። ሕጂ ኣብዚ ኣምቢጊቲ ክህሉ የብሉን። ኣብዚ ሲ ምድንጋር ክህልወና የብሉን። ስለ ነደናግሮ ኣብዚ እቲ ፀገም ዝመፅእ ዘሎ። መንነት ከዓ ዝተፈላለየ መንነት ኣሎ። ኣማኒኤል ይበሃል፣ ሽመይ ስድራይ ዝሃቡኒ እዮም ማለት እዩ። ዶክተር ይበሃል፣ ትምህርቲ ብትምህርቲ ዘምፃእኽዎ እየ። ዓደይ ከምኡ እናበልና ክንከይድ ንኽእል ኢና። ሕጂ ኣብዚታት ዘፀገም ነገራት ሲ ክንኣልዮ ንኽእል ኢና እንድሕር ብግቡእ ክንሪኦ እንድሕር ኺድና። እታ ዝዓበየት ሽግር ናህና እቲ ካልእ ሰብ ሲ ልክዕ ከማና ምዃኑ ተቐቢልና ስለ ዘይንሪኦ ጥራሕ ወይ ካባና ስለ ዘይትሪኦ ምሳኻ ስለ ዘየሎ ከምዛ ሓውና ሳልሕ ክብላ ፀንሖ እንታይ ሽሙ ትገብር ማለት እዩ፣ ትዕይሮ ማለት እዩ። ከም ኮመደረስ ትዕይሮ ማለት እዩ። 2 ኪሎ ድዩ 10 ኪሎ ድዩ ከምኡ ኣይሰርሕን እዩ። ኣብ መንነት ከምኡ ኣይሰርሕን እዩ። ንሕና ኤርትራውያን ንበሃል ኣብዛ ኤርትራ ትበሃል ሃገር ንቕመጥ ኢና። በታ ሕጋ በታ ናይ ኣቦታታ ክንከይድ ቁሩባት ስለዝኾንና ኢና። ኖ ኖ ኣነ እዚኣ ኣይቅበላን እየ ዝብል እንድሕር ኮይኑ ወላ ሓንቲ ፀገም የብልናን፣ ወላ ሓንቲ ሽግር የብልናን። እዚኣ ኣነፂርካ ቀሚጥካያ ስለ ዘለኻ እዚኣ እታ ቴክ ኣወይ ዝወስዳ ዘለኹ እያ። ሓንቲ ቁሩብ ዘይበርሀትለይ ዘላ ሓዊ ብፃይ መሓመድ ናስር ዘብርሃ ነይራ ብዛዕባ ናይ ምርጫ። ሕጂ ኣብኣ ቁሩብ ኮንሰርንድ እየ፣ ምክንያቱ ካልእ ቦታታት ከዓ ስለ ዝረኣኹ እየ ዝያዳ መብራህቲ ከዓ ካባኻ ክደልየላ እየ። ግዜ የብልናን ኣይንፈልጦም ኢና፣ የስ። መን እዩ ክመርሕ ዘሎ ኣይንፈልጦን ኢና፣ የስ። ግን ኣብቲ መስርሕ ከዓ ክንፈልጦ ክንክእል ኣለና። ኣብ ዓለም ዝግበር in a post conflict country transition period ኣሎ። ኣብቲ ትራንዚሽን ፔሪየድ ክመርሑኻ ዝኽእሉ ለሊኻ ቆፅሊ ተውድቀሎም ኢኻ። ምክንያቱ ሕጂ 3 ዓመት ትራንዚሽን ፔሪየድ ክህልወና ይኽእል፣ ከምዚ ናይ ሱዳን ዘሎ ብምርጫ ኣይመፁን። ወተሃደር ኣምፅእዎ፣ እቲ ከዓ እንታይ ሽሙ ኣምፅእዎ መፂኦም ኣለዉ። እዚኣቶም ግና ነታ ትራንዚሽን ፔሪየድ እዮም ዝሰርሑ። ድሕሪኡ ግና ናብ ምርጫ ኣቲኻ ንዓኻ ዝመስሉኻ ሰባት ከዓ ክትመርፅ ኣለካ። ሕጂ እቲ ትብሎ ዘለኻ ቮተር ሬጅስትሬሽን ኣሎ፣ ናይ ምርጫ ክትገብር እንከለኻ እተን ፓርቲታት ብግቡእ ክምዝገባ ኣለወን፣ ኣባላተን ከፍልጣ ኣለወን፣ ትምህርቲ ከካይዳ ኣለወን፣ ነፃ እንታይ ሽምታት ክህልወን ኣለዎ። ኣብቲ 3 ዓመት እዚ ክግበር እዩ ማለት እዩ። እዚ ንሕና ሕጂ ንብሎ ዘለና ሲ ንሱ እዩ ክመፅእ ዘሎ። ካብ ብሕጂ ከዓ ክንሰርሓሉ ዘለና ጉዳይ እዩ፣ ንዳሕራይ ዝመፅእ ኣይኮነን። ስለዚ ሲ እቲ ብታእሽሙ ጥራሕ ሲ ቁሩብ ኣደናጊራህኒ፣ ምክንያቱ ሲ ኣይነፀረትለይን ኣላ። እታ ትራንዚሽን ፔሪየድ እንድሕር ኮይንካ ሕራይ ንዓና ዝመስሉ ሰባት መሪፅና ኮፍ ነብሎም። ኣብ ዳሕረዋይ እዋን ግን እቲ ዓድና ምስ ተመለስካ ፖስት ኢሳያስ ግን ክመርፅ ክኽእል ኣለዎ። እቲ ቀዳማይ ሕጂ ዘይብልና ኣባላት እታ ፓርቲ ሲ ሕጊ ናይ ፓርቲ ዝበሃል ነገር ኩላህና እንርዕሞ እውን የለን፣ ክስራሓሉ ክኽእል ኣለዎ። እተን ፓርቲታት እውን ክንደይ ኣባላት ኣለወን ከምፅኣን ኣለዋ። ሸውዓተ ሰብ ዝሓዘት ፓርቲ ሲ ፓርቲ እንተ ኢላሃንስ ፓርቲ ኣይኮነትን ኖ። ሕጂ ግን ስለ ዘይንፈልጦም ክንደይ እዩ ዘለዎም ሃይፖተቲካል ኢና ንፈልጥ። 100 ክኾኑ ይኽእሉ፣ 10,000 ክኾኑ ይኽእሉ፣ 120,000 ክኾኑ ይኽእሉ፣ ወላ 200,000 ክኾኑ ይኽእሉ። We don't know። ስለዚ ብግቡእ ክፍለጥ ክኽእል ኣለዎ መታን እንታይ ሽሙ ክግበር። ስለዚ እዚኣ እታ ቁሩብ ንፅር ክትብል እሞ ዘይተረዳእኳ ኮይና ስለተሰማዓትኒ፣ እንድሕር ሓደ ርድኢት ኣለና ፀገም የብለይ፣ እንተዘይኮይኑ ግን I would be very happy to learn። እታ ድሕሪኣ ትመፅእ ዘላ እታ ዘለዓልካያ ኣዝያ ኣገዳሲት እያ። እቲ ፀገምና እንታይ እዩ? ኣብ ዝተፈላለየ ዓለም ሕጂ ኤርትራውያን ኣለና። እቲ ኤርትራውያን ዝነበርናሉ ግና ኣብ ታሪክ ምልስ ኢልና ክንሪኦ እንከለና እቲ ኮሚኒቲ ናይ ህዝባዊ ግንባር ኮሚኒቲ እዩ ነይሩ። መብዛሕትኡ ግዜ እቲ ናይ ካልእ ኮሚኒቲ ኦፍ ኮርስ ሕልፍ ሕልፍ ዝበለ ነይርዎ፣ ግን ተዓብላሊ ኣብ ደገ ዝነበረ ንናፅነት ክነምፅእ ከለና እቲ ኤርትራያን ኮሚኒቲ ዝበሃል እዩ ነይሩ። እዚ ከዓ እቲ ሓፋሽ ውድባት ኢልና ንፈልጦ ኢና። ኣቃሊሱና፣ ኣዐዊቱና። ሕጂ ግን ክንግምግሞ ክንክእል ኣለና። እቲ ኮሚኒቲ እቲ ሕጂ ኸ ናብ ሃገር ክህንፀና ድኽእል እዩ ንዝብል ሕቶ ብነቐፌታዊ ዓይኒ ክንሪኦ ኣለና። ኣነ ኣባል ህዝባዊ ግንባር እየ። ኣብ ህዝባዊ ግንባር ዘይኮነ ማይ ወይ ኦር ሃይ ወይ ተባሂለ ዝዓበኹ ሰብ እየ። እዚኣ ተስርሓና ድያ ሕጂ? ኣይተስርሓናን እያ። ስለዚ እታ ኮሚኒቲ ናይ ኤርትራ ሲ ኤርትራ ክትጨኑ እንድሕር ኮይና ሲ እንታይ ክንገብር ኣለና ንዝብል ሕቶ ቁሩብ ኣብኡ ሓበሬታታት እንተትበላ ደስ ምበለኒ። ብፍላይ ድማ ብዓይኒ ናይ ዲያሎግ፣ ንኣብነት ኣብ ኣውስትራልያ ኣለኹም። ኣብቲ ኣውስትራልያ ሲ እንታይ ክትግበር ትኽእል ነዚ ኮሚኒቲ፣ ኤርትራያን ኮሚኒቲ ንኤርትራ ድመስል ናይ ሓደ ዘይኮነ፣ ናይ ሓደ ደጋፊ ናይ ሓደ ዘይኮነስ ኤርትራ ናይ ኤርትራ ንክንገብር ሲ እንታይ ክግበር ይኽእል? እንታይ ክንምሃር ካብ ካልኦት? ንኣብነት ሕጂ ኣብ ካናዳ ን41 ዓመት ዝሰርሑ ኮሚኒቲ ኣለዉ። What do we learn from that? እዚታት ቁሩብ ተዝመፅእ እውን ፅቡቕ እዩ ዝመስለኒ። ኣብቲ ካልእ ግና ንሕና ሲ እቲ why do we go for denial ዝብል ሕቶኻ ኩሉ ግዜ የገርመንን ክዛረበሉ እውን ደስ ይብለኒ ማለት እዩ። ምክንያቱ ሕቶ ኣይኮነን፣ ማነጅ ክንገብሮ ኣለና። ንሕና ከም ኣይደንቲቲ፣ ናህና ኣይደንቲቲ ወላ ሓደ ሰብ ክተርፈሉ ዘይክእል፣ ወላ ሓደ ሰብ ዝቆረሉ ዘይብሉ ኣይደንቲቲ እዩ። ንሕና ኤርትራዊ ኣይደንቲቲ። ኣነ ኤርትራዊ እንተ ኢለሲ ኣነ ሕቡን ኤርትራዊ እየ። ኣስላማይ ክኸውን ይኽእል፣ ክርስትያን ክኸውን ይኽእል፣ ዘይኣምን ክኸውን ይኽእል፣ ኤርትራዊ እየ። ወላ ሓንቲ ዘዛርብ ጉዳይ የብለይን። በዚ ከዓኒ ክዋሰን የብለይን። ብድሕሪ ዝመፅእ ግና እታ ድሕራ ትመፅእ ምስኣ እንታይ እያ ትመፅእ? ኣስላማይ እዩ ወይ ከዓ ካብቲ ሓንቲ ብሄር እዩ ወይ ከዓ ካብቲ ሓደ ዝመፅእ። እዚታት ሕጂ we have to manage it። መጀመርያ ኤርትራውያን ኢና ንሕና። ሕጂ እንታይ ድመፅእ? ብዙሓት ኢና ከዓ። ኤርትራውያን ሓንቲ ጥራሕ ዘይኮና ሲ ኤርትራውያን ብዙሓት ኢና። እቲ ብዙሕነትና ከዓ ክንቅበሎ ክንክእል ኣለና ዝብል ትምህርቲ ክወሃብ ሲ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ምክንያቱ እዚ ንሰርሓሉ የለና፣ ከምቲ ዝድለ ኣይኮነን። እታ መሕብኢት ኢና ንገብራ ዘለና። ምክንያቱ ካልእ እንታይ ተመሊስካ ኣብኣ ኢኻ፣ እታ ኩኩን ኣብኣ ኢኻ ትሕባእ። ካብኡ ክንወፅእ እንተዘይክኢልና ኣፀጋሚ እዩ። ምክንያቱ ኣነ እስላማይ ክኸውን ይኽእል እየ፣ ሓደ ክርስትያን ክኸውን ይኽእል እዩ። ኣነን እሳትን ኣነ ናተይ እምነት እዩ፣ ናቱ እምነት እዩ ከዓ ናቱ እምነት ከኽብረሉ ኣለኒ፣ ናተይ ከኽብረሉ ኣለዎ። ከም ኤርትራዊ ማለት እዩ። ኣነ ኤርትራ እያ፣ እታ ንኩላህና እያ እዚኣ። እዚኣ ስለ ዘይንገብር ዘለና ኢና ሕጂ እዚ ኩሉ ፀገማት ዝመፅእ ዘሎ። ኣነ ናይ ትግራይ ዝበሃል is irrelevant ንኤርትራ። ትግራይ ትበሃል ኢትዮጵያ፣ ኣብ ኢትዮጵያ ዘላ እያ። ነቲ ናሃቶም ኩነታት ኣኽቢርና ክንከይድ ኣለና። ምስ ኣሃቶም እንታይ ካብ ደባእሰና ዘተዓርቐና በዝሕ። ኣብነት ክነግረኩም፣ ትግራይ እንድሕር መፂእካ ሲ እቲ ዝበዝሐ ሃብቲ ናይ ትግራይ ሲ ዳህሉል ዲፕሬሽን ዘሎ እዩ። እዚ ፖታሽ ዝበሃል እዩ። በየናይ ክወፅእ? ብሰማይ ክነፍር? ብኤርትራ እዩ ክወፅእ። ፅቡቕ ዝምድና እንተልዮም እዮም ምሳና ክወፅኡ ዝኽእሉ። ንሕና ከዓ እቲ ባሕርና ከዓ ክንጥቀመሉ ንኽእል። ስለዚ in terms of economy ክትሓስብ ከለካ እቲ ጎረቤትና ዘሎ ንናቱ እንታይ እዩ ዝበሃል እዚ ኢንተግሪቲ ናቱ ኣሰራርሓ ኣኽቢርካ ክትኸይድ። ንሕና ግን ተናኸስቲ ኮይንና ምስ መን ደይተባኣስና? ነብስና ክንገምገም ክንክእል ኣለና። ምስ መን ኢና ደይተባኣስና? ምስ ሱዳን ተባኢስና፣ ምስ ጅቡቲ ተባኢስና፣ ምስ የመን ተባኢስና፣ ምስ መን ከ? ምስ ፅላሎትና ተባኢስና። ኣብ ዘይንፈልጦ ዓዲ ከድና፣ ኣብ ዓበይቲ ቀላያት ከድና። እዚ ክንእርሞ ክንክእል ኣለና። ኣብ ዘይጉድናና ጠብለቕለቕ ምባል ንዓና ኣፀጋሚ እዩ። ኣብ ሕቶ ናይ ኢትዮጵያ መፂና ክንመፅእ እንከለና ከዓ ሕቶ ናይ ኢትዮጵያ ንሕና ከም ሃገረ ኤርትራ እንታይ ሽም ክንገብሮ ክንክእል ኣለና። እቲ ዝግበር ዘሎ ገበናት ኤርትራ ዝገበረቶ እንተኮይኑ በገባብ ትሕተተሉ፣ እቶም ሰባት ዝበሉ ኣብ ቅድሚ ክቐርቡ ኣለዎም። ክግበር ዝኽእል ነገር እንተኮይኑ ከዓ በቲ ናይ ዓለም ሕጊ ክንከይድ ኢና። ንሳቶም ዝገበርዎ ተልዮም ከዓ ደሰ እዩ። ግን ንሳቶም ኩሎም ቁኑዓት ንሕና ከዓ ጉጉያት፣ ወይ ኩላህና ንሕና ጉጉያት ንሳቶም ቁኑዓት ዝበሃል ግን ኣይሰርሕን እዩ። ወላ ሓንቲ እውን ከኺደና ኣይክእልን እዩ። ስለዚ እዚታት ዝተሓዋወስ ነገር እዩ። ስለዚ እታ ናይ ሎሚ ኣልዒልካያ ዘለኻ ሲ እታ ዲናያል ትብል እንደ ከብርሃ ዝደሊ ዘለኹ። ስለምንታይ ናብ ዲናያል ከይድና? እቲ ዲናያል ዘኺደና ዘሎ our society is highly traumatized and disoriented. Why ይኸምኡ? ምክንያቱ ሲ ኣብ ዓድኻ መፂኡ ሰብ ተቐቲሉ፣ ሓውኻ ኣብ ቅድመኻ ተሓሪዱ፣ can be ብፀላኢ ክኸውን ይኽእል፣ ብኣሕዋቱ እውን ክኸውን ይኽእል። ሕጂ እዚታት highly traumatized ስለ ዝኾነ highly traumatized society እንታይ እዩ ዝኾን? ይፈርሕ፣ ይቆርር፣ ኣይኣምንን። ፅላሎቱ ከማን ኣይኣምንን። ስለዚ ነዚ ኢና ክንሰርሓሉ ዘለና። ከመይ ጌርና ኢና ኣነ ንስኻ ክንተኣማመን ንኽእል ሲ ከመይ ጌርና ኢና ክንገብራ ዘለና? ኣብዚኣ ሲ እንታይ እንታይ ክግበር ይኽእል ዝብል ሕቶ እያ ዘላትኒ እታ ናይ መወዳእታ። ክብረት ይሃበለይ፣ የቐንየለይ። ብጣዕሚ መዓር ዝመስል ዘረባ ኢኻ ኣስሚዕካና እሞኒ ከምኡ ደጋጊሞም ተስሚዖምና ሲ ፅቡቕ እዩ። ሽክረን ሽክረን ኣማኑኤል። أولا شكرا دكتور صلاح، وموضوع اليوم كان موضوع مهم جدا، بالذات موضوع الهوية. هل يجب إدارته أم تجاهله؟ طبعا كان، واستمتعت. طبعا نحن يعني فيما يتعلق بالهوية كانت لنا هوية ما قبل الاستعمار. ممكن إريتريا كانت تسمى بأرض البحر، ثم بعد ذلك سميت إريتريا وفقا للمرسوم الاستعماري الإيطالي. إذن نحن إريتريين وهذه هويتنا لا جدال فيها ولا فيها أي غبار. وأيضا أنه تجراي هي تجراي والسودان هي. فإذا كانوا هنالك إريتريين لا تعجبهم، يعني، أو لا يريدوا أن يكونوا الإريتريون، فهذا شأنهم. ممكن يختاروا الهوية التي يختارونها، سواء كانت هوية سودانية أو هوية تجراوية أو هوية إثيوبية. لكن ما أريد أن أسأله هو في حديثك ذكرت بعد الفترة الانتقالية يجب أن يكون، يعني، أن لا يكون انتخابات حرة، بل أن تكون هناك انتخاب، يعني، تمثيل توافقي وليس تمثيل آخر. وطبعا هذه أنا أتفهم أنه في الفترة الانتقالية، يعني، مثل ما تجري في كل الاتجاهات، الناس تختار ناس يكونوا كفؤين ويقودوا الفترة الانتقالية حتى إلى تأسيس أو بسط الأرضية للانتخابات ولحكومة دستورية. فهنا طبعا، ولكن بعد ذلك، يعني، لا أرى أي مشكلة أن تكون هنالك انتخابات تمثيلية. وإريتريا طبعا مثل ما ذكرنا هي، يعني، لا تحتمل ولا يمكن أن نجادل فيها. هي، يعني، واضحة الحدود، ويجب أن لا نخلط هنا، يعني، الحابل بالنابل. الناس إنه مسألة الهوية جزء منها تروح لاتجاهات أخرى أو يكون عنده ولاء لاتجاه آخر. فهذه هي إن وجدت مشكلة مثل هذه المشكلة هي مشكلتهم. أما المشكلة، ولكن نحن مشكلتنا تقع عدم الاعتراف المتبادل، فنحن يجب أن يكون بيننا الاعتراف المتبادل. نحن إريتريين رضينا أم أبينا، ومصيرنا مرتبط ببعضه البعض، والفترة الانتقالية نختار ناس لها، وبعد ذلك طبعا في هذه الفترة الأحزاب، حتى لا نعرف اليوم الأحزاب كم من أناس تنضوي تحت حزب معين، هل من له خمسة، من له 10، لكن هذه الأحزاب تكون، يعني، توعي ناسها وتعمل من أجل تكوين ذاتها وتدرس. فهنا ممكن بعد ذلك يكون الطريق ممهد إلى حد ما إلى خوض انتخابات حرة. أما من يقول، يعني، مسألة خلط هويتنا بهويات أخرى أو باتجاهات أخرى، يعني، تكون من دول الجوار، يعني، سواء كانت تجراي، تجراي هي إثيوبيا، ويعني، وحتى، يعني، يجب أن ننظر إلى مسائل تجراي. إذن حتى لو عندهم موارد طبيعية، هي البوتاش اللي موجودة في أراضيهم، وهذه الأراضي بعد أن يستخرجوها لا تلقى مجال إلى تسويقها غير إريتريا. فبالتالي يجب أن نفكر في هذا الاتجاه، هم يستفيدوا ونحن نستفيد منه. نحن، فمن يعمل المشاكل هو طبعا النظام، قام بمشاكل مع الدول الجوار القريبة والبعيدة، ولكن نحن لماذا نذهب إلى نكران الهوية؟ لأننا، يعني، عانينا من صدمة كبيرة تعرضنا لها، وهذه هي المسائل التي خلت أن يكون الواحد يتنكر أو يذهب إلى مكان غير مرغوب وبعيد، وأن يكون له موقف معين من الهوية الوطنية. فيجب أن يتم أن نعالج نفسنا من هذه الصدمة. ولكن أنا سؤالي، ماذا يجب أن نفعل أن نحقق الوفاق الوطني؟ ففي آخر المداخلة بتاعته الدكتور كان سؤاله يتمحور حول المستقبل وخلق الوفاق. وشكرا. ሽክረን ግርማይ። እወ፣ ኣነ እታ ናይ ትራንዚሽን ፒሪየድ እሳ ፍልጥቲ እያ፣ ብስምምዕ ክኸውን ኣለዎ። ክእለት ዘለዎም ሰባት ኣፖይንት ምግባር ማለት እዩ፣ ምርጫ ኣይኮነን። እሱ እውን ከመይ ገይሩ እቲ ለውጢ መፂኡ ንሱ እዩ ዝውስኖ። እቲ ለውጢ ብውሽጢ ክመፅእ እንድሕር ኮይኑ እቶም ወተሃደራት እውን ሮል ክህልዎም ማለት እዩ። ከምዚ ናይ ሱዳን ዝመስል ማለት እዩ። ድሓር ድማ ከምዚ ቢሮክራት ዝኾኑ ሰባት ናይ ምምሕዳር ክእለት ዘለዎም፣ እንታይ ሽሙ ዘለዎም ከዓ እቲ ስፔሽያሊቲ ኣብ ኢኮኖሚክስ ክነጥፉ ዝኽእሉ ንዕኦም መሪፅካ ንዕኦም ቦታት ምሃብ ማለት እዩ። ከምቲ ዝበልካዮ ድሓር ድማ እታ ኢሌክሽን ኮሚሽን ክትህሉ እያ፣ ንሳ ክተዳሊ እያ ንምርጫ ማለት እዩ። ሕጂ እዛ እታ ቀዳመይቲ ትራንዚሽን ፒሪየድ ፅቡቅ እንድሕር ከይዳ እቲ ኩሉ indicators is going to be, we are heading towards a free election, why not? ንዓ እንተዘይ ረኣና፣ እሳ እንተዘየላ ግን ተመሊስካ ብምስምማዕ ዝግበር ነገር ይሓይሽ በሃላ እየ ኣነ። ሕጂ እታ ኣነ እንታይ ማለት እየ፣ if our institutions do not mature enough፣ እቲ ህዝቢ እውን ገና ግዜ የድልዮ እንድሕር ኮይኑ ካልኣይ ትራንዚሽን ፒሪየድ ክህሉ እውን ኣነ ኣድላይ ኮይኑ ይስምዓኒ። እቲ ትራንዚሽን ፒሪየድ ድማ ኩሉ ግዜ ብምስምማዕ እዩ ዝግበር። ስለዚ ኣነ ኣንፃር ናፃ ምርጫ ኣይኮንኩን፣ ግን ኣንፃር ናፃ ምርጫ ሓንሳብ እቲ ውፅኢቱ ያዕኒ እንታይ ሽሙ ክኸውን ክእል እዩ፣ ኣብ ሕማቕ ነገር ከውርደና ይኽእል ማለት እዩ። ስለዚ እታ ቀዳመይ ትራንዚሽን ፒሪየድ 2 ዓመት ትኹን 3 ዓመት ትኹን እሳ ፅቡቅ እንድሕር ከይዳ እቲ ኤሌክቶራል ኮሚሽን if it is ፅቡቅ ስራሕ እንድሕር ገይሩ፣ እቲ ገምጋም ናቱ ሕጂ ንሕና ን ፍሪ ዲሞክራቲክ ኢሌክሽንስ ሬድ ኣለና እንድሕር ኢሉ why not? ንሶም እዮም ዝውስንዎ ማለት እዩ። ስለዚ ኣነ እንታይ ዝብል ዘለኹ፣ ኣብኣ ደረጃ እንድሕር ዘይበፃሕና ግን ክንቅፅል ኢና፣ ብኮንሰንሰስ ዲሞክራሲ ክንቅፅል ኢና። ወከልቲ ናይ ህዝቢ ከመይ ይምረፁ ንሳ I don't know። እታ ካልኣይቲ ኮንሰንሰስ ዲሞክራሲ እውን እቲ ኤሌክቶራል ኮሚሽን ንሱ እውን ክውስና ክእል ማለት እዩ። ስለዚ ንሕና ነቲ ግዜ let's not jump። እንታይ ማለት እየ፣ ምስምማዕ ከድሊ ማለት እዩ። ካብኡ ሓሊፉ እቲ ኩነታት ዝፍጠር ንሱ እዩ ወሳኒ። ከምኣ ክብል ይፈቱ። ቅድሚ ምቕፃልካ ሳልሕ፣ ቅድሚ ምቕፃልካ ሲ ሃጓፍ ኣይትፍጠር እየ ኣነ ዝብለካ ዘለኹ። ካብ ተመክሮ ዝረኣኽዎ ሲ ሃጓፍ ኣይትፍጠር። ምክንያቱ እታ መሰጋገሪ መድረክ ትበሃል ዘላ ብኮንሰንስስ ንግበራ፣ ብድሕሪኡ ኸ ናብ ኤሌክሽን ክንከይድ ኢልና እሞ ንግበራ። እንተዘይጥዒሙና ግን እቲ ግዜ እኮ እዩ ክምህርና። ሕጂ ስለምንታይ ከምኡ ዝብል ዘለኹ፣ ፎር ኤግዛምፕል ኣብ ሱዳን ኣለካ። ኣብ ሱዳን ዝግበር ዘሎ ሕጂ እንታይ እዩ? መታን ኣብኣ ምእንቲ ከይትኸይድ እቲ ሚሊታሪ ኣብ ስልጣን ክፀንሕ ዝፈጥሮ ዘሎ ፀገማት እዩ። The same will happen in Eritrea. ስለዚ we must not have ካልእ ዘየድሊ ነገራት። ንሕና ኣብዘን ዝመፃ ዘለዋ ግዜ እዚአን ኩለን እዚኣተን ታይም ፍሬም ጌርካ በዚኣን እዚኣን እዚአን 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 ክግበር ኣለዋ ምንበል። ዋ ኣብ ማይ እንድሕር ዘይበፂሕና ኮ ንበርኩት ኢልካኒ ንብርኩትን ኢና ኣይንብርኩትን ኢና። ምክንያቱ ከመይ ንጌርካ ኢኻ እሞ ክትብርኩት? ግን ከምዚኣ እንድሕሪ ጫለዳ ገዲፍካላ ግና ካብ ተመክሮ ኣይፅብቕትን እያ ንማለት እየ። ምናልባሽ ፅቡቅ ኣለኻ። ብኡ ከዓ እንዲ እቲ ትራንዚሽን ብሉፕሪንት ምሽ ኣለዎም፣ እቶም እቲ ባይቶ ኣለዎ፣ እቶም ካልኦት እውን ኸላስ ብኡ ንኺድ ማለት። ላላ ሕጂ ተረዲኣካ ኣለኹ፣ ፅቡቅ ኣለኻ። ዕድል ኣይንሃብ ኢኻ ትብል ዘለኻ ንካሊእ ነገራት። ምሳኻ ሰማማዕ እየ ኣብ ነጥቢ እዚኣ። እቲ ከመይ ጌርና ምትእምማን ንፈጥር ዝብል እሳ ብስራሕ ክትመፅእ ኣለዋ። እቲ ሰብ ብሓንሳብ ክሰርሕ ምስ ድልየት እንተለዎ ኣብ ምትእምማን ክበፅሕ እዩ ማለት እዩ። ሕጂ እውን ንሕና እዚ እንታይ ሽሙ እዚ ዘተ ንሓበራዊ ንቕሓት ወገለ ንብሎ ዘለና it's part of it። ግዜ ይወስድ ኣሎ። ብዙሕ ግዜ ንዛረብ ኮይና ግን ከምዚ ኣብ ተግባር ንትርጉሞ የለናን። ስለዚ እታ ምትእምማን ከመይ ክትመፅእ ማለት እያ? እቲ ከምቲ ትብሎ ፀናሕካ እቲ ዘፍርሓካ ዘሎ ከይሰራሕካ ምስኡ ከይተዛቴኻ ምስኡ ከምዚ ማይንድሴት ጌርካ ዘይምቕራቡ ንሱ እዩ እቲ ንድሕሪት ዝጎተና ዘሎ ማለት እዩ። ስለዚ እቲ ምትእምማን ንክመፅእ ሲ መጀመርታ ከምዚ ይቐፅል፣ ግን ኣብ ተግባር እውን እና ክንትርጉሞ እውን ክንሓስብ ኣለና ማለት እዩ። ምዝራብ ጥራሕ ኣይኮነን። ስለዚ ኣነ ብዙሕ ዝብሎ ነገር የብለይን፣ ግን ምትእምማን ብስራሕ እዩ ዝመፅእ ማለት እዩ። ብምቅርራብ፣ ብስራሕ፣ ብዘይ ምፅላም እንድሕር ፅቡቕ ኢንቴንሽን ኣሎ ማለት እዩ። እቲ ኮሚኒቲ ዝበልካዮ ፅቡቕ ኣለኻ። ኣነ ከመይ ይሪኦ መስለካ? ንኩሉ ዝጠምር ኮሚኒቲ የለን። ንሱ እውን እቲ ፅልዋ ናይቲ ናይ ኩሉ ኣሎ ማለት እዩ። ሕጂ ንሕና ነቲ መንግስቲ ጥራሕ እውን ክነፀልም ኣይኮናን። ኸላስ ኣብ ክልተ ኢና ተመቂልና፣ እቲ ኮሚኒቲ ምስቲ መንግስቲ ዝኸይድ ኣሎ፣ ኮሚኒቲ ምስቲ ኦፖዚሽን ዝኸይድ ኣሎ። ኣብ ክልቲኡ ብዙሕ ዝዋሳእ የለን። ሓደ ክልተ መምክን ትረክብ። እዚ ዲቪዥን እቲ ህዝቢ ሓያል ነይሩ እንተዝኸውን ነዚ ህዝቢ ዲቪዥን ምሰገሮ ነይሩ ማለት እዩ። ግን ክንሰግሮ ኣይከኣልናን። ለኣኑ ንሕና እቲ ህዝቢ በዞም ኢሊት ንበሎም ወይ ድማ በዞም መራሕቲ ተታሒዙ ኣሎ። ኣብ ሓበራዊ ንራኸብ ኢና። ኣብ ሓበራዊ ጉዳያት ከም መርዓ፣ ሓዘን ድሓን ኢኻ ትራኸብ ኢኻ። ግን ኣብ ካሊእ ኢሹስ፣ ኮሚኒቲ ኢሹስ ናይ ኤርትራ ጥራሕ ዘይኮነስ ናይዛ ዓዲ ዛቱ ከመይ ጌርካ ብሓንሳብ ትሰርሕ፣ ከመይ ጌርካ እቲ ኤሪትሪያን ኮሚኒቲ ዝበሃል ሓይሊ ትህቦ፣ ኣብ ከምኡ ንሓስብ የለና። ወቶም ቪክቲምስ መን ማለት እዮም? እቶም our kids፣ እቶም it's the young generation፣ ንሱ እውን ምስቲ older generation ተመቒሉ እዩ ዘሎ ማለት እዩ። እሳ ኣገዳሲት ነጥቢ እያ። ኣነ እኮ ሓንቲ ግዜ ፅቡቅ ሓደ ምስቲ ስርዓት ዝነበረ እዩ፣ ኣብ ቁንስልያ እውን ሰርሕ ነይሩ። ድሓር ምስ ወፀ እንታይ እስኹም ፖለቲካ ትዛረቡ ኢሉ እንታይ ኢሉና፣ መጀመርታ ኮሚኒቲ ዝበሃል ንኮሚኒቲ ስርሑ ኢሉና። ኮሚኒቲ፣ ሓያል ኮሚኒቲ እንተለኹም እንተሎ ንሱ እዩ ኤርትራ ከብፅሓኩም ዝኽእል ኢሉና። እሳ ፅብቕቲ ነጥቢ ነይራ። ምስቲ ስርዓት ስለ ዝነበረ እዚ እንታይ ክንሰምዖ የብልናን ዝብል ሓሳብ ኣይነበረናን። ግን እታ ንሱ ዝበላ ነጥቢ ፅብቕቲ እያ። To be honest with you፣ ኣብ ቀደም ደሓን ነይሩ ኣብቲ መጀመርታ፣ ግን ሕጂ ዲቫይድ እዩ ዘሎ። ወኣብዚ ኣልኣሚን ዓብደላ ኣሎ፣ ክውስኽ እንተደለየ ኣልኣሚን እንታይ ሽሙ እዩ፣ very active ኣብ ኮሚኒቲ ጉዳይ ኮይኑ ኣብ ኩሉ። ኡስታዝ ኣልኣሚን لو عاوز تضيف حاجة يعني. ካብዚኣ ክሕግዘካ ድየ ዋላ? أيوة، تفضل. ኣብታ ምትርጓም? لا، لا، بيحتاج ترجمة برضو. ብሕፅር ኣቢልና። أيوة، أوكي. ኣማኑኤል፣ እታ ሕቶ፣ ክልተ ሕቶ እየን፣ እተን ቀንዲ ክልተ ሕቶ እየን። እታ ቀዳመይቲ ሕቶ እንታይ ሽሙ ነይራ? እዛ ናይ ነፃ ምርጫ ኣየዋፅኣናን እዩ ዝበልካያስ ከመይ እያ ይብል። እሱ ዝብሎ ዘሎ እቲ እታ ናይ መሰጋገሪት ግዜ እሳ እወ ብስምምዕ እያ ትኸውን። ብዓረብ፣ ብዓረብ። ብዓረብ ኢኻ ክትገብራ ዘለካ። ኦኬ፣ خلاص ደሓን ኣነ ክሕግዘካ ብኮላ ሕፅር። تفضل. طبعا، الرد بالنسبة لسؤال الدكتور أمانييل كان زي ما هو ترجمه طبعا السؤال، فقال الفترة الانتقالية يعني ممكن أن نختار لها ناس أو توظف أناس جديرة لذلك الفترة. وإذا تم إنجاز الفترة الانتقالية على شكل جيد، لماذا لا الانتخابات الحرة؟ فهذا كان الرد. ولكن الانتخابات الحرة أحيانا هي سلاح ذو حدين، فنتائجها قد لا تكون مرضية، وأنا ذكرت هذه الأشياء من هذه الزاوية. أما إذا كانت مفوضية الانتخابات أو الناس اللي ممكن حتنقلنا من الفترة الانتقالية إلى الانتخابات، إذا تراءى لها أن الوقت ملائم لخوض الانتخابات والاستعداد على ما يرام، فلا يوجد أي مشكلة لخوض الانتخابات الحرة. وأيضا مثل ما ذكر الدكتور أمانييل، طبعا أنا كل همي هو عدم فتح ثغرة بالنسبة للانتخابات، وهذه طبعا اتفقوا الدكتور صلاح والدكتور أمانييل في هذه النقطة. أما الوفاق والثقة يأتي من خلال العمل المشترك والاحتكاك مع بعضنا البعض. إذا لم نعمل مع بعضنا البعض ويكون هنالك احتكاك مع بعضنا البعض، فبالتالي لا يمكن أن نعرف بعضنا البعض، ولا يمكن أن تكون تتوفر الثقة فيما بيناتنا، ولا يمكن أن نقوم بعمل مشترك. ففي بداية الأمر يجب أن نعمل مع بعض، وأن يكون في احتكاك فيما بيناتنا. أما بالنسبة للجالية، صحيح، اليوم طبعا الجالية في الخارج هي منقسمة على اثنين، فلا توجد جالية تحتضن الكل، رغم قلة المنتسبين إلى الجالية. حتى في أستراليا طبعا توجد جاليتين، لكن رغم هذا كله، يعني لا أقدر أقول إنه في أناس يعني عندهم يعني عضوية في كلا الجانبين، لكن في المسائل الاجتماعية نتواصل في التواصل الاجتماعي، وهذا في هذا الاتجاه لا بأس به. وأيضا الشباب أيضا الموجودين مثلهم مثلنا طبعا، يعني منقسمين معنا، فخلق جالية قوية هو المخرج. وأيضا أحب أن أذكر أنه يعني كان عضو في القنصلية الإريترية في أستراليا، فكان طرح لنا أنه أنتوا لماذا تعملون في السياسة؟ قبل أن تعملوا في السياسة يجب أن تقوموا بخلق جالية كبيرة، فالمدخل إلى أريتريا ومدخل إلى حلول مشاكلكم هو أن تكون لديكم في المقام الأول جالية قوية. طبعا باعتباره يعني كان من النظام لم نعير هذه النصيحة ذلك الأهمية. تضيف دكتور، إذا كان نقصت شيء؟ لا، لا، كلام جميل، بس 100%. إذن انتقل، إذن أعطي إلى داوود بعد الأمين. أعتقد حنختم شو اسمه، وننتقل إلى تقييم الأمسية والدردشة فيما يعني في مواضيع ذو صلة بالموضوع اليوم. وشكرا. ናይ መወዳእታ ኣልኣሚን ክኸውን እዩ። ድሕሪ ኣልኣሚን ግን ምስዚ ኣርእስትና ዝተተሓሓዘ ሓደ ሓደ ሓሳባት ክንለዋወጥ ንኽእል ኢና። ስለዚ ብመጀመርታ ዳዊት። ግርማይ፣ ኣነ ኢደይ ሓፍ ኣቢለ ኣለኹ። ሓሰን ሾካይ። ኣበይ? ርእየ ኣለኹም። ኦኬ። ኣበይ ኣለኻ? ድሕሪ ዳዊት ኣሎ፣ ድሕሪ ዳዊት ኣሎ። ግርማይ፣ ኣርባዕተ ኣለዉ። ሓሰን እወ፣ ኣነ ዳዊት፣ ዶክተር ሓሰን፣ ለሚን ዓብደላ፣ ኣኽያር ያሲን። ኦኬ፣ ደን ኣኽያር ያሲን። ኣነ ድሕሪ ዓብደላ ኣልኣሚን ኢለ ነይረ፣ ግን ኣኽያር፣ ደን ጉድ፣ እንታይ ኣፈርማቲቭ ኣክሽን ይሃሉ ዶ? ሕራይ። ስለዚ ዳዊት፣ ድሕሪኡ ሓሰን፣ ድሕሪኡ ዓብደላ፣ ድሕሪኡ ኣኽያር። ድሕሪ እዚኦም ክንዓጹ ኢና። ንጋሻና እውን ሻሂ ክሰቲ ይኹን ወይ ገለ ሓፍ ኢሉ ዝድለ ነገራት ክገብር ዕድል ክንህቦ ኢና። ካብኡ ንንየው ይቕጽል ምሳና። ስለዚ ዳዊት፣ ማይክሮፎን ንዓኻ። ኦኬ፣ ታንክ ዩ ግርማይ። መጀመርያ ምስጋና ንዶክተር ሰላሕ፣ ብጣዕሚ ጽቡቕ ኣገዳሲ ትምህርቲ ነይሩ። ክብሎ ዝደለኹ እኳ ካብ ዕቁባይ ብርሃነ ወዶክተር ኣማኑኤል ወሰላሕ እውን እናተናኸፍኩሞ ስለ ዝኸድኩም ምናልባት ገለ ክድገም ይከኣል ይኸውን። ግን ኣነ ሓንቲ ነገር ክብል ደልየ፣ ሃገራት ኣፍሪቃስ ውፅኢት ናይ ውሽጦም ምዕባሌ ውፅኢት ዘይኮኑሲ ናይ ኣውሮጳ መግዛእቲ ውፅኢታት እዮም። እቲ ሽዑ ዝተሰርሐ ሃገርነት ከዓ ንኣብ ውሽጢ ዘሎ ሕብረተሰብ ናቶም ፖለቲካ፣ ናቶም ኢኮኖሚ፣ ናቶም ባህሊ፣ ናቶም መንነትን ንምዕባይን ንምምዕባልን ከዓኒ ይሰርሕሉ። እዚ እናሃለወ ከሎ ኣገዳስነት ናይቲ ሽዑ ዝቆመ ሃገርነትን ዶባትን ኣገዳሲ እዩ። ዋላ እቶም ግሎባሊስትስ እውን ኣገዳስነት ናይ ኔሽን ስቴት ፈፂሞም ነፂጎም እውን ኣይፈልጡን እዮም። ስለዚ ዶባት ናይ ሃገራት ኣገዳስነት ኣሎ። እዚ ዶባት እዚ ከዓ በቶም ኣብ ውሽጡ ዝነብሩ ኣህዛብን መንነቶምን ክብሮምን ክብርታት ናቶምን እዩ ዝግለፅ። ሕጂ ኣብ ሕቶኻ ኣብ መግለፂኻ እንታይ ኢልካ ነርካ? እቲ ናይ ፖላራይዜሽን ናይ ስምዒት ተኮይኑ ሲ ብዙሕ ክንግደሰሉ ዘለና ነገር ኣይኮነን ኢልካ። ሕጂ ስምዒታት ባህሪ ናይ ደቂ ሰባት እዩ ዝገልፅ። እዚ ባህሪ እዚ ከዓኒ ፖለቲካል ካራክተር ኣለዎ። ሕጂ እንተ እዚ ሓቂ ኮይኑ፣ እቲ ብስምዒት ዝግለፅ እሞ ነቲ ውህደት ናይ ሓደ ሕብረተሰብ ኣብ ውሽጢ ሓደ ሃገር ዘሎን ንመንነቱን ንልዕላውነቱን እናተጓነፀ ምስ ዝኸይድ ብኸመይ ኢኻ ከተመሓድሮ ትኽእል? ሓደ። ካልኣይቲ ሕቶይ ከዓኒ፣ ሓድነት ናይ ብዙሕነት ኢልካ፣ ዩኒቲ ኢን ዳይቨርሲቲ ኢልካ፣ ኖት ነሰሰርሊ ናሽናል ዩኒቲ ካ ኢልካ። ሕጂ እንተ ደኣኒ ነቲ ብዙሕነት ከመሓድር ዝኽእል ሓድነት፣ ውች እቲ ሓድነት ውፅኢት ናይ ሓባራዊ ዝኾነ ክብርታትን ፖለቲካን ምሕደራን እዩ ማለት እዩ። እቲ ብዙሕነት ናይ ኣይደንቲቲስ ፓራለል እዩ ዝኸይድ። ፓራለል እንድሕር ደኣ ከይዱ ከዓኒ፣ ሃገር ይኹን መንግስቲ ክሃንፅ ኣብ ዘይክእለሉ ኩነታት እዩ ዝኸይድ። ምክንያቱ ዘራኽቦ ነገር ኣይህልዎን። ስለዚስ ኣገዳሲ ዶ ኣይኮነን እቲ ሃገራዊ ሓድነት? እቲ ሃገራዊ ሓድነት ከዓ ውፅኢት ናይ ነቲ ብዙሕነት ክገልፅ ዝኽእል ክብርታትን ናይ ነንሕድሕድ እምነታትን ዶ ክኸውን ኣይክእልን? ዋይ ነሰሳሪ ኣይኮነን ኢልካዮ? እዚአን የኸብል ደልየ። የቐንየለይ። ግርማይ موجود؟ أيوة. أيوة، ما قالوا الترجمة عليك السؤال يعني، والإجابة علي. ولا ينفع؟ ولا أنا ممكن أترجم، ما في مشكلة. خلاص، أوكي، ترجمها. أوكي. Alright. داويت سؤالين سأل. السؤال الأول بيقول إنه الانتماء، الهوية، مش مهم قلتها، بيقول، لكن ده حيكون عنده تأثير في الهوية الوطنية. فكيف تقول يعني مش مهم؟ لأنه ده ممكن يخلق صراع، وبالتالي خطر. هو يقول، قبل طبعا شوية أدى مدخل يقول إنه الدول الأفريقية هي كلها نتيجة للاستعمار، يعني الحدود والاستعمار حددها، وبالتالي يعني تعتبر دول يعني وقبلت بهذا رسم الحدود، وبتسعى في تقوية الهوية الوطنية. يعني شوية قاعد يدخل فيها، هو كلامه صح يعني. فربط معاها وبيسأل إذا هو زي ما قال إنه ال sub identities أو الهويات الصغيرة، يعني مشاعره مش مهم تقول، لكن دي يكون عندها تأثير يقول. والسؤال الثاني يقول، أنت قلت الوحدة في التنوع، ولكن الوحدة الوطنية غير مهمة. فكيف هذا الكلام يقول؟ يعني لأنه multiple identities، الهويات الصغيرة أو المتنوعة، إذا ما ربطتها بهوية واحدة ربما تجيب مشاكل يقول. أيوة، أنا أوضح. ጽቡቕ ኣለኻ ዕቑባይ፣ ዳዊት፣ ሶሪ፣ ዳዊት። ጽቡቕ ኣለኻ ዳዊት። እቲ ከምቲ ዝበልካዮ፣ እቲ ህዝቢ ቅድሚ እቲ ዩሮፒያን ኮሎናይዜሽን፣ እቲ ህዝቢ ያኒ ሓደ እዩ ዝነበረ። ኣብተን ሕጂ ጎረቤት ሃገራት ንብለን፣ ኣብቲ ናይ ሶሻል ሂስትሪ ኣነ ክኣቱ ይኮንኩም፣ ምክንያቱ እሱ ናተይ ኤርያ ኣይኮነን። ግን ከምቲ ዝበልካዮ፣ ዝበዝሓ ሃገራት ሲ በዚ ዶብ ኣሚነን ተቐቢለናኦ ከም ኣድሚኒስትሬቲቭ ሪጅን ተቐቢሉ ሓድሽ መንነት እውን ፈጢሮም፣ ሓድሽ መንነት ወይ ድማ ሓድሽ ሃገራዊ መንነት ፈጢሮም ብኡ ይጓዓዙ ኣለዉ። ምስቶም ጎረቤት ሃገር ድማ ብሰላምን ብምትሕብባር ክነብሩ ይፍትኑ። ሓንሳብ ድማ እቲ መንግስታት ናይተን ሃገራት ከምቲ ንፈልጦ ሽግር ይፈጥሩ ምእንቲ ስልጣኖም ኢሎም። እዚ ኣብ ሆርን ኦፍ ኣፍሪካ ዝግበር ዘሎ ጽቡቅ ጌርና ንፈልጦ ኢና። ቀንዲ ሃንዳሲ ናይዚ፣ እንታይ ክትብሎ፣ ርግኣት ዘይምፍጣር እቲ መንግስቲ ናይ ኤርትራ እዩ። ከምኡ ኮይኑ ኣሎ ማለት እዩ። ሕጂ እንታይ ኢኻ ትብል ዘለኻ? እታ ስምዒት ሲ ኣይንገደሰሉ ወይ ድማ ብዙሕ ኣገዳስነት የብሉን ኢልካ እሞ፣ እዚ ግን ነቲ ፖለቲካል ኣይደንቲቲ ወይ ድማ ነቲ ሃገራዊ መንነት ከድኽሞ ይኽእል እንድዩ ኢልካ። እወ ሓቂ። እወ ግን ስቲል ብዝተኸለ መጠን ተጠንቂቕና ክነመሓዳድሮ ኣለና። ምክንያቱ እቶም ስምዒት ዘለዎም እውን ውሑዳት ኣይኮኑን። ኣነ ማ ኣዕርፍ ምስ ዕቑባይ ምናልባት ኣብዚኣ ቁሩብ ይፈላለ። እሱ ናይ ሚድያ ጉዳይ እዩ ኢሉ። I'm not sure። ከምኡ ኢልካ እውን ክተናእሶ እውን ጽቡቕ ኣይኮነን። እንታይ ምበልኩ፣ ከም ፕሮብለም ክትሪኦ ኣለካ። ከም ፕሮብለም ክትሪኦ ድማ ኣክኖውለጅ ጌርካ፣ እቲ ዊስደም እንድዩ ተሳኢኑ ዘሎ። ሕጂ እዞም ከምኡ ብስምዒት መፂዎም ብዙሕ ዝተዛረቡ፣ ሓንሳብ ዝያዳ እቲ what's the red line ንዑ ይሓልፉ ገለመለ፣ ዝዛረቦም ሰብ እውን ኣይትረክብን ኢኻ። ምናልባት ካብቶም ዓበይቲ ትብሎም ዊስደም ዘለዎም ደዊልካ ኮነ ወለገለ፣ እንታይ ኢኻ ትብል ዘለኻ? እዚ ቅቡል ኣይኮነን ኢሉ ብዙሕ እውን ምዕዶ ዝህብ ሰብ የለን። እንታይ ደኣ፣ እንታይ ይኸውን? ኣብ ግርጭት ምእታው። ንሱ እቲ ሓደ ይቋየቕ፣ እቲ ካልኣይ ይቋየቕ። እቲ ሓደ እንታይ ሽሙ ይገብር? ኮንደም ንገብር፣ እቲ ካልኣይ እውን ኮንደም ንገብር። ኣነ ኣብኡ ንብፃሕ፣ ኣብኡ ድሕሪ በፂሕና ዝያዳ ምስሕሓብ ክፍጠር እዩ ማለት እዩ። ከምቲ ዝበልካዮ እዚ ብስምዒት ዝተበገሰ መንነት ኣብ ዓቢ ጠንቂ ከውርዳና ይኽእል ማለት እዩ። ከምተን ፎርስስ ዝበልኮን፣ እታ ሓንቲ ንውሽጢ ትስሕብ፣ ከመይ ጌርካ ክትሕይላ፣ ንሳ ድማ ብዘተ ብምስምማዕ ክኸውን ኣለዎ። እንድሕር ብቴንሽን ኮይኑ፣ ዝያዳ ዝኸፍአ ኩነታት ክፍጠር ማለት እዩ። ስለዚ ኣነ እንታይ ሽሙ ብል ኣለኹን፣ ማነጅ ክንገብሮ ኣለና። ዝሓሸ ምዝታይ ግን እንድሕር ኣብ ባእሲን ኮንደምኔሽን ኣቲና፣ ኣብ ሓደጋ እውን ከውርደና ይኽእል ማለት እዩ። እታ ናይታ እንታይ ማለት ይመስለካ፣ እዛ ናይ ሓድነት ኣብ ብዙሕነት፣ እሳ ካብታ ናሽናል ዩኒቲ ዝተፈልየት ኣይኮነትን። ግን እዛ ናሽናል ዩኒቲ እናበሉ ዝቐሽሹና ኣለዉ። እንታይ ማለት እዩ መስለካ? እዚ ሓደ ልብን ሓደ ህዝብን ዝብል፣ እሱ ፅቡቕ እዩ እንድሕር ጀኒውን ኮይኑ፣ ኣብ ሓቂ ዝተመርኮሰ እንድሕር ኮይኑ። ሓንሳብ ናዛ ናሽናል ዩኒቲ ንዓ ከም ስሎጋን ወሲዶማ፣ ከም ጭርሖ ወሲዶማ፣ ናቶም ጥቕሚ ዝገብሩ ኣለዉ። ካብኣ እዩ እቲ ሰብ ቁርብ እንታይ ይብል ኮይኑ፣ ኖ፣ ንሕና ብዙሓት ኢና፣ ግን ኣብ ሓደ ክንመፅእ ንኽእል ኢና፣ እቲ ኣይደንቲቲ ናትና ከየጥፋእና። ስለዚ እንታይ ማለት እዩ? እታ ዩኒቲ ኢን ዳይቨርሲቲ ቁሩብ ካብ ናሽናል ዩኒቲ ፍልይ ዝበለት ኣይኮነትን። ግን እታ ናሽናል ዩኒቲ sometimes is misused። ኣነ ብከምኡ ተበጊሰ ዝበልኩ፣ እተን ዘለዋ ኣይደንቲቲስ ናተን መሰል፣ ናተን ኩሉ እቲ ንዓኦም ዝግድስ ነገር ንዑ ዓቂብካ፣ ግን ኣብ መጨረሻ ኣብ ሓደ ኣይደንቲቲ ክመፁ ይኽእሉ እዮም። ብከምኡ ዝብል ኣተሓሳስባ እዩ። ለኣኑ ኣነ ሳክት ኣየምፀኽዎን፣ ብዙሓት ከምኡ ዝብሉ ይሰምዕ። ናሽናል ዩኒቲ ዝበሃል የለን። እንታይ ደኣ፣ ሓድነት ኣብ ብዙሕነት እዩ። I hope ንስኻ እውን ድሓር ትውስኽ እንድሕር ደሊኻ። طيب، الأخ داوود يسأل، أنت قلت الهويات الصغيرة، يعني ما هي خطر، أو كمان مش مهم قلتها، لكن هي حتكون خطر للهوية الوطنية، يقول. فأنا قصدي كان شنو؟ يعني إذا ما اتحكمنا عليها، أو إذا ما اتناولنا الموضوع ده بجدية، وإذا بدأنا نستنكر أحاسيس الناس، فنعم حتكون خطر. فالمقصود هنا يعني نكون حريصين، ما نقلل من أي فئة أو من أي مجموعة، حتى نفتح الثغرات يعني، ونخلق شد ما بين مكونات المجتمع. فمن هذا الزاوية أنا بقول إنه، وهذا كان العنوان، هل ندير الهويات أم نرفضها؟ فأنا من الناس اللي بقول نديرها ونسمع متطلباتهم، بدل نخش في صراع ومصادمة. يعني حكاية الوحدة في التنوع هي لا تختلف عن الوحدة الوطنية، لكن الوحدة الوطنية استخدمت بطريقة كده للاستغلال يعني. فناس كانوا يقولوا وحدة وطنية، لكن فئة وحيدة هيمنت، وممكن على هذا الأساس فئة واحدة تهيمن، وبالتالي يفضل إنه المكونات دي أو الهويات دي تكون موجودة ويكون لها صدى كبير، لكن في إطار الدولة. فالتنوع ضروري هو، لكن جمعه في هوية وطنية، يعني من خلال اعتراف بالتنوع وليس من دمج. ده المقصود به يعني. فشكرا. الأخ حسن، المايك لك حسن. أهلا وسهلا، أهلا وسهلا حبيبنا قرماي. مرحبا. أيوة، يا أهلا وسهلا. أيوة، أنا شوية كذي. أيوة، الأخ صلاح، أنا يعني أول، أنا سعيد يعني أتكلم معاك اليوم عن طريق المنبر هذا، وبشكر يعني الناس اللي كلهم المشاركين، وأخش في المقارنة. يعني أنا طبعا السؤال بتاعي هيكون في محور التو سلايدز اللي أخذتهم أنت. الواحد السلايد هو بيقول يعني dealing with Eritrean problems post dictatorship issues يعني، وفيه أخذت بعض النقاط، وبعدين بعد النقاط دي ممكن أنت قاعد تشوف اللي هنا مش إيش السلايد. أيوة. وبعدين في السلايد بعده اللي هو creating harmony. والسلايدين ديل يعني لو عملتهم شوية elaborate ودخلتهم يعني في قرار إنه نحن كأريتريين كيف يعني نخلق الريكونسيليشن والبيس بيلدينج زي ما تقول يعني في المستقبل. بس حنحتاج طبعا الديكتاتورشيب اللي عمله مكتوب طبعا في النقاط ده، من ضمن يعني مثلا نقول ريفيوجيز ريباتريشن ما حصل، يعني حكومة ما لها يعني دستور، في حاجات كثيرة المكتوبة، ومن ضمنها يعني الجاستس يعني والillegal distribution of land and demographic change اللي حصل. ايوه، بعدين برضو في السلايد الثاني تقول البوليتيشنز والواتش دوغ والاكاديميشنز يعني كلهم. انا عايز شويه تديني خلاصه السلايدز الاثنين ديل وتطلع وتعرج بي لوطن يعني فيه reconciliation و peace building يعني، وفي النهايه نكون يعني نشوف اريتريا يعني. نعم. كلنا كمعارضه يعني كيف ندخل وكيف أيوة. نزيل الديكتاتورشيب. وشكرا جزيلا. ኣነ እቲ ዝብሎ ዘለኹ ብትግርኛ ቁሩብ ገይረ ክስታይ ከስተርጉሞ እየ ولا تترجم انت يا حبيبنا؟ لا لا لا، ترجم ترجم حسن. ኣይዋ፣ እቲ ዝብሎ ዘለኹ እተን ክልተ ስላይድስ ብጣዕሚ ዘድነቃኒ ንሰን ክልተን፣ እታ ሓንቲ dealing with Eritrean problem post dictatorship issues ትብል፣ ንሱ ብዙሕ ነጥብታት ኣገደሲ ዝኾኑ ነጥብታት ኣለወን። ንዕኡ ኤላቦሬት ገይሩ ኣተሓሒዙ ምስታ ትመፅእ ዘላ creating harmony ትብል፣ ምስተን እዚኦም ፖለቲሽያንስ ወይ ሊደርሺፕ፣ ዋቺንግ ዶግ ግሩፕ ወይ ኣካደሚሽያንስ ዝብል ከም ሳብ ቶፒክስ ወሲድዎም ሲ ሕጂ ነዚአን ኩለን ኤላቦሬት ገይርወን ወይ ኣማዕቢልወን ሲ ከመይ ገይሩ ንሕና ከም ኤርትራውያን ኣብ ዝመፅእ ዘሎ ኒር ፊውቸር ንበል ወይ እዚ ስርዓት እንተ ወዲቑ ንሕና ከመይ ጌርና እዚ ናይ ፒስ ቢልዲንግ ወይ ስቴት ቢልዲንግ ኣብኡ ክሳይ ነተኩሮ ወይ ነጠንክሮ ወይ ንሓይሎ። تمام تمام. Thank you very much. اوكي، شكرا. شكرا. Wonderful. ብጣዕሚ ጽቡቅ ነይሩ። حسن شوكاي، مش كده؟ ايوه طبعا، انت ما درست مع الاخت الاصغر مني. لا لا، ما درسنا خلوة مع بعض يا حسن. ايوه، ود حلتشي انت طبعا. ايوه، ود حلتشي. ايوه، شكرا حسن. والله كلامك صح الأخ حسن، يعني القضايا ما بعد الزوال الدكتاتور قضايا كبيرة هي وتحديات كبيرة فعلا. أنا ما شرحتها لأنه ده الباكج، بعدين ممكن واحد ينشره والناس تقرأ عليه، ومرات أثناء المحاضرة ما تقدر تغطي كل الأشياء هذه يعني. فزي ما قلت حتكون في قضايا كثيرة، قضايا شد يعني. ده حيحتاج، النقطة الأولى زي ما قلت أنه هي كيف يتم تكوين الحكومة، ودي طبعا الدكتور أمانوئيل اتكلم فيها وشبه وضحناها. أنا دائما وجهة نظري أنه يكون عن طريق الأمبريلا، يعني تكون في مظلة سياسية وليس أحزاب سياسية. فزي ما دكتور أمانوئيل شرح بإسهاب، هو يقول ما نخلق إخفاقات يعني، نحدد ونتوكل يعني، وبعدين الظروف القادمة تحدد يعني. فهذه النقطة الأولى حتكون تكوين الحكومة حتكون مشكلة كبيرة، وتجربة المعارضة عندنا هنا نحن يعني قبل ما يصل السلطة دائما بيختلفوا مين يكون الرئيس وإلى آخره. فهي نقطة حتكون نقطة صعبة جدا. النقطة الثانية هي نقطة الجاستس فيرسس ريفنج. ليه قلت كده؟ أنا أصلا المظالم اللي قاعد تحصل يعني من مسؤول ما بتعرف يعني. يعني طبعا الرؤوس هم أصحاب القرار، وبالتالي هم حيحاسبوا يعني عن طريق الترانزيشنال جاستس وتروث ريكونسيليشن، الأشياء هذه. وده محاضرات طبعا يعني ناس متخصصين يعملوا في هذا النوع مجال يعني. لكن لو بدأنا يعني إنه نأخذ الريفنج، ده حيأخذنا للفوضى يعني. والفوضى طبعا أصعب من الدكتاتورية. النقطة الثالثة، إنه توزيع الأراضي بطريقة غير عادلة أو بطريقة غير قانونية، وتغيير الديموغرافي اللي حصل، ده كله حيكون مواضيع شد، ما في شك يعني، ما في شك. موضوع إعادة اللاجئين، دي حتكون برضو نقطة، يرجعوا وين وإلى آخره. فكل الأشياء هذه موجودة أستاذ حسن، فدي تحتاج يعني نية طيبة، ليس في السياسيين فقط، وإنما المجتمع بأكمله. هل المجتمع عاوز يعني يخطو إلى الأمام، أو عاوز يعني يخش في متاهات يعني؟ فأهم شيء يكون في اعتراف بالمظالم، ودي هي لجنة ال Truth Finding Commission تكون مسؤولية على هذه اللجنة، والناس تقبل بها، يسموه شنو؟ المانديت نديها. بس الأشخاص اللي بيجوا في اللجنة هذه لازم يكونوا منصفين، يعني لازم يكونوا يعني ما يتعاملوا هناي يسموه شنو؟ بالسمعيت، يعني يكونوا منصفين، وحيكون في أفراد عندهم المواصفات هذه يعني. فنعم، قضايا صعبة، تحتاج لنظرة إلى الأمام، وليس يعني نكون عايشين في قضية الظلم وإلى آخره. Transitional justice ممكن يعني ناس تدي فيه محاضرة في وقت آخر، ولكن يعني هنا المقارنة ما بين نحن نتنازل من بعض الأشياء ونقول المستقبل أفضل، نعمل للمستقبل أفضل، ولا نتمسك يعني بالمظالم اللي حصلت، نتمسك بها ونقول لازم نأخذ الناس تحاسب، وأنت ما بتعرف مين حتحاسب يعني. فده المقصود به، قضايا حساسة ولكن مهمة يا حسن. السلايد الثاني أنا قسمته لثلاثة جروب، لأنه الآن بحس أنا كله قاعد يعمل كله في إناء واحد يعني. من هنا في السياسيين يعني شغلهم يختلف عن ال watchdog group. ال watchdog group طبعا ده الناس المجتمعات المدنية وهكذا. أنا مرات بشوفهم ال civic societies ذاته منحازين لبعض الجهات السياسية يعني، فهم ينسوا شغلهم إنه هم مفروض يراقبوا يعني، دورهم المراقبة وتقوية العمل الديمقراطي وإلى آخره. بالعكس تجدهم إنه يعني يكون لهم انحياز لجهات سياسية معينة. أما الأكاديميين يكونوا كمان يعني مستقلين، ودورهم يكون من غير مجاملة، يعني يقولوا الحق وكمان يبحثوا عن الحقيقة يعني. فأنا من هذا الزاوية قلت لازم الثلاثة جروب دول يكونوا عارفين واجباتهم إيش هي يعني. وشكرا. نترجمه يا قرماي؟ نترجم؟ أوكي، والله أنت ترجم يا قرماي. ሕራይ፣ ድሕሪ ውድቀት ምልኪ ዓብዪ ስራሕ እዩ፣ ዓብዪ ስራሕ ከም ዝፅበየና ኣተሓታቲ ኣይኮነን። ግን ኣብቲ ቅድሚኡ ክኸውን ዘለዎ ግን እቲ ብሰልፍታት ዘይኮንና ክንሪኦ ዘለና ንገዛእ ርእሱ ነዚ ናብኡ ንከብፅሓና ዝኸይድ ብፅላላት መልክዕ ክንሪኦ ኣለና ወይ ብፅላል ክንገብሮ ኣለና። ምቋም መንግስቲ ዓብዪ ሽግር እዩ። ምክንያቱ ንገዛእ ርእሱ ኣብዚ ጉዳይ እዚ ኣብዚ ናይ ተቃውሞ እቲ ብዙሕ ፀገም ዘምፅእ ኣብቲ ናይ ሓላፍነት መን ይሕዝ እንታይ ይወስድ ዝብል ኣብዚ ዓብዪ ሽግራት ኣሎና። ብመንፅሩ ነዚ ብምርኣይ እውን እቲ መንግስቲ ንምቋም እውን ዓብዪ ሽግር ከጓንፈና ምኳኑ ይረአየካ። ግን ፍትሒ ክረጋገፅ ኣለዎ። ግን መን እዮም እቶም ብፍትሒ ተሓተቲ? እዚ ንገዛእ ርእሱ ንምምማዩን ንምፅራዩን ቀሊል ስራሕ ኣይኮነን። ብዓቢኡ ናይ ክኢላታት ስራሕ እዩ። እቶም ክኢላታት እውን ነፃን ሸራ ዘይብሎምን ኮታ ኩሉ እቲ ከማልእዎ ዘለዎ ናይ ሓቂ ናይ ምምማይን ፍትሒ ብኸመይ ጌርካ ከዓ ክፍታሕ ኣለዎ ናይ ዝብል ሓሳባት ናይ ምቕማጥን ወይ መርሓ መንገዲ ናይ ምቕማጥን ክእለት ዘለዎም ዝኸውን ኣለዎም። ስለዚ እዚ ንገዛእ ርእሱ ኣብቲ መሰጋገሪ ፍትሒ ዝበሃል ኢኻ ክሪኦ ዝከኣል። እዚ ነፍሱ ዝኸኣለ ብዙሕ ክዝረበሉ ዘለዎ እዩ። ምክንያቱ መሰጋገሪ ፍትሒ እንተ ደኣ ደይ ተገይሩ እቲ ድሕሪኡ ከም ብኩራት ናቱ ክመፅእ ዝኽእል ሕነ ናይ ምፍዳይ እዩ ዝመፅእ። ሕነ ናይ ምፍዳይ ከዓ ካብቲ ምልኪ ዘውረዶ ጉድኣትን ካብቲ ኣብቲ እዋን ምልኪ ዝተገብረ ፀገማትን ካብኡ ዝዓበየ ክኸውን። ስለዚ እዚ ብጣዕሚ ክረአ ዘለዎ ጉዳይ እዩ። ጉዳይ መሬት ብርግፅ ክፍታሕን ክረአን ዘለዎ እዩ። ግን ጉዳይ ስደተኛታት እውን ክምለሱ ኣለዎም። ኣበይ ይምለሱ፣ ብኸመይ ይምለሱ፣ እዚ ንገዛእ ርእሱ ሰፊሕ መፅናዕቲ ዘድልዮ ብዕምቆት ክረአ ዘሎ እዩ። ስለዚ ብጠቕላሉ ፍታሕ ንምርካብ ነዚ ዘሎና ሽግር ናይ ንዝተወሰነ ፖለቲካዊ ሓይሊ ወይ ንዝተወሰነ ጉጅለ ወይ ንዝተወሰኑ ሰባት ዘይኮነ ናይ ኩሉ ናይቲ ሕብረተሰብ ጉዳይ ክኸውን ኣለዎ። ኩሉ ከዓ ክሰርሓሉ ኣለዎ። ነዚ ሽግራት እዚ ኩሉ ነቲ ኣብ ዝተፈላለዩ እዋን ዝተፈፀሙ ሽግራት ነፃ መርማሪ ሽማግለ ከዝልዩ፣ ነፃ መርማሪ ሽማግለ ክንብል ከለና ሻራ ዘይብላ ወይ ሻራ ናይ ምሓዝ ባህርያት ክህልዎም ኣለዎ ኢልካ ዘይስታይ ሰብሎም ክኢላታትን እውን ክኾኑ ኣለዎም። ከምቲ ኣቐድም ኣቢለ ዝጠቐስክዎ እቲ መሰጋገሪ ፍትሒ ብዓቢኡን ብቐንዱን ክካየድ ዘለዎ እዩ። ከምኡ ጌርካ እዩ ክስታይ ዘለዎ። ኣብዚ ግን ኣብቲ ናይ መሰጋገሪ ፍትሒ እውን ኩሉ ክተሓባበር ማለት ኣብቲ ዝተፈፀመ ሕድገታት ጌርካ ንቅድሚት ምርኣይ ዝብል እውን ኣብ እቲ ኣተሓሳስባና ክህሉ ኣለዎ። ኣብቲ ጉዳይ ምስቲ ጉዳይ ፖለቲከኛታትን ንገዛእ ርእሶም እዚኦም ነብሱ ዝኸኣለ ጉዳይ እዩ። እቲ ከመይ ይሰርሑ፣ እንታይ እዩ ትኽስታዩ ዓላምኦም ኩሉ ስታይ ንብሎ። ግን ከዓ እቶም ተቋፃፀርቲ እንብሎም እውን ከም እቶም ናይ ሲቪካዊ ማሕበራት ቀንዲ ስርሖም ምምማይን ምቁፅፃርን ነቲ ናይ ፖለቲከኛታት ስራሕ ዝኸውን ኣብዚ እዋን እዚ ንገዛእ ርእሱ ነዚ ባህሪ እዚ ወይ ነዚ ስራሕ እዚ ከማልኡ ኣይትርእዮምን። ስለዚ ስክሩቲናይዝን ይገብሩ እዮም ኢልካ እውን ስታይ ክትጥምቶም ኣይትኽእልን። ግን ናብዚ ስራሕ እዚ ዝጠመተ ክኸውን ኣለዎ ስርሖም። ነቶም ፖለቲከኛታት ዝቆፃፀሩን ነቲ ህዝቢ ኣብ ክንድኡ ኮይኖም ማለት ዝማጎቱን ክኾኑ ኣለዎም። ምሁራትና ነፃ ኮይኖም ሓቂ ንምርግጋፅ እቲ ዝከኣል ስራሕ ከካይዱ ኣለዎም። በዚ ኣቢልካ ኣብቲ ፍታሕ ክብፃሕ ይከኣል ኢለ ይኣምን እዩ። ገለ ተተሪፉኒ ዶክተር ምልእ ኣብል። لا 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 لا، بس أنت تمسك النقاط كيف؟ أنا ما أعرف، داير أعرف الحتة دي. ها؟ ፎቶግራፊክ ሜሞሪ ኣለዎ። ከመይ ገይሩ ሕዘን ተን ነጥብታት ኣነ ንዓ ክመሃር ደሊ ኣለኹ። ኦኬ፣ ሽክረን። ብጣዕሚ የመስግን። شهادة أعتز بها. الأمين عبد الله، كلامك قوله وترجم. أيوة. اليوم أنا ما، ألو؟ إيه. أنا معلش اليوم اسمح لي أنت تترجم لي، لأنه أنا أحيانا تقول لي ترجم والزمن يكون ضيق علي يعني، فأحاول لأنه أنت وبرضه كلام ما أنا عاوز أمسكك كده لأنه أنا عاوز أقفل. أوكي. معلش، أول حاجة أنا أحب أشكر الدكتور صلاح، يا أمسية طيبة ومحاضرة يمكن أنا ما حضرتها من الأول، لكن محاضرة قيمة وهي المفروض تستاهل، هي مش في محاضرة واحدة، أعتقد موضوع كبير هو يعني، ولكن الدكتور قدر حب يضغطه شوية، وكذا، وجزاه الله خير يعني. لكن أنا يمكن بس ما حضرت المحاضرة، ولكن من الأسئلة الأخيرة هذه قدرت أتفهم يعني مضمون هذه المحاضرة. فيمكن بس حأقول أنا فيما يخص الجالية شوية، لكن في الآخر، لكن بس لو تسمح لي، أنا ما عندي سؤال بشكل سؤال، لكن عاوز أقول يعني زي ما أقول حاجة ممكن أقدر من خلال الكلام اللي سمعته، هل ممكن أقول ولا كيف يعني؟ بس قبل ما نعم، نعم. أوكي. فأحب أقول بصراحة زي ما تفضل الدكتور صلاح، إحنا الإشكالية اللي إحنا قاعدين نعايشها هي عندها أسباب تاريخية يعني، وأنا أقول دائما نرجع للبيزكس، نرجع للأشياء الأساسية اللي هي نحن دائما أحيانا تغيب عننا، نخش في متاهات اللي إحنا عايشينها الآن. الأشياء الأساسية شنو؟ إحنا عندنا ثلاثة مراحل. المرحلة قبل أن الدولة الإريترية، المشروع الكيان الإريتري، دي مرحلة هي اللي هي مرحلة الأربعينات والخمسينات، مرحلة الثورة، وبعدين مرحلة ما بعد الاستقلال. هذه ثلاثة مراحل، وكل الثلاثة مراحل في باجز. كل الثلاث المراحل فيها يعني بعض الإخفاقات، ولكن أي مرحلة بالرغم أنه كان في إخفاقات قدرنا ننتصر. المشروع الوطني كان ينتصر في كل مرحلة. نجي في الخمسينات. في الخمسينات كان في إشكاليات موجودة. أول حاجة نحن كإريتريين يجب أن نقر حاجة واحدة، زي ما الأخوان كان قالوه، والأستاذ برضو حتى دكتور مانوئيل ذكر الموضوع هذا، وبرضو دكتور، إريتريا هي نتيجة زي أي دولة أفريقية، نتاج الاستعمار الإيطالي، زي الدول الأفريقية الأخرى. دي نقر الحقيقة هذه، لأنه نحن قبل كده إحنا ما كنا إريتريين. أي واحد كان عنده مسميات حقه يعني. أي واحد، البقعة هذه اللي تسمى إريتريا الآن، أي جهة كان عندها مسميات حقها. كنا عايشين في هذه الأرض، لأنه الأرض إحنا كنا عايشين فيها بالشكل ده. سمينا إحنا إريتريين بعد ما الحدود جاء وسمينا إريتريين. هذا نقدر نقرها. معناها هذه إيش؟ إنه في يعني في تعددية. هذه في تعددية، لأنه وبرضه برضه نقر بحكاية إنه زينا زي أي دولة، الشعوب الموجودة في الحدود دائما عندها يعني بعد ثقافي وبعد اجتماعي مع الدول الثانية، لأنه بطبيعة إنه هي الاستعمار اللي عمل هذه الخارطة. ارتضينا هذا، جينا في الخمسينات. في الخمسينات كان في عندنا إشكاليات، بحكم الإشكالية هذه كان في إشكاليات اللي هي، لكن قدرنا تجاوزناها. أنا ما حخش في التفاصيل. عملنا independence bloc. ال independence bloc، الإشكاليات اللي كان موجودة في مرحلة الأربعينات والخمسينات قدروا يتجاوزوها. قدروا يتجاوزوها ليش؟ لأنه اتفقوا في أشياء محددة as a consensus في الوقت ده كمخرج، إن هي يعني إريتريا لا عاوزينها تكون مع إثيوبيا، ولا عاوزينها برضه تكون تمشي للسودان، عاوزينها تكون كيان إريتري، وعلى أساس ثلاثة أشياء يعني محددات اتفقوا عليهم وقدروا ينقذوا هذا الكيان. دي يجب إحنا نتفق عليها كلنا ونقر عليها. إيش الثلاثة أشياء؟ وحدة الشعب الإريتري، وحدة الأراضي الإريترية، المسألة الثقافية، إنه اللغة العربية والتجرينية اللغتين اللي تقدر إحنا كمجتمع هذا الكيان ده تقدر توحده مع بعض. هذه الأشياء اتفقوا عليها، ودي اللي قدرت تنقذنا وبقت إنه في حاجة اسمها إريتريا. نجي في الثورة. حتى في الثورة، تجربة الثورة فيها سلبيات، إخفاقات. من بداية الثورة بقيادة الشهيد المرحوم إدريس عواته 1961، هذه التجربة في السنين الأولى كان فيها إخفاقات. ليش كان في الإخفاقات؟ لأنه إحنا كشعب حتى ما كنا نعرف بعض. خلينا نقرب الحقائق دي. That's why we need to go to the basics. ንሕና ከም ህዝቢ ብዙሕ ንላለ ኣይነበርና። ብሰራሓ ኣብ ሰውራ ኢና ተፋሊጥና። 30 ዓመት ኣብ ሓደ ጉድጓድ እስላማይ ክርስትያናይ ከይበልና፣ قبل ما نقول هذا من قبيلة هذا وهذا من قبيلة، ولا قلنا من كبسة ولا من خفدات، عشنا وقفنا في خنادق، متنا مع بعض. بالرغم انه، لكن هذا لا يعني، هذه التجربة برضو عندها باقص حقها، عندها إخفاقاتها. بعض الناس استغلوا هذه الإخفاقات. حتى لو نقول مثلا سواء كان في الجبهة ولا الجبهة الشعبية في إخفاقات هناك. ሰልፊ ናጽነት ايش عمل في الجبهة الشعبية؟ وصلنا وين؟ كلنا نحن شايفين هذه التجربة. أيضا في الجبهة التنظيمات هسه اللي قاعدين نقول لها هي قاعدة تنشطر أميبيا، لأنه هذه إخفاقات التجربة اللي حصلت، الأخطاء اللي ارتكبت هناك ما قدرنا نعالجها حتى الآن، وبالتالي نحن ذاته ما بقدرنا نقيم حاجة. الأشياء الكبيرة اللي عندنا نحن ما قاعدين نقيم هذه التجارب، هذه المراحل، ونستخلص منها العبر. لكن برضو هذه التجربة أيضا بالرغم من إخفاقاتها، ولو أن جبهة التحرير بدت والمشروع مشى، ولكن انتهينا بالجبهة الشعبية جابت الاستقلال. هذه حقيقة نقرها، لكن هذا ما معنى تجربة الثورة فيها باقص كثيرة. المشكلة شنو؟ الثورة بالرغم أنه هي جات وجات في مرحلة تحرر، وجبنا مثلا التيار اليساري دي قدر يوحد الشعب في المشروع الوطني، لكن برضو قدرنا نبعد من الحاجات احنا كمجتمع، الشيء اللي كان يمسكنا مع بعض كمجتمع، في أشياء كثيرة احنا قدرنا تخلينا عنها. مجتمعنا كله مش سلبي. في مجتمعنا سواء كان في كبسة، في منخفضات، في هناك أشياء تقدر تنقذنا في مرحلة أخرى. لكن مشكلتنا دائما نحن እቲ ክብርታትና ተሃስዩ ኣብ ግዜ ሰውራ ብዙሕ ክብርታትና እዚ ወላ ንብሎ ዘለና حتى حكاية إنه transitional justice ዝበሃል ዘሎ ኩሉ እዛ ዝበሃል ኣብቲ ናትና ከም ሕብረተሰብ موجود، لكن هذا كله نحن ما قدرنا، لأنه الثورة ذاتها بالرغم إنه هي وحدتنا وفعلا ماشي مع بعض، لكن برضو بعض الأشياء التاريخية اللي إحنا كشعب ظلينا نعيش مع بعض، احترامنا لبعض، وبعض الأشياء دي برضو نسيناها، وبالتالي بقينا مجتمع فاقد الشيء التاريخ ده، الأشياء التاريخية دي قدرنا نفقدها، ويمكن ده أثرت فينا نحن. جينا المرحلة الأخيرة، معلش أنا طولت، حأكمل. المرة الأخيرة برضو الآن بعد التحرير، بعد التحرير شفنا مشروع ሓደ ህዝቢ ሓደ ልቢ። This is social engineering. ህግደፍ اللي عملته السوشيال انجينيرنج كان له تأثير، وبالتالي في برا الحين كان الأخ ردي كان يقول، أخ ردي قال اللي في برا ليش احنا قاعد نختلف؟ Once انت اختلفت حتجي في القبيلة، تجي في الريجن، بعد تجي في الريجن ኣብ እንዳ ትበጽሕ፣ ከምኡውን ወላ ከማን ኣብ ገዛውቲ ትበጽሕ كمان، ولا في بيوت تخش. هذا once you started it، እቲ ምፍልላይ بعد كده حينزل التقسيم. مجرد ما ان الناس اختلفت سواء كان مسلمين مسيحيين، بعد كده تنزل. عشان كده اللي قاعدين نشوفه دي هو باقص بتاعت المراحل كلها، باقص الخمسينات، باقص الأربعينات، باقص الثلاثينات. إذا ሓደ ህዝቢ ሓደ ልቢ ሶሻል ኢንጂነሪንግ እዚ ህዝቢ ጨፍሊቅካዮ ኣብ ሓደ መንነት ኣብ ሓደ يعني عن طريق وده نشوفه في الإذاعة، إرا TV. شوف إرا TV، إذا مشيت في إرا TV يعكس لك المشكلة الموجودة. That's why one of the things، النقطة اللي نحب آخذها من كلامك دكتور، هي لازم إحنا وقت واحد يتظلم لازم نسمعه. We shouldn't be defensive، لأنه الإشكاليات، المظالم الموجودة في مجتمعنا، وقت ناس تحكي لازم نسمع. لا، وأنا وقت أحكي ما قاعد أتهمك أنت كبهر كبسة أو كبهر whatever وكذا، لا، أنا قاعد أقول ده الواقع اللي حصل، سوشيال انجينيرنج اللي حصل في إريتريا بعد الاستقلال والتغيير الديموغرافي هذا له تأثيراته. كيف نحله؟ احنا مشكلتنا هي، المشكلة هي بناء الثقة. እቲ ዝድለ ዘሎ እንታይ እዩ? يعني كيف trust, building trust is the key. المشكلة الموجودة، المشاكل الموجودة برا الآن والتعدد الموجود ده كله الباقص بتاع التاريخ، الثلاثة مراحل اللي عشناها، مرحلة حتى الثورة برضو، بعد الاستقلال برضو عندها باقص حقها، وزي ما قلنا social engineering, democratic change, the way we handle the refugees، الأشياء دي كلها أثرت وخلقت الواقع الموجود. وبرضو ما ننسى هجدف كان عنده دور كبير في الخارج، انه المجتمع دي كيف يقدر يعني ሽርሕታት ብህግደፍ እተገበረ ሽርሕታት ብወያነ እውን እተገበረ እውን يعني عنده ايد في الواقع اللي احنا قاعدين نعيشه. The way to move forward, we have to go to basics. ክንሰምዕ ኣለና ነንሕድና፣ نسمع بعض. بعدين الشيء الثاني، we need to build trust. Okay. فعلا unity in diversity، ሓደ ልቢ ሓደ ልቢ ዝበሃል it's not going to work. المعادلة هذه شفناها ኣብ ተመክሮ بعد الاستقلال. بالتالي unity in diversity is the way to move forward. ካልእ እቲ ዳያሎግ ትብሎ ዘለኻ እሱ እዩ ዘዋፅኣና። لازم نحن نحاول إن يكون في حوار، ويمكن بدأ الحوار من 2010 بالنسبة للمجلس الوطني للتغيير الديمقراطي في أواسا، في قبله في أديس، في أقاقي، اللي هو እቲ موضوع ملتقى الحوار الوطني، وشفناه الحوار. لكن أنا يا دكتور، أنا أشوف ما في معادلة، ما في مقاربة بين الحوار الوطني اللي حصل في أديس، في أقاقي بسقا، اللي حصل واللي حضروه 600 شخص، واللقاء اللي تم في يأكل 400 شخص يقولوا بالزوم، هذا ما في مقارنة أبدا بصراحة. هناك هذا كان في، أنا أحسب مقارنتك كان ما موفقة في الحتة دي دكتور، معلش اسمح لي أقول لك الكلام ده، لأنه هناك في أديس إحنا تكلمنا عن خارطة الطريق، اتكلمنا عن المظالم، الجريفنسز اللي موجودة، وجبنا الحل، اتكلمنا عن خارطة الطريق، المرحلة الانتقالية، حتى تكلمنا عن الدستور. لكن لأنه شرحتات، لأنه كان مؤامرات تحاك، لأنه كان في اختراقات موجودة في المعارضة، ولأنه ويانا برضو عندهم كان يعملوا اختراقات أيضا، وصلنا ما قدرنا التجربة تنجح. الآن أنا أحب أقول الآن إحنا في وضع أفضل. إذا دكتور زبلا أبقى أخ أسمري دلي وأخ ودي زرباي. الكلام اللي قاله الدكتور أمانيئيل، أنا أحب أنا أقول الآن إحنا في وضع أفضل، لأن المسألة بقت في هناك فرز مع إريتريا ضد إريتريا. ኤርትራውነት مع إريتريا، والناس اللي يشوفوا إن هم يقولوا مش مع إريتريا، زي ما في الخمسينات، زي ما في الأربعينات. وبالتالي أنا أقول الناس اللي قاعدين يقولوا مع إريتريا دي سبورتر، اللي الناس قاعدين مع إريتريا يكونوا قلال، يكونوا كتار، يشتغلوا مع بعض، to move forward، نسمع بعض، ንገምግሞ እቲ ናትና ተመክሮታት፣ እቲ ثلاث مراحل دي، and that's how we can go and let's build trust. والكلام اللي قلته فعلا هو يحتاج لأكثر محاضرة. وشكرا، يمكن أنا طولت عليكم، والترجمة أنا ليك يا جرماي بصراحة، معلش. لا، لا، ما فضل شيء ترجمة، لأنه يعني في كل سطرين أيوة، ترجمة، ترجمة. لو فهمتوها خلاص يعني ما في مشكلة. أيوة، فهمنا. أنا بس، جرماي لو سمحت لي، الأمين، أنا المقارنة ما قلت المتساوي. المقصود شنو يا الأمين؟ الجو العام، ما في النية لأي عمل، يعني عشان ننسفه بطريقة صحيحة يعني. نعم، أواسا كانت، أنا قلت يعني هي كانت نقلة نوعية، وحصل يعني عدم قبول من طرف آخر يعني، أو من أطراف يعني. والسبب شنو؟ الوضع العام. ده أنا في إطار الاستقطاب اللي جبته يعني. أما حسا الحصل بتاع يأكل كمان، لو بنفس المستوى يعني، حبينا ننسفه، classify it، معناته ما تحركنا. أنا ده المقصود. لكن أيهما أكبر؟ أنا ما قاعد أقول كده. እዛ ነጥቢ ኣልኣሚን ዝበላ፣ እቲ ኮምፓሪዝን ዝገበርካዮስ፣ እቲ ናይ ኣዋሳ ኮንፈረንስ ምስ ናይ ይኣክል ዝተመጣጠነ ኣይነበረን ንብል ኣሎ። ኣነ እቲ ምንታይ ክትብሎ፣ እቲ ኮምፓሪዝን based on እቲ ወይት ናቱ ኣብኡ ይኮንኩን ዝዛረብ ዘለኹ፣ እቲ ሃዋሁ ናይ ፖላራይዜሽን ዘሎ ምስኡ እየ ዘዛምዶ ዘለኹ። እንታይ ማለት እየ? ዝኾነ ስራሕ ዝግበር እንድሕር ክነናእሶ ጀሚርና ወይ ድማ ከነፀልሞ እንድሕር ፈቲና፣ ኣይተማሃርናን ማለት እዩ። ሕጂ ኣነ እንታይ ዝብል ዘለኹ፣ ኣብ ኣዋሳ ከምኡ ተገይሩ፣ እቲ ዘይተሳተፈ ከፀልሞ ፈቲኑ። ሕጂ እውን እዚ ናይ ይኣክል እቲ ዘይተሳተፈ ክኣምነሉ ይደልን እዩ፣ ከፀልሞ እውን ይደሊ እዩ። ስለዚ ንሕና we not moving forward ከምኡ ማለት እየ እምበር፣ ንክልቲኡስ ኣብ ሓደ ሚዛን የውርዶ የለኹን። وشكرا يعني. إن شاء الله وضحت الأمين. شكرا. مقفول، مقفول ግርማይ። المايك بتاعتك مقفول. ኩሉ እቲ ናይ ኤርትራውያን ተበግሶታት ከም ተበግሶ ኣፍልጦ ክንህበሉ ኣለና። ኣብ ምውድዳር እንተዘየእተናዮ ፅቡቕ እዩ። ብቀዳማይ ሃገራዊ ጉባኤ፣ ካብ ካልኣይ ሃገራዊ ጉባኤ፣ ናይ ጉባኤ ኣዶብሓ ካብቲ እቲ ካብቲ ሓይሽ ወይ እውን ውድባዊ ጉባኤ ናይ ህዝባዊ ግንባር ከምኡ ኩሎም እዚኣቶም ንገዛእ ርእሶም ኤርትራዊ ተበግሶ ንገለ ንምፍታሕ ስለ ዝኾነ ንዕኦም ኣፍልጦ እናሃብና ኣብ ምውድዳር እንተዘየእተናዮም እቲ ፅቡቕ፣ ኣብ ውፅኢታቶም ጥራሕ ነቲ ዝተረኽበ ውፅኢታት እውን ነቲ ቅኑዕ ብቁንዕነቱ ኣፍልጦ ምሃቡ ነቲ ክእረም ዘለዎ ከዓ ከምዚ እንተገበርና ክንከይድ ፅቡቕ እዩ። እንተኾነ ብዙሕ ግዜ ኢኻ ከምዚ ትሰምዕ፣ ማለት ብቁፅሪ ንዕቅኖ ሓንሳብ ብክስታይ ንዕቅኖ፣ ግን ኩሉ እዚ ኤርትራዊ ተበግሶ እዩ። ኣፍልጦ እንተ ደኣ ዘይሂብናዮ ከም ኤርትራዊ ተበግሶ፣ እንተ ደኣ ኤርትራዊ ተበግሶ ኮይኑ ብልክዕ ናይ ኤርትራ ኮንሰርን ኣለዎ ኮይኑ ኣፍልጦ እንተ ደኣ ከሊእናዮ እታ ቀፂላ እትመፅእ ናይ ምጥርጣር ጉዳይ እያ ክትመፅእ ኣብ ልዕሊኡ። እዚኣ ከዓኒ ንቅድሚት ኣይክትሰደናን እያ ብል ብወገነይ። እዚ ናተይ ርእይቶ እዩ። ቀፂለ ኣኽያር ያሲን تفضلي። مساء الخير. أهلا، مساء النور. أولا ونحن صباح الخير. ده صحيح. أولا يعني تحياتي لكم جميعا، وتحياتي للدكتور صلاح وكل المتداخلين. الكلام جدا يعني كان مهم وعجبني شديد، وإن جيت متأخرة يعني، ولكن من خلال المداخلات قدرت أن أفهم مضمون الموضوع، والموضوع مهم جدا يعني. وأنا تقريبا يعني الكلام بتاع الدكتور جدا عجبني، لأن أول حاجة يا جماعة، زي ما ذكرت في مبدأ المعالجة، إحنا شعبنا يعني تعرض لتجربة مرة شديد يعني، بقدر ما ضحى وأبدع في تضحياته وحرر وطنه، جاته الصدمة، وهذا الشعب يتعرض لإبادة مباشرة بعد التحرير يعني، إبادة، وحتى الآن مستمرة هذه الإبادة. شعب سجن، ضرب عليه السجن داخل أريتريا، لا يطلع ولا يخش، وبتبريرات كثيرة هذا الشعب أبيد يعني، وكلنا بنعرف هذه الحوادث اللي كانت موجودة ولا زالت يعني. وبالتالي يعني السياسيين يجب أن يعرفوا جرح وعمق هذا الجرح لهذه الشعب، وبالتالي أن تعالج المسألة من غير التشاطر على بعض والتنظيرات، حتى لو كان عندنا الفئة أو النخبة، يجب أن تفهم مدى وعمق هذا الجرح، ومعالجته هي اللي حتجيب الجماهير الأريترية والشعب الأريتري يتجاوز هذا الجرح ويبني وطنه لقدام يعني. وبالتالي يعني مهم جدا، وده بيبدأ حتى فشلنا نحن كمعارضة أريترية، ما اتوصلنا لهذه النتيجة طيلة 30 سنة، برضو يرجع لقيادات المعارضة الأريترية وعدم فهمها لهذه المشكلة الكبيرة المعقدة والتعامل على أساسها يعني. لأن أنت ده واقع موجود، والتعامل معه مش هو أنت معناتها قاعد يعني طائفي ولا قبلي ولا ما بعرف شنو، يميني ولا تقدمي، لا، في واقع موجود عاوز حل، وعشان انت عاوز حل لازم تعترف به وتتعامل معاه وتعالجه معالجة علمية، مش تنط بتنظيرات فوق يعني، أو تشوف فئة معينة أو منطقة معينة ما عندهاش المشاكل. فالمناطق الأريترية مشاكلها غائرة جدا، وبعملية تفاوت يعني، وبالتالي خراب هائل موجود داخل البنية الاجتماعية الأريترية مدمرة، ودي عايزة عمل، والعمل ده يعني أنا أعتقد إنه إحنا كنخب أريتريا في مفاهيمنا نختلف، وهنا المصيبة يعني، مفاهيمنا لأريتريا وللعمل الوحدوي وللتنوع الموجود في أريتريا، مفاهيمنا توتالي ينقسم على قسمين يعني. يعني في قسم متأثر بسياسات والفكر الأثيوبي، وده حقيقة يعني، وفي قسم يعني متجذرة فيه القضية الأريترية والشعب الأريتري ووحدته والتضحية والحاجات دي. وبالتالي هذا القسم حتى المعادلة بعد انقلاب هذه المعادلة، هذا القسم اللي طلع من المعادلة تراه مهموم بأنه بدل ما يعالج قضاياه عايز يعالج القضايا الوطنية ويبقى في المقدمة وهو غير قادر. فهنا أيضا في خلل. وقسم تاني هو يفكر فقط على نفسه وعلى شعبه، وده برضه يعني من حقه أحيانا. أنت ما تقدر تقول في النهاية أبسط الإيمان الإنسان يفكر على شعبه أو على مجموعته. لكن هل هذا الشعور موجود في الاتجاه اللي يتصدر دائما العمل الوطني، وبالتالي يبقى يدفع الفاتورة أكثر من اللازم؟ فهنا المشكلة الأساسية يعني اللي يجب أن تناقش. يعني حتى بشوف هذا الكلام أنا في ترجمة اللغة العربية بشوفه، يعني إنه نحن حتى في، أنا حسي كثير في التجرينيا ما بفهم، لكن الترجمة ما موجودة، ما فيش الجدية في عملية الترجمة. من هنا تظهر لك أصلا كيف الإنسان يعني يكون عنده استعداد يهدر حقوقه. يعني أنا عندي يعني في على الأقل في وسط النخب الأريترية الفاهمة إنه الناس تتفاهم حسب فهمها بالتجرينيا وبالعربي، وبالتالي المفروض الكلام ده ما يحصل فيه تهاون وتساهل، يجب أن يحل، مش مترجم ولكن ناس تعرف تجرينيا وناس مثقفة زي قرماي يعني مثلا، بتشارك، مش تترجم ولكن تترجم يعني تشرح وجهات النظر الموجودة، وكل جهة تجي عايزة تشرح بتجيب معاها عنصر تاني يجيد اللغة التانية عشان هو يشرح للناس. لكن حتى الإنسان اللي يترجم عربي وتجرينيا في آن واحد عنده مقدرة عشان يركز وعشان يناقش كويس، يجب أن يكون يستعمل لغة واحدة، يعني مش مفروض عليه يترجم أول بالعربي وبعدين بالتجرينيا، فده برضه ظلم وما حيكون مركز. فنحن في أساس القضية في خطأ، وبالتالي الجماهير الأريترية فقدت الثقة، والثقة ما تجي زي ما قال الدكتور من خلال عمل، والعمل يجب أن يكون عمل جاد والكل متفق في مفاهيمه العامة الوطنية وحقوق المواطن، مش يبقى عملية إنه مين متعلم ومين ما متعلم ومين عنده مال ومين ما عنده مال، ومين يعني تأيده دول غربية كانت ولا استعمارية ولا دول whatever زي ما يقولوا يعني. فهنا الحقائق لسه ما اتبلورت داخل هذه النخب. هذه النخب متأثرة ومفاهيمها غلط في غلط، ويجب أن تصحح هذه المفاهيم وتصحح الكلام والجمل اللي تقولها، مش التلاعب. حتى هذا حزبي وهذا اللي بما جاي بالتلاعب من الجمل، وجاي نتيجة تجربة داخل الثورة الأريترية الناس ما كانت تهتم بها. فده يعني اللي عايزة أقوله، الكلام اللي كان يشرحه الدكتور يقع ضمن هذه المجموعة. حتى عملية الانتخابات وعملية يعني اختيار الحكومة، ما يجي إنه هذا الشعب الجرح الموجود فيه شعب قد يكون يعني قوة لفترة من فترات كانت في حكم، وبالتالي مستفيدة بشكل وبآخر، وشعوب تانية مطحونة. فما ممكن أنت في مرحلة واحدة التساوي التناقض اللي بين الأرض والسماء. يعني بعدين حتى في عملية الوضع الثاني الكارثي، إنه بعد التحرير مباشرة بعد الإبادات والسجون والقتل والاختفاء اللي كان موجود، فتحوا الويانة تجراي، هم دخلوها زمان في القضية الأريترية، وبعدين فتحوا معاها معارك، ثم 20 سنة لا حرب ولا سلم، وعلى حساب الشعب الأريتري وتدمير البنية الأريترية والبنية الاجتماعية الأريترية. ثم تأتي سلام، وسلام أيضا كان وراه موجود حروب تانية، وبرضه المقصود منها الكيان الأريتري، لأن الشباب اللي دخلوهم على التجراي وحصل زي ما قالوا كابونا أبو، يعني التدمير للشباب الأريتري في الحرب اللي نحن ما عندنا فيها لا ناقة ولا جمل، كان يعنوا منها تدمير الشعب الأريتري، ولا زال هذه الحرب بتلف لتضرب أريتريا كمان يعني. فالمسألة الأثيوبية المستقلة والحروب المفتعلة اللي موجودة هي لكيان وعملية تصفية الكيان الأريتري. إذن الناس حتى عشان أنت تعمل يعني حقائق على الأرض يجب أن يكون عندك قوة، والقوة لا تأتي إلا من الحلول على أرض الواقع حسب الحقائق الموجودة، ولكن مش حسب التنظيرات وحسب قوة سياسية تجامل بعض والشعب الأريتري بعيد منها. حتى عشان يتعامل معها يجب أن يحس أن هذه القوى جادة وواقفة لحقوقه. فيعني أنا بقول ده اللي حبيت أوضحه في الموضوع، وهو فعلا الموضوع ده موضوع مهم، ويجب أن يكون مناقشته داخل الفروع وداخل الجاليات، لأنها مسألة مهمة جدا يعني. ويتوقف حتى نجاح المعارضة الإريترية واستفادتها من الوضع الموجود بالاستناد للواقع الأريتري، لأن اللي حصل، حصل شرخ كبير في عملية الثقة. الناس بعد 30 سنة حصل للشعب الإريتري غدر، وغدر مش يعني زي ما يقولوا فرد الدكتاتور وعناصر، لا، يعني ده مجتمع حتى بعد الحرب بتاعت 2000 ولا 98 كان حصل اللاجئين الأريتريين الرفض السياسي يرجعهم تحت تلك الحرب، رجعوا الأريتريين اللي كانوا موجودين أيام في أحد بدايات الثورة اللي مشوا لأثيوبيا وأخذوا جنسيات تحت الحرب، يعني طلعوهم وقلعوا منهم جنسياتهم حسب التبريرات وجابوهم أريتريا، رجعوا. لكن الاتجاه الثاني اللي كانوا في السودان. أخيار بالمناسبة حتترجمي كلامك بعدين. ده عقاب يعني ولا إيه؟ ممكن أقول الفكرة وصلت، لأنه قاعد الكلام ممكن ساعة ترجمته حيكون وحيطول، فبالتالي أعطيك دقيقة وتكملي كلامك. لا، أنا كملت، بس يعني هو التركيز في هذه المسائل والناس تكون بقدر جديتها وصدقها الجماهير حتتعامل معها، حتى لو كانت جماهيرنا إمكانياتها محدودة وبسيطة، ولكن جماهير حكيمة بتفهم ما يقال يعني. شكرا. شكرا للمداخلة القيمة. الترجمة عليك يا جرماي، ولكن ممكن next time أستفيد أخيار، I mean، أستضيفها في هذا المنبر يعني. ቅድም ሰላምታይ ንኩሉ ኣብዚ ገዛ ዘሎ፣ ከምኡ እውን ንዶክተር ደንጉየ ብምምፀአይ ብዙሕ ሓሊፉኒ ክኸውን ይኽእል እዩ። ካብቲ ሕቶን ካብቲ ዝነበረ ሓሳብ ናይ ምግላፅን ክርዳእ ክኢለ። ኩሉ ኣብ ፍታሕ ምድራይ ዘተኮረ እዩ ክኸውን ኣለዎ። ምክንያቱ ድሕሪ ህዝብና ማለት ፍታሕ ይድለ ኣሎ፣ ኣብኡ ከነድህብ ኣሎና ክብል እንከለኹ፣ ህዝብና ንፅንተት ተቃሊዑ እዩ ብዝተፈላለየ ምክንያታት። ስለዚ እቶም ፖለቲከኛታት ድማ ቁስሊ ናይ ሕብረተሰብና ብዕምቀት ክርድእዎ ኣለዎም። ምፍዋሱ ከዓ እዩ ሃገር ከግብረና ዝኽእል ወይ እውን ኣብ ሓደ ሃገር ከንብረና ዝኽእል። ን30 ዓመት ነዚ ጉዳይ እዚ ዘይምፍታሕና፣ እዚ እውን ናይቲ ተቃውሞ ድኽመትን ወይ ዘለዎ ሕፅረትን ክኸውን ይኽእል። እቲ ሽግር ክትፈትሖ እንተ ደኣ ደሊኻ፣ ብቐዳማይ ነገር እቲ ሽግር ክትኣምነሉ ይግባእ ወይ ክትኣምነሉ ኣለካ። ስለዚ ኣብቲ ናይ ምእማን ናይቲ ዘሎ ሽግራትና እውን ዝተፈላለየ እዩ ዘለና። ካብቶም ዝተፈላለዩ ፀለውትና ወይ ኤሊት ኢልና እንሪኦም ንገዛእ ርእሱ ኣረኣእያና ናብዚ ሽግር እዚ ዝተዋሃደ ኣይኮነን። ምስናይ እዚ እውን እቲ ማሕበራዊ ቅርፃ እውን ማለት ብጣዕሚ ተሃስዩን ተጎዲኡን እዩ። ስለዚ እዚ ኩሉ ኣተሓሒዝና ንገዛእ ርእሱ እቶም ነዚ ሽግራት እዚ ክፈርሑ እንብሎም ወይ እውን እቶም ነዚ ሕብረተሰብ እዚ ከማእዝንዎን ክኣልይዎን እዮም እንብሎም ፀለውቲ ኣካላት ንገዛእ ርእሶም ኣብ ዝተፈላለየ ኣረኣእያ ትርእየሎም። ኣብዚ ጉዳይ እዚ ገለ ነቲ ምስ ኢትዮጵያ ዘለካ ምትእስሳር ኣዕዚሉ ዝርኢ ኮይኑ ትሪኦ ወይ እውን ኣብኡ ገፁ ዘዘንበለ ንዕኡ ዝጥምት ክኸውን ከሎ፣ ገለ ድማ ነቲ ሃገር ኣረኣእያ ኢሉ ዝኣምነሉ ንዕኡ ወይ ሃገራዊ ረብሓን ሃገራዊ ሓድነትን ሃገርነትን ንምህናፅ ዝርኢ ሸነኽ እውን ትርኢ። ገለ ድማ ነቲ ናቱ ማለት ነቲ ዘለዎ ነቲ ናቱ ወገን ዝሓስብ ትርኢ። እዚ እውን ክትርድኦ ትኽእል ኢኻ፣ ምክንያቱ እቲ ዝወረደ ስምብራት ወይ እቲ ዝወረደ ማህሰምቲ ቀሊል ኣይኮነን። ንገዛእ ርእሱ ኣብዚ ክትንክፎ ዝደሊ ነቲ ጉዳይ ንሓድነትና ክጠምር ዝኽእል ጉዳያት ብዕቱብ ከም ዘይንሕዞ እውን ንርኢ ኢና። ምክንያቱ ንገዛእ ርእሱ ካብ ድልውነት ናይ ምትርጓም እንተ ደኣ ክንጅምር ደሊና፣ እዚ ድልውነት እዚ እውን ኣይትርእን። ምክንያቱ ንሱ ከዓ እቲ ኣድላይነቱ ክልቴኻ ናይ ሓባር ኣረኣያን ናይ ሓባር ኣጠማምታን ክህልወካ በቲ እቲ ዝበሃል ሓሳብን እቲ ዝስራሕ ስራሓትን ብማዕረ ክትፈልጦ የድልየካ። ስለዚ ንገዛእ ርእሶም መደብ ከቕርቡ ወይ ማለት መደብ ዘቕርቡ ሰባት ምስኦም ናቶም ተርጎምቲ ወይ ነቲ ምትርጓም ስራሓት ዘካይድሎም ሒዞም ክመፁ ይግባእ። ብገዛእ ርእሱ ጋሻ ኣምፂእካ ንዘረባኻ ባዕልኻ ተርጉሞ ክበሃል እንከሎ ንገዛእ ርእሱ እቲ ሓሳብ ስጋብ ክንደይ ክበታተን ከም ዝኽእል፣ እቲ ክንደይ እውን ፀገም ከም ዘለዎ፣ እዚ ዝኾነሉ ድማ ከምዚ ብምዃኑ ድማ ንገዛእ ርእሱ ጉድለት እምነት፣ እቲ ናይ እምነት ጉድለት ዝበልና እውን ክስዕብ ይኽእል እዩ። ምክንያቱ ሓቢርካ እንተ ደኣ ዘይሰሪሕካ፣ ናይ ሓባር ርድኢት እንተ ደኣ ዘይሃልዩ እኳ እቲ ምትእትማን እውን ከተጥርዮ ኣይትኽእልን ኢኻ። ስለዚ ብፍላይ እቶም ጸለውቲ ኣካላትና ወይ ኤሊት እዮም እንብሎም ኣብዚ ጉዳይ እዚ፣ ነዚ ጉዳይ እዚ ክዕርዩ ብቅድም ኣተሓሳስብኦምን ኣረኣእዮምን ክዕርዉ ኣለዎም። ድሕሪ ናጽነት ኤርትራ ንገዛእ ርእሱ ቅድም ወያኔ ኣብ ጉዳይና ኣትዮም ብዙሕ ጉድኣታት ማለት ኣብ እቲ ሃገር ዝገደፎ ስምብራት እንከሎ ድሕሪኡ ውግን እውን እቲ ውግእ ኣንጻሮም ተኻይዱ። እዚ ኩሉ ውግኣት እዚ ግን ንኤርትራ እቲ ቀዳማይ ይኹን እቲ ተኸታላዩ ንኤርትራ ምድኻምን ዝዓለመን ኮታ ንኤርትራዊ መንነትን ሃገርነትን ንምጥፋእ እዚ ድልየት ዘለዎ እንተዘይኮይኑ ካብዚ ካልእ ክኸውን ኣይኽእልን። ካብዚ ሽግር እዚ ንምውፃእ ብንፁር ክስራሕ ኣለዎ፣ ክንሰርሕ ኣሎና። ማለት ኣብ ክለሰ ሓሳባዊ ትንተናታት ጥራሕ ኣብኡ ምውዓል ከይኮነ ኣብ ግብራዊ፣ ኣብ ግብሪ ተፀሚድና ክንሰርሕ ይግባእ። በዚ ኣቢልና ከዓ ኢና ካብቲ ዘሎና ሽግር ክንወፅእ ንኽእል። ወደሓንኩም። እምበኣርከስ ዳርጋ شكرا يا أخي ግርማይ፣ ዶክተር بارك الله فيك። ን4 ሰዓት ዝኸውን ሒዝናዮ። ኣነ ማይ ክሰቲ፣ ኣነስ እኳ ካሜራ ኣጥፊኤ እውን ሓደ ሓደ ግዜ ማይ ሰቲ ወይ ኣብ ካልእ ነገራተይ እውን ይንቀሳቐስ ነይረ። ስለዚ ነዚ ምሸት እዚ ኩሉ ግዜኻ ሰዊእካ ምሳና ምምሳይካ ነዚ ዝሃብካና ኣስተምህሮ ብስመይን ብስም እዞም ተሳተፍትን ከምኡ እውን ተኸታተልትን ምስጋናይ ይብጻሕካ። ስለዚ የቐንየልና። ካብዚ ቀጺልና ምስዚ ኣርእስቲ እዚ ዝተኣሳሰር ዝተተሓሓዘ ገለገለ ሓሳባት ንገለ ፍርቂ ሰዓት ዝኸውን ወይ እውን ልዕሊኡ እውን ክንከይድ እንተኽኢልና ክንከይድ ኢና። እቲ ገዛ ክፉት ክኸውን እዩ። ዶክተር ክሰምዓና እንተ ደኣ ደሊኻ ወይ እውን ገለገለ እውን እንደገና ትምልኣሉ እቲ ሓሳብ እንተሎ ምሳና ክትህሉ ትኽእል ኢኻ። طبعا أيها الأخوة والأخوات، أشكر الدكتور صلاح، كان معنا لفترة تتراوح لأكثر من 4 ساعات ولم أراه يتحرك من الكاميرا، فهذا يعني إن دل يدل على يعني اهتمامه بسمينار هذه الأمسية والسمينارات الأخرى وبالهم الوطني أيضا. فبالتالي أشكر باسمكم الدكتور صلاح، وبعد كده ممكن نحن نواصل أن نتحدث أو أن يكون عندنا آراء ذو صلة بالموضوع لفترة نصف ساعة أو أكثر. والدكتور إذا حب يتابعنا فهو يعني هذا متروك له. وشكرا. وهنا طبعا يجب أن نوقف التسجيل، وأي صاحب رأي ممكن يتقدم برأيه. وفي هذه الفترة قد لا نكون مطالبين بالترجمة أو إلا إذا دعت الضرورة. من معي في محمد ناصر، ممكن توقف التسجيل؟ أنا ما هوست، ما طلعني، قلت له طلعني. أشوف أنا الهوست. دكتور صلاح وقفه. دكتور، ممكن تقدر، الهوست موجود، دكتور. أيوة. لا، صلاح أبو ناصر موجود. سوري. صلاح أبو ناصر موجود. صلاح. موجود صلاح أبو ناصر، خلاص. أنا ما قاعد أشوفه لأنه موجود صلاح أبو ناصر. صلاح أبو ناصر. أوكي، أوقفه أعتقد. ما تخلوا دكتور صلاح يعمل ختام بتاعته يا جرماي حبيبنا. والله هذه يا أخي فاتت مني. دكتور صلاح، آخر كلمة لك. لسه اللايف موجود، فممكن يقول. خلاص، اللايف موجود، اللايف موجود. شكرا أخ حسن. شكرا، شكرا الحضور، وشكرا للأخ جرماي. يعني صراحة عمل جيد، ومحاضرتك عن الهوية كانت مفيدة جدا، ومهدت الطريق يعني للمحاضرة هذه. يعني في النهاية بصراحة نقول شنو، أهم شيء يكون في الاهتمام في لغة الحوار، وده ما لمسته في مجموعة حوار الوعي مشترك، زي الاسم يعني فعلا عمليا شفت فيه يعني حوار يعني متحضر، ناس تتقبل آراء البعض وبس نستمر يعني. وأنا تركيزي في المحاضرة دي كان يعني أهم شيء ننتقل من حكاية السلبية إلى الإيجابية، ونكون دائما مستعدين نسمع بعض، بدل من الأول نبدأ ويعني نصنف بعض الجهات، لأن عانينا كفاية من عدم عمل المشترك، وبالتالي إن شاء الله ننتقل لمرحلة ثانية. وشايف المؤشرات الآن، يعني في ناس فاهمة إنه ما نقدر نستمر بهذه الطريقة، وإن شاء الله يكون يعني بداية جيدة يعني. ትኽብሎ ዝደሊ የቐንየለይ ንኩልኹም፣ ንነዊሕ ሰዓታት ብትዕግስቲ ጌርኩም ነዚ ዘተ ዘሃብተምኩምዎ፣ እንታይ የርኢ እቲ ኮሚትመንት ንዘተ ማለት እዩ። እታ ሓንቲ ነጥቢ ክብላ ዝደሊ፣ እንታይ ሽሙ፣ እዚ ናይ ንሕሕድካ ምስማዕ፣ ንሕሕድካ ምክብባር፣ እሱ እዩ ንቅድሚት ክወስደና ዝኽእል። ንነዊሕ ግዜ እንታይ ሽሙ ይሃብናዮም፣ ቦትኡ ኣይትሓዝናዮን፣ እቲ ዋጋ እውን ከፊልና ኢና ማለት እዩ። ሕጂ ኣነ እንታይ በልኩ፣ ኩሉ ግዜ ሓደ ጉጅለ ወይ ድማ ሓደ ስራሕ ክፍትን እንከሎ፣ ክጅምር እንከሎ፣ ንስምዓዮ። እቲ ዓላማ ብዙሕ ፍልልይ የብሉን። ስለዚ በስ እዛ ናይ ዘተ ካልቸር ንዓ ዝያዳ ነማዕብላ ንብል። ونتريزا ብዙሕ ይቐንየልና ክንብላ፣ ግርማይ። أصغر واحدة. የቐንየለይ፣ የቐንየለይ፣ የቐንየለይ። ከምቲ ዝበልኩ ካልእ ግዜ ነቶም መንእሰያት ሒዝኪ ምፂ። شكرا يا دكتور، بارك الله فيك. All right, okay. يديك الصحة والعافية يا حبيبي. دكتور صلاح، شكرا، شكرا. شكرا دكتور. يغني لنا، يغني لنا. شكرا جرماي، شكرا صلاح، كلكم. شكرا للدكتور وشكرا للجميع. تصبحوا على خير. شكرا. أيوة، تمام. أهلا، أهلا. شكرا يا دكتور، شكرا، بارك الله فيك. ኦኬ፣ ሶሪ፣ ገለ ገለ መግለፂታት ንገራጭ ኮይና፣ ሶሪ። ጽቡቅ፣ ጽቡቅ፣ እሱ እንዲ ዘድሊ ዘሎ። እወ፣ እወ።